Aksak şöyle Akademinin rakam geçir falan olmayan rakam geçir. Akademinin aksak şöyle aksak geçir falan olmayan. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Şöyle rakam geçir. Akademinin rakam geçir.
اکاجونو هم اکساق شده شده داره رقم میگم اکاجونو شده پرنگا داره رقم اکاجونو شده نرمه داره رقم میگم اکاجونو شده نرمه داره رقم میگم اکاجونو او شده پرنگا رقم خله محرمه داره رقم میگه شده نه شده پرنگا میدونه رقم زن که شده نه شده نه او او ساکن نورجون خوشون شده سلام علیکم رقم سه پر اکای نور خوشون اکاجون هم اکساق شما شده پرنگا هم اکساق شما دین او اکای نور سوزی خلاک گلا دا او تاکن کفون ساکن گل دا بوله تراکتر تر شده نه او هم اکساق شما اکاجون میدونه رقم میگه شده نه شده پرنگا میدونه رقم میگه اکاجون میدونه رقم میگیریم
او زنده و سربلند و خاناباد و ششگرنه گل دوله تریزه تریزه ریزه ریزه کس ایمون نسکنه خوش میکاش بریزنه ها همه کساق شما شیرینه همه کساق شما دین میریم می جنگیم درس شیرینه او شیرپلنگا و زنده و سربلند و خاناباد و شین میریم درشی او همه کساق شما اکجانو میدونم رقم اکنون سلامتی چکه شیرینه کارو برست که اکای سینو سلام علیکم خوش آمد اکا جان میدونم رقم میگین شیرینه سرده وجود سر میکن شیرینه اکای مجاید ششده گفته اکای مجاید رقم میشه رقم میده میریم گاوه اکای سینو جان خوش آمد شیپان رقم یک هفت شش اکای نور همینجا اکای نور اکای سینو سیا گیرتگن شیرینه یک هفت چور یک هفت چور اکای نور همینجا اکای نور هم اکساق شما شیپانگو اکای سینو هفت چور اکای سینو رقمی هفت رقمی چور میریم دالش اکای نور اکای نور جون odamlar bu maddeler şey palancı bunlara rakete kadar bir şeyler buca sarmaki. Akor akşam ya kulübü tamam odama bir ay maydun. Ya silkay parti odama fayron mekan ki falan akşam şöyle giron kadı. Ha tamam ama megin vereyim. Sağ durula kayısın o sağ durula mı dilen gelen sağ durula ne gel. Ama kısa şön şey palanga mı dön akşam megin şirin ha. Au. Şirin ha ama kısa şön şey palanga. Nerin dersi. Akay nur şansı var şeyler. Ama kısa şön şey palanga ama kısa şön değil. Benim akadyon rakam geçirine. Akay hoca soğuğun rakam ya kolay şeyden bütün taka. Hoca soğuğun rakam ya kolay. Tamam hoca rakam ya şey palango rakam eken boza sar beken şirine. Raket hem eken boza sar kadar megireyim ham aksak şoma da şey palango. Akvan çek şida akvan şirinin prosta bugün şans partin tamam. Odamı giden kanal bozuk kagen ne var çekoş da akvanıyız. Au ham aksak şoma şirine ham aksak şoma değil.
زنده و سربلند و خاناباد باشین. همه کساخش اکای رقم اکای مجاهد اکای نور اکای سربون راکت هم میکنین شیرین هم بزرگ سر میکنین. تمام اکا اومدگن شیرین ازار دوم اکا جان میرین دالشی. همه کساخش شما اکای اگه تمیرسان سیلکا پولی پارتون شده بادی بوجی دیگه ما نکنی بوجی را. اکای نور 400 ماشینه. اکای مجاهد جان پارتون شیرین همه کساخش شما شیر پالانگا همه کساخش شما دی گل دا گوله تریزه رزه کسی همون روز خوش میجوش بریزه او میگه من دارش. tamam اکای نوجان بچه پلا پارتون شیرین همی سیلکه پارتون سیلکه انتا پارتون شیرین شتوی بود نام دور یا او میگین گل دا گوله تریزه رزه کسی همون روز خوش میجوش بریزه نیاز کرد کشه سر بکنی. اکای رمان سلام علیکم خوش آمد اکا. اوجی 200 پارتی پول دومان همه کساخ شما شیر پالانگا میسه و رقم تیم شیر رقم خورش هم بگیریم بازی که باشه نه هول اکر اماجو خوری نشیر نه هولی تمام پول شده باز بک میشه اکا اکا هیچ کداو چاره سه بنا مثل کداو چاره کندا یعنی سر نکشه نه همه کساخ شما شیر پالانگا همه کساخ شما نه یعنی یا تو سواد میکنین شیر نه رقمی یا تو سواد میکنین تو رقمی برام کارتا میکشیم. او میگه من شیر نه همه کساخ شما نه همه کساخ شما شیر گل از او تا کردیم کافون از تا کردیم او میگه من دالشی. زنده و سوان و شیر نه میدیم اکا ولی تو سوال که رقم یک کدوم توز باید رقم کشیده سوال کشه یا کارت کشه رو توی میدیم رقم دو برمان میدیم شرینا همه در بود دوه شرینا همه در پیش هایی سوال مفت او میرین دار شده کشه پرانگو همه در بود دوری همه در موافقت همه در پیش هایی میرین دار شی او میگیم کشه پرانگو او میگیم او بوشون رو پخشنگی میدیم اکای مجاهد اکای نور 400 دانگه اکای مجاهد چند سپار شده میرین دار شی پخته تو دست که من گرم شد در کارتا که اوره میکشم نه وای خوب خیلی تو دست بود در کارتا میشسته میرین دار شی میرین من اکای دو 500 تمام اکا جان اکای نور 500 مگه شینار یز بیادوری میرین اکای نور گفت اکای مجاهد
اکای مجایی رقمی 62 300 روبل دیگر اون اکا منو دارشی اکای صوبون رقم 100 روبل دیگر اون منو دارشی اکای نو رقمی چند گرفت 35 اکای نو رقمی 35 500 تا 400 دیگر اون منو دارشی اکای سینو اکای سینو رقمی 4 رقمی ها اکای 1000 پاوسی 900 گرم دیلنگر صداشی بله هم لابود بوله هم پیش رایی شیپالانگو اکاجونو ما هم اکساق شماده زندان سربالا مشکل رقمی دو بکشم هم دا بود بولی رفتیم او رقمی دو شرینا رقمی دو سی رقمی سه رقمی سه دا رقمی چور 11 5 رقمی 5 20 6 رقمی 6 22 7 رقمی 7 11 1 رقمی 1 21 بور رقمی شیپالانگو 2 اکثر اوش شانگا میرم رقمی 3 او میگم ها اکثر شده نه اکادون لایکه میزنه شیپالانگو لایکه میخیزم شده نه اکادون لایکه میخیزم شیپالانگو او میگم شده نه این زیدان سربالام شیپالانگو گل دا بوله ترزا کسی همون خیلی خوش می جوش بریزا او میگم هم اکثر شده هم اکثر شده nereye darşı. Ama ha akşam vücudu o şamege. Falan o şamege. Nereye darşı. Akşam vücudu falan. Asla diğer ona akşam sormon o ona akşam nur falan. Ta o ona çok saat fazla da kalıyor. O ona çok saat fazla değil. O ona kalıyor. Düğün kuduna akşam sino hafta durur diğer ona. Nereye darşı. Ama akşam şöyle ömer rakam ise. Rakam ise şöyle 12 رقم 4 10 رقم 5 اکال شجاع شدن 20 اکال رقم خورش صبر بکنم ششونه رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 او 20 یکی بو رقم 6 او میگه او شاکه میگه میدارش رقم 7 از این داد سربالان خانمو شده داد ها وقت شما دیشه پاگو всем добро пожаловать всем добро пожаловать на канал Азитинкатиги паспорт га ка нужно аксаки паспорт канал диге ҳам аксак шумо шумо акай сорбон паспорт акай сорбон пас акай раман ҳамҷа акай раман акай сорбон шумо шена акай раман ҳамҷа ака не дарши акай раман рақами як хула шенаваги шакаҷо ҳам аксак шумо академия ҳам аксак шумо ден من داور شکر سربونجا شو شده رقم 16 رقم 7 برید یک اکر رمانجون یک خولشه نه یک گاوی اکر تا اکر رمانجون اکتر نکی میری اکر موجیک شه پلان انا اکر موجیک اکر انا موجید ازور ساعت اکر نور 400 پاوش 200 دیگر اکر سینو شیرپران 100 روبل دیگر اکای رامان ها کسا شون شنو اکای رامان رقم 1 رکتا اکای شدن دخولشون آوات خطا شیرپران جان آوات خطا ای زنده و سربالان اکای نورا کو اکای نورا پلوش اومد اکای نورا اومد اکا جان اکای رامان پلا پاتا میکفون شده نه
اکر ما 500 فونتو 400 دیگه شده پول اکر اومد بریم درشی بریم رقم 7 22 اکر امان اومد اکر امان نه که اکر امان جمعه شده رقم 1 اکر امان 11 رقم 2 10 اومد اکر پول شده 3 30 4 20 5 22 دایی 6 11 bu rakam ise akar amacım akay nur o şaşena ve dalşı au megi vara geldi karakter ha maksak şu şuna sen dobro pajalvar sen dobro pajalvar ezin da sarvalı konumu şuna au megi dalşı megi dalşı ha maksak şu şuna glada o ta kara kafana sağ kadın Yılda böyle trezar. Kas hayvan olsa خوش بیجوش بده. رفتیم دالشی. رقم 4 اکای نور او شاشنه. کوبه دالشی کا بشن. اکای موجودی şey falan 100 دیگه اون اکای امان şey falan 300 دیگه اون اکای نور şey falan ana 600 دیگه اون اکای سینو şey falan 300 دیگه اون. Beni دالشی. رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 رقم 1 21 رقم 2 10 3 رقم 3 خاکی کنه شپالانگو بور رقم 5 او شاکم او بگم دالش بول شیرینه دالش بول شما جانگی ها کساک شنده گل دا بولت رزا کس همون نوزه خوش میجوش برزا آنا ها میریم جانگی دالش او گل دا بوله автомат دفعه tak o چی بود akay nurdu da akay gatırın kadınlar автомата ben darşı ana tabii şaşmıyor zinda o şakacını maha bakasa doğru pacalı var au akay mujoy şey falan 700 akay raman şey falan 200 akay nur şey falan azor akay sino şey falan 100 ben darşı au rakam 6 au 3 karol o şavakan kuşada var dil mardına beyazı bakayım بسیار دیگه نمیفهمم دارم شکل رقم 1 32 بدهی رقم 2 بسیار رقم 3 بسیار رقم 4 20 رقم 5 بسیار bu رقم 6 akad tazilbo kali tora رقم 32 میون شکست کردن 32 میون شکست کردن 32 میون شکست هم کساف شده نه هم کساف شده o şaker ama milyon istiyorlar çıkarsın. Akay sonucu hard rakam papaya şeyler. Ama megemi darsi. Ham aksak şöyle ham aksak şöyle zinda ve sarbanan da konu oluşur. Ne papso galiba akay zaman sonucu rakam kadar bir şeyler sadece diğer ama megemi darsi. Ham aksak şöyle rakamı aferin. Akay mujoid 1000 saat, akay aman şey falan saat, akay nur şey falan ana 800 akay sonucu sadece parti. Akay sinovacı
اکه سیناجو به شیدن آجی برای میشه برای بالا زده میریم رقمی هفت هفت 20 یک 12 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 او بو رقم بو 5 او شاکر با 23 دارشی رقمی 6 بینه دارشی او گل دا بوله ترزا کس همون راکت شاکر جو رقم 5 شینا راکت شین اکوی که همین داره بود چک پاکه ایتوز بیمون چک کنه پاکه میشه همین پول کنمیه بگیم چانس تمام اکه 39,000 پاس پول آگه او آمادگی کسی نومید درشید او زینده و تبرام شکریم همه به اخنی 6 او بریم اکه مجوید صدر لیگل مکان هم اکه سخت شده اکه روان شیپانان او اکه نور شیپانان از او دوست اکه سیناجون 800 لیگل شده می دارشید رقمی 6 22 7 11 1 22 2 11 3 20 4 10 5 20 شیرنا 22 وارجون شیرنا 300 روبلی وارجون میریم او شی پالانگو وارجون شد 300 روبلی اکاجون ما وارجون شد تو رقمی 1 رقمی 6 ورق 6 شده 7 میریم اکه مجوی رقمی درم میگم درو میریم داشی اکه سینو 7 4 میگم درو اکه سینو رقمی 7 رقمی 4 میریم اکه نور 35 میگم درو هم اکسا شده اکه نور رقمی 3 و رقمی 5 گپ تمام اکه نور گپ تمام میریم دارش شده بده 1800 رو اوشا شده بله 1800 رو اوشا او رقمی 7 میلیون شده همه در بود دوری همه در پیش های اکادیون ما هم اکسا شده شده اکادیون قند دیمه هم اکسا شده او گل در بوله ترانکه سینو اوکی گوتای او زنده و سالبانان و فنومو شده هم اکسا شده هم اکسا شده یا خطکی میگه 500 روبل شیرینه رقم یا خطکی 500 روبل میگه شیطانانگو جواب اکرم بتن شیرینه اکر خطی یکم خط 500 روبل برام مرحمت برین یو میگه میرین رقم دو اکر مجوری شیطانم انا 600 روبل گل شیرینه اکر سینوجون 200 روبل گل اکر نور 600 روبل گل اونا از اون 200 600 گل اونا هم اکسا خطی رقم یکیش کنار شیرینه شیرینه رقم یک خطیش کنار ما باشم میکفون شیرینه همه در برد ول میریم رقمی 7 رقمی 7 31 رقمی 1 10 2 10 3 12 4 21 5 21 6 20 او بو رقم 1 اکن او شامگه 500 وجود اکن نور بتیم
بریم داشت او 3 و 4 7 و 5 4 و 7 3 و 5 5 تایی بودم او شما گاه کورا او شوا او شوا کسی نو بریم داشتی او زنده باش اکای رمانجو پاسوی شینا هم اکساق شد پلنگو او میگه میریم جنگ داشتی گلا داو تا کنی کفان تا کنیم گلا بوله ترکه بخواد تمام اکای رمان گشت شیر گاول اکای رمانجو عدمی دم شیر میشه بریم داشتی زنده باش اکای ما هم اکساق شما میریم اکای دوی شیر پلنگ شیر نمیده تا اکای کوش 400 روبل دیگر اکای رمانجو اکای نور 600 داشتی 500 هم 1100 رقم تامین اسکو شیرپران تو 900 روبل دیگر بود اکای سینو جون 200 داشتی 1300 روبل دیگر اون اکای من داشتی اکای اون تاج داد که سوش پارتیا بوزا میبرم او هم اکساکشون شیرنا گل بوله ترزه کسی همون نوسه خوش میجوش بیزانه ها هم اکساکشون شیرنا هم اکساکشون کومدون اقسام میستیم خلوش ها میگیریم اکای رمانا 500 روبل شیرنا اومده من 400 روبل دیگر میکفم بوزا دالشی بریم بوزا اردمی بوزمون میشه شیرنا اردمی بوزمون میریم اکای رمانجو 500 روبل اون شیرنا 400 روبل دیگر میمونه کارتن میکفونم رقم یک اکای رمان رقم یک خاکی خنو اکای 11 رقم 2 21 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 بو رقم 5 او شاکه میگه من داشت رقم 6 او میگه هم اکساق شد شیرنا هم اکساق شده کارتن این خیلی کارت شده من شیرنا اکامی بلا دا او تا کردن کفون ساعت کردن داشت رقم 6 او میگه شیرنا او میگه گل دا بوله ترزه کس همون نوشته خوش میجوش بریزم هم اکساق شد اکوی ما هم اکساق شده او زنده و شیرنا من دارچی میریم رقم 6 5 بر 22 میوشکنی کرد 5 بر 22 میوشکنی کرد شیرنا میریم اکه دارچی جانان الله میگیم با پیش لبگری لبگری دو بریم اکه مجوی شیرپلان 200 روبل دیگر اون اکه رمان شیرپلان انا 300 روبل دیگر اون اکه نور شیرپلان 1300 روبل دیگر اون اکه سینوجون 1100 روبل دیگر اون بریم دارچی رقم 6 همان دا بول رقم 6 21 انا ها رقم 7 10 رقم 1 22 رقم 2 11 او اکن اجاق شو رقم 3 11 شو اکن رقم 4 صد شو اکن 20 رقم 5 رقم 5 11 بو رقم 1 هم اکسا دا او شاگی اکی روما دا میریم جانا دا هست در نبیند یگه اونجا هم نبوشه اکن انا سلامتی و توز کو اکن خدا خور اتا خیسی شیره جانا دا خود ندیو اکن بریم درشی همون میگه میریم ولی اکن انازه اکن خلی نیست که حساب میکنه میشه شیره شما میتونی جنگ شیطان جون اول میشه شیطان کرد هر سال که کان انازه شکم میشه شیطان جون هم اکساق شما دی گل لبوله ترکت می پاتت من رقم 2 اکن رو مجا اوش اکن مجا اوش شینا نه دارتی
اکر مجوی او اکر اما شیپران 800 گردونه اکر نور شیپران 1100 گردونه اکر سینون 900 گردونه من داشته رقمی ده همه دا برد بوری رقمی ده 21 رقمی 3 12 4 11 5 21 بوی والا شیپرانگو 6 3 10 بروده بود شد او 7 10 1 21 شیپرانگو او میگه اوشا رقمی 6 برای جدید کداکای مجوجو برای جدید رو شروعی من دارشی گلی گندم ایخدو دختری مردم بله گلی گندم ایخدو دختری مردم بله میگه من دارشی هی سخاتش گردی میگه هی دارشی یه زنده و سرباران شده همه کسا خشون کردیم ما سیم دوبرو تجال واد او یه زنده و سرباران کردیم ما زنده و سرباران خونه آباد باشیم من دارشی فرنگو رقمی 7 همه دا برد بروش فرنگو همه دا برد بروش من دارشی رقمی اکر مجوی شیپرانجو 400 دیگر اون اکر امان شیپران 700 دیگر اون اکر نور 900 دیگر اکر سینو 700 دیگر من دارشی رقمی 3 7 12 نبود اکر خیلی 3 10 داشت که من دارشی رقمی 7 21 1 22 10 3 10 4 12 5 10 6 با 22 او او شاکا با 22 دو 3 10 ایدو 22 چی گپ شیر نه اکایش انا مجوی چی گپ شیر نه او زنده و شکلی ما هم اکثر شما دیم ما با شما بفخر اکای نور با شما بفخر اکادیوم با شما بفخر اکادیوم میگه من دارشی ویل دا بوله ترزا کس همون رو خوش میجوش برزا من دارشی خمی 7 من 600 فرای نکردیم فرای نه من دارشی اکر مجوی شیپران 800 اکر امان شیپران 600 اکر نور شیپران 700 اکر سینو شیپران 500 من دارشی رقمی 7 رقمی 7 11 دودش 1 22 11 3 20 4 21 5 31 او 5 31 او میگه شیپرانگو رقمی 6 10 بو رقم 5 اوشا هر 20 نمیبود برای چشای بگو من رقم کلوس میگو برین در شای زنده و شیرین هم اکساق شاکر نور اوشا میگه من با میگم کارتو اکر نور نمیزنه کی میگه نمیزنه زده تکو دو پاس دو را اکر مجوید پاس کرد اکر یا نجا همجا اکر نجا او میگه من شیرین اکر امان که درام داری گاب نیستن اکر امان درخت میگه شیرین هم اکساق شما شیرین هم اکساق شما دیم رقم 5 میلیون شکر رقم 6 میلیون گابریل شروع رقم یک خوله اگرین شیپرانگو اکر رقمگی باشه ما همه رقم یک خوله اکر مجوی شه نه من تا 700 روبل دیگر اکر اماجون دو از داخل میتیم
داخل که 500 روبل دیگر اکای نور شیرپلنگ 1100 اکای سیناجون 300 روبل دیگر میریم اکای رقمی باشه مرحمه رقم یک خوله شیرینات رقمی 6 12 7 20 1 20 2 22 3 او 3 کرول او شواکه رقم 4 11 بده رقم 5 21 بده bu رقمی 3 بده او شواده در رقم ده شیرپلنگو رقمی یک خوله شیرینات رقم یک خوله رقمی مرحمه رقمی باشه مرحمه بریم دارشی اون اکای نور بسته کلال کای پایش گیرید اکای میگه دیگه میبرو بای میکنه که من اینی پایش دم میگه من کایش گیرید اکای نور رقم خوله شیرینات رقم رقم یک خوله اکای مرحمه داری رقم میگه رقم یک خوله شیرینات این نه تو شیرپلنگو اکای نور رقم یک خوله شیرینات دل نبوله تریزه کس ایمان رو که خوش میگه تریزه نه ها گل نبوله بون توی دور سلطان اکای رمانجو میگه یک کبیگی بهش کرد گرم میفکر بریم دارشی اکای مجوی 600 دیگه دونا اکای رمانجون 2 1 300 روبل دیگه دونا اکای نور 1500 دیگه دونا اکای سینوجون 100 دیگه دونا بریم دارشی رقمی 4 رقمی 4 21 شیرینه رقم 5 20 رقمی 6 22 رقمی 7 10 رقمی 1 10 رقمی 2 11 رقمی 3 10 گل دا برو تراکتور تو رقمی 6 رو بسیده من دارشی او اکای سینوجون هر در رقم پاتوه شیرینه مایالا پالیس فرنگی نون چی که او اکای سینوجون تا چور پاس گاو نیست اکای رقمگیر مرحمه بوشه رقم تیم شیرینه بریم دارشی اکای نور کدوم خطا پاتون که چور میگی شیرینه یک چور علیف بکن اکای نور خود رقم نور شیرینه بریم دارشی چون اکای نور نویسه کجا گفت اکای اکمال خوشم شیرینه اکای اکمال خوشم آدی اکای نور بود آدم بیرون بتن بازی کنن شیرینه اکای نور دا آدم بیرون بتن بازی کنن کجا دو رقم دو شیرینه رقم چند زن 6 رقم 7 بریم اکای نور آدم ها هست رو بتنشون بازی کنن شیرینه بریم اکای مجوی شیرپلنگ 600 1100 دیگه دونا بریم اکای رمان 100 روبل دیگه دونا بریم دویا اکای نه اکای نور اول اکای یک معلوم ودی کمک شیرینه بریم اکای نور 1200 روبل دیگه دونا اکای سینو او دونا اکای یک معلوم چوب بابا اکای رمانجون همون یک کلید کجون یک کلید اکم رقم چور اکای نور نمیتونه کجون یک کلید اکای رمان اختر شیرینه میره دالشی هم اکثر اکای یک معلوم مثل خودش هم میتونه شیرینه میره دالشی او میگه میشه پلنگا رقمی 7 رقمی 7 7 رقمی 7 دا اکای جوشون شیرینه رقمی 1
هم اقصاق شونیم بسیار رقم 2 بسیار رقم 3 10 رقم 4 بسیار رقم 5 12 رقم 6 بسیار şey paragraf o çay بسیار اینم ده صادر بودی که من دارم اکه مردم میتونن تمیز اکادمی برای گذارم بیازی در خانه جوجه کن شیرین پاس میکنه قبل تو فکر میریم شیوان اکادمی شیوان شیرین یک ده چهار هفت شش ورکه دو صادر برای شپانگو اکه سینوجو را پاس کرد اکادمی ما اکو خانگی بسیار همه کار خمو خولن شیرین اکو برادر هیچ کنار ما باید هر شما کشور یعنی بریم نه باشه شپانگو پاس بزنین رقم 2 میلیون شپانگو اکه موجود هفت میگه اکه موجود هفت دوباره دو شیرین هفت اکه نور اخوات همه دور اکه نور دوباره صدرالله یا برد اکه سمجون شیرین اخشون اکجون اکه شپانگو را 35 دوباره صدرالله خوله شیرین هفت تا دور والا 35 اکه نور هوای نه بینه شپانگو دیوز اکه اکمال رقم خولی دا بودی پراتون هفت تمه تو بودی گیشا مریم 35 خول اکه نور بچه اکه جواب تشین هنجا باشی مریم درشی نستا خواهم مریم درشا گنی 35 خول اکه نور بسه 35 بودون رقم 2 مریم اکه نور افیره پیش کشه نه افیره پیشه ویش 1200 بشه ای 1000 رو بشه تویست 1000 رو مریم اکه مجاهید نه سر اکه نور 800 میگه دوزا مریم یک فروشه پرنگو همه در بود باید 1000 روشه مریم رقم 2 شیرین رقم 2 اکه جونیما رقم 2 خاک کنر 12 رقم 3 10 رقم 4 بسیار 5 رقم 5 10 6 رقم 6 20 7 رقم 7 20 1 رقم 1 22 او شهر رقمی یک همه گیمه درش رقم 2 اوووو 1000 اکه همجا او شهر شینه میریم اکه اکمال همجا اکه علی جان همجا این رقم خوله رقم گین شیفالنگو رقم گیرو همه 6 تا 5 دبر 6 تا اکه اکه نور تیپا 7 تا 4 خولی شد اکه اکمال همجا اکه اکمال اینه بو قریب اکه روان رقم اکه پاس کنم اکه اکمال 7 تا 4 خوله کدومشو بگیر اکه برین دارشی حاجی خولی هست حاجی که همه اکه اکمال چند دامه دخته میتشیدن برین دارشی رقم 2 میریم ها تمام حاجی رقم 4 خوله شیرین بگیری شا میریم اکه اکمال رقم کشیدن برین دارشی اکه اکمال رقم کنیم اون مگه میریم اکه مجاهد رقم 6 اکه مجاهد 800 روبل دیگه دونا چند 4 اکه مجاهد رقم 4 اکه اکمال رقم کشیدن اکه رمان رقم 1 رقم 2 اکه رمان مثلا 900 روبل 100 روبل دو شکل جو 1000 دادی او اکه نور رقم 3 رقم 5 اکه نور رقم 3 رقم 5 600 روبل دیگه دونا میریم دارشی زنده و سربلند و شکل سین نوسر بازی پراسو میگه شیدن اکه سلمان جون در بازی پراسو رقم 4 خونه اکه اکمال جو رقم 7 رکت کشیدن میریم دارشی
میشه من اکاک محمود بکنیم تمام کجا از این مکتب ششنا میریم اکای حجی شیپالا رقمی چهار میگیره حجی سوربون اکاک محمود از این مکتب میشیم حجی رقمی چهار میگیره چهار فولی مشیرنا میریم دالشی اکاک محمود مکتب ششنا میکنیم سوربون زد چهار میگیره پول پاتا یک فولی موندون میریم یک چهارش گرم نیست این بوش از اکای سوربون وام یک کمی میگیره که جون اکای سوربون باشه جواب تی هو نه اکای پول نمی پارتی نمیگیره اکای نمیگیرم اکای سوربون یک کمی میگیره اکای ای بچه اوخی چون نگفتی که اکای میگیرم اوخی چه شری نه گفتی نگیری تنش رفت شری پلان پیش پول پارتی اکای زنگ کنه اکای جون نگیری خبر به خولی شب بگی اکای جون یا سوال شده اکای جون جواب نمیدی شری نه اول اکای زنگ شری ببرو اکای جون اکای اکای جون اکای میکنه اکای میاد خوله شری نه و چهار هفت خوله هفت تا دو رفت چهار گیری که اکای با کارتش علیش کرد جواب ندادی اکای جون جواب داد نکرد هو گفتن نکرد اکای جون پرسید وارد دیگه جواب نداد شری نه بله هفت دکتر اکمال بود اکا اوخه اکا جون در همینجا هوی گفتگی تکنی اکا گفتی خولی هست گفتم چاندیا گفتی واره های تمام این خگا گفتی اکا جون گفتی واره های اوخه اکا جون تو گفتی واره اکا جون من گفتم که نه اکا رقمی چهار بود پرازگی جواب داد مگر او اکا نیز دادم شو رفت شیر نه ای اکا را ماجو بهم رقم اکا بگی اکا رو میخشون شیر نه اکا هوجی سوربون رقم یک هوجی سوربون رقم یک میریم دالشی اکا جون ساعت دیگه نه اکای رو میگوز خوله بشه اکای اکمال کجوش اکای اکمال پولش نمیاد کارچه پاس میکنم اکای رو میگوز یک تا صبر میکنه خجون از کجا پول یک نمیاد کارچه پاس میکنه داخل میته اکای اکمال کجوش اکای اکمال اکای اکمال کجوش اکای جوته هم اکساشون شده نه و این اکای اکمال جو رکتاش رو میگیری اگر اما چه حوز تو پول دادی کامنتر شتا کنه پول پارت و اکای جو هم تاش داخل سا اکای رو میگیره اکای هفت هم میگیره اکای رو میگیره اکای رو میگم اینجا اکای باسمان شما اکا اکای رو میگیره رقم هفت میگیره اکا جون اب بچه دادی کامنتر اکا اکمالش نمیل پلا پارتو اخی اکا اوز یا رقم خوله اکا نمیگه اکای رو میگ اکای رو میگ جواب تک جون میگه اکا یوس مایل خاندان حاجی صابون هفت سگ اخیر آد میمونه بریم حاجی صابون هفت سگ اخیر شینا میون دارشی رقم یک زمه رقم دو تمام 22 رقم خودشون میتونه جون رقم سه خشون شوری نه 20 رقم 4 10 رقم 5 ده ما اکا اکمال دا حیرون میگوز رقتشو دادی کامنتر چه رقتشو شینا رقم 6 11 رقم 7 12 رقم 1 22 او شبکه من داشت رقم 2 او میگه شیرونا او میگه اکا هجی او شیرونا میرین دارشی واقعا همین یک نوشکی خیلی بزاختم هم اکساق شما کجانی ما از زنده و سربالان و شکرین او شوا او گل لبوله تلزه کس همون خوش میگه
اون میگه من دارشی 2-4 fark var. Ya اکه رو ما 2-4 fark اکه رو میگه رقم 2-4 میگیری تمام اکه رو میگه رقم 2-4 اکه جو رقم که 2-4 اکه میگه رقمی ده اکه رو ما جون قبل اکه جو بناس ده سال اکه میشه هم اکه سخت شما اکه جو ما هم اکه سخت شما این نهات رو میشه فلانگو اکه رو می 2-4 اکه تشینه می اکه موجود 700 دیگه شینا اکه رو ما شفان سال رو بناس بنکن اکه رو می رقمی 2-4 رقم 2-4 اکه اکه نورجون شفان 400 دیگه ماشینا اکه هوجی شفان 400 دیگه رقم یک هفت من داشی گامنز اکه هم اکه سخت شما اکه جنوی ما هم اکه سخت شما دین زنده و سربلند خانواده و شین توی در این خانم بورک شامل دارش اکه 400 ما 200 دیگه نمونه شینا من دارش همه در بود باره همه در پیش همه اکه سخت شما اکه جنوی ما زنده باشه او میگن رقمی دارم یکشون چیزی بروی میبرون 11 رقمی 3 رقمی 3 21 رقمی 4 رقمی 4 10 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 22 رقمی 7 رقمی 7 20 رقمی 1 رقمی 1 ورا 22 شوی پالانگو 300 ورا او هم اکساق شوی پالانگو ورا 300 روبلی بریم درسی برشی منشی کوی ورا دروب کن شوی پالانگو رقمی 6 رقمی 1 ورا که 6 شده رقمی 1 7 میریم میریم اکادیمو ورا شوی پالانگو هم اکساق شوی هم اکساق شما دین به ناتومی شوی پالانگو او میگیم اکای نور انا چوشه بگم 3-5 400 یک نور یکم کاتوشا که والا درو مرحمت بودره نباشه که میگم میکشه برای هر شو اکای نور 3-5 میریم اکای سمت شو اکا جون اون میگیم اکای نور اکمی 3-5 این اکا دواره خوله شیرنا میریم اکای نور کدوم خاطر میگی شیرنا خاطر گیری مایله میریم اکای سمت دواره 300 اکمو خوله شیرنا هم اکساق شما دی ده رقمی 7-4 دواره خونیم و شیپلانگو رقمی 7-4 دواره 300 خونیم و اکای سمت نمیداره دواره اکا جون هم اکساق شما شیرنا او رقمی 7-4 اکای سمت نمیداره شیرنا گلده او تا کریم او زنده باشه کنیم ما هم اکساق شما دین گل نبولوی ترکتر تر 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 میگم دالشی ای زنده و سربلند باشه هم اکساق شما شیرنا رقمی 7 رقمی 4 دواره 300 خوله یکم کسا بده شیرنا 7-4 دواره 300 خوله میریم رقمی 7 خوله رقمی 1 1 2 3 4 5 6 اکای نورجون 200 روزگار شیرنا میریم دالشی اکای روما اکای رومیک او نمونه میریم دالشی هم اکساق شو اکای نور اومد دیگه کفون 1200 اوشه کنه بزنه
Akay Nur Şenar. Akay Naco bebeden vuzir akam netu Şenar badan vara. Oli kholi mesh Akay Naco betumud. Akay Nur Şenar. Akay Nur. O bebeden vara kholi mesh Akay akam netu Şenar. Akay Nur Akay. E başa cevap Akay Nur. Ha başa mara cevap Akay Nur. Rakam yak. Bisyak. Rakam 2. Ha maksat şo Şenar 22. Rakam 3. 20. 5. 22. 6. 20. 22 با وارد شد. شیرپلنگو 600 روبلی برای رقم یک 74 محکمه. بریم 600 روبلی برای رقم 2 رقم 4 برای 2 رقم 5 برای کن. میره کو برای کی میدونه شیرونه ایفیلا پیش میکنه کدانو حاجی پاس کدای چندونو اکای موجای 700 رو داری شینا ولی کو اکای اناجون 4 6 محکمه 4 7 محکمه کنه دوران سوی باش گاو نیست رقم 1 اکای موجای 6 رو وادا اکای موجای رقم 6 میریم دالشی رقم 1 سه سوی باش یا یک پاس اکای اناجون یک پاس بتوم شینا اکای نور جواب میتیم اکای نور سه پاس بریم اکای اناجون رقم متوکا اکای اناجون رقم واسه شینا یک مو خوله 4 7 دوازی نبود 7 4 محکمه اکای اناجون 7 4 محکمه انا یک خولیمون یک او میره دارش نشونه رقم 3 باجه 3 هم یک 7 یک بیوخی میره دارشی در اینه میکشیم بود اون میکشیم رقم 1 شیپالانگو خولیمون 7 4 محکمه لکو وازا بدن شیرنا اکای اناجون نفهمین گپ اکای اناجون بودو رو جونه اکای ناس یک سه گابرز اکای اناجون میریم از 1200 رو لکو میکشینا کوچ میشه هم اکسا شما دین 1200 da 1400 بجو شاشینا من 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 من دارشی اکای موجای 100 رو دیگه اون شینا اکای نور اکای نور میگم اکای اناجون اکای کنیم 2400 او شای کلمه مزا شینا اکای اناجون اکای شینا کنیمش اترا نگسه تا اکای اناجون سکای نور اکای اناس اکای شینا هم اکساکشون شیرنا هم اکساکشون شیپالانگو ای زنده و سربلند باشه او این اکای اناسا پول شما اکای اناجون پول دو ماشینا میریم دالشی اکای اناجون 3 1 2400 او شامی کفون شیرنا هم آدم برد بولی هم آدم پیش شوی او ای زنده باشه اومد گابنت میکفون شیرنا سه دن شما رقم 3 میریم رقم 3 10 5 10 6 10 1 33 2 او سه توز او شبکه که رومیک
Asani karto. Ve daha şey rakamisi. Akay romik o şaşena. Dışarı parakat akay romik ne darşı. Bak bütün baklı rakam yazacak sivse müşka. Meyol. Tamam gavnes karto. Gavnes. Meyol akay Nurcan bekliyor. Akay Anacan bekliyor. Akay akay koy boşa biter. Akay yoz meyse şey. Paragma Cumaca bekliyor. Akay akay koy boşa. Merin. Oy akay Anacan yazacak şey. Akay akay rakam pas kan. Adamı ki para nemiyor. Akay Mujoy o Akay Romik haydi rakam katı bozmekna. 1600 gol ede 1600 500 davutayım 10000 1900 gad ona kadar uçur merim. Akay Nur 500 gad ona merim. Hoca amca hoca sorbon. Hoca sorbon rakam ta pasame ki Akay anacım te katı bozukna şeyna. Hoca sorbon rakam ya kahve rakam ta pasame ki Akay sorbon te katı bozukna. Ede Akay anacım te. Merim. Badi kon gavnes. Dışarı gel magane hoji merim dalşi. Akay anacım ke badi kon pas mekin şeyna kuba mi kon gzarne merim demek zar. Kamise. Akamise da. Çor. Akami çor. 20. Akami pan. Akami pan. İstiyak. Şaş. Akami şaş. 11. Haf. Akami haf. İstiyak. Yak. Akami yak. 20. Dı. Akami dı. 11. İstiyakı. İstiyak. İrame gireyim. Varame dönen şey palangos hesadırmuli. Akay mujoy şaş acım. Varan. Tamam. Akay mujoy şaş varam durma. Varaş rakam 5 rakami haf. Akay mujoy rakami şaş soybu rakam var ama akay nur rakami sey. Akay nur rakami sey men darşi. Soybu rakam yak dı çor. Yak dı çor. Tamam akay anas duran gavnes. Akay anacına duran. Akay Romi kişi. Afete yak pas gavnes. Akay Romi akay burayız rakam tadı akay Romi. Ama şey cevap akay Romi. Ha baxdı ifücə. Ha pen set tuzaysanız fadakar. Akay Romik ne uşa bu paslar bir tembra o fadakarın şey anas rakacım. Ak neyse. Ve akay anacın pas vardı. Akay anacın akami du akay Romik ama barbar böyle şeyler rakacım. Benim darşı. Akay anacın du çor akay şeyler rakacım rakacım benim darşı. Ya kolimo şeyler rakam ya kolimo davara ses sadrula. Ama megeme kademe de o şah 1500 bur. Hani şunu aşağı vereyim. O akay Romik jo akay بریم şeyler ne sen akay Romik vasiyet tu zadi banım ya alo kazan sikuna kaçın ne çizdi par ana halaka şah medon ki efil peşe yok akacım. Oo diyor can kalosay. Halaka bu dersin şey. Tak kime akay Romik jo? Akacım kime yasma şeyna? Ben darşı. O şah kademe de şeyna o şah akay ben şöyle can. Ben akami şaş. Ya kolim oldu. Hazır pansa o şah. Hoca can kalosay kuşun şeyna. Ya dı şey. تویا کنه من درشی انا
Akay Mücahit Oğuş'la Akay rakam ise Akay Nur. Akay Nur 200 روبل دیگر دونه. Akay Anadolu 600 روبل دیگر دونه شده. بریم Akay Anas şey falan olmadı mı kapıcı hazır pansa o şava. بریم şaş Akay Mücahit amca kaçıyor. şaş 20 haf 22 yak el tözlü da se 20 yak çor 20 5 20 yak bu rakami haf o şaka astani karton ha 20 derece da rakam yak merim Akay Mücahit paftör şeyler هم اکثر شون شیرین هم اکثر شون اکه موجود پاپتور اکجون بره دارشی او میگه می دارشی فلانگو هو تمام اکه انجام رخت تا پاس می داره اکه ای اکه سو موجود رخت تا پاس می داره اکه نسل بوشون شیرین پانسا پنج بنویس تمام پانسا رقمی 5 بنویسیم جبریز اکه سو موجود رخت تا پاس شیرین داره اکه بوشون او میگه می دارشی هم اکثر شون شیرین یک پاس اکه انجام رقم کمی شیرین بره دارشی اکه رومیک 1700 میریم گام نیست اکه جو میریم اکه موجود 200 روبل دیگر نمونه اکه نور 500 نمونه اکه اناس انا 1100 روبل دیگر 200 روش اکه جو میریم رقم 7 میریم اکه سوربون تویش اکه اناس رقم 1 اکه جو 500 روبل دیگر نمونه میریم دارشی حاج بابا جان کوثر اکه حاج بابا بو میگم اکه جو من چند بودیش یکنیم از او اکه حاج بابا توپ پلیتنه ما کارتا تو شیر نه توپ پل نه لایو کارتا تو شیر نه آره کی تو دان احمق من که شیر نه بخدو رقم 1 20 2 11 3 22 4 12 5 20 6 10 7 10 bu رقمی 3 او شامگه من داشتی میگه که دینا سیاز دارن سیاز اگر دادری یوتیوب سیاز داره دیز ویبان دوباره سیاز داره او اخیار دروغ زمین بگین من داشتی فلانگو گلا داو تا کنی کفو تا کنی او شاشرونه او شوا من رقمی شد زنده و سربالان و شکجون من زنده و سربالان وشین اکل نور او شامگیم جاب نیست او میگه من داشتی هم اکثر شونه کنیم هم اکثر شون گلا داو تا کنی کفو تا کنی من رقمی 4 اکای مجوی رقم 6 شیپان تا او اکای رومی شیپان 1500 دیگر اکای انا نور اکایون 500 900 دیگر دونا اکای اناسجون 400 دیگر دونا اکای حجی شیپان نونا تا اکایون مکوش 1000 دیگر حجی سربون میلی هم اکساق شون شیرینار رقم 4 12 5 10 6 21 7
Bisyak. Yak. Bisyak. Dı. Bis. Se. Bisyak bacha. Bisyak. Se rakam parid. Dusali vara. Şaf, yak, dı. Se toyistun. Prana bisyak. Gabnes akay macuna dura gabnes şeyler gabnes. Soygu rakamı akay nur 5 me durarda verin. Akay nur 5 me dura. Akay romi varda pas. Çor dı kholimon. Akay nas çor dumo kholimon şey parango. Dı vara hoji dura durarda. Hoji dı verin. Hoji dı. Au mege şey parango ham aksak şuna şeyler zinda bana moşem. Au mege. Şarj şonda hafelimin. زنده و سربالا و شکلون ما هزار رو شاید او هزار رو شویشه پرنگو بریم زنده و شکل ما هم اکثر شویشه پرنگو هم اکثر شکل او سر کردیم او میگه من داشتی بریم رقمی 7 همه دا بود بوری شلونا همه دا بود بوری همه دا پیش روی ایو میگه بریم اکای نور 700 گرد اونا بریم رقمی 4 اکای نهجون 200 گرد اونا حجی 800 روز گرد اونا جونو میگه اکای نهجون با شام خوب پولی میرم میکپون کدوم او شارشینا 7 22 یک 10 2 12 3 21 4 25 26 21 bu raqam ya oşa ben dağıtayım بلا تمام شده وقتی او هم اکثر شون شروع دار هم اکثر شده زنده و سرباز تنگا و غرض خوب بوده میخواد من داشتی تمام اکای مجاید پافتور اکای مجاید دو اخیر دار دکا جون دو اکای رومه اکای نجا هم خولده اکای رومی کشیدن دو باید دوار گیته بود اکای نجا رقم 7 تابوتو بود او میگه میره هم اکثر شون شه پلنگو اکای سومون 800 دوشه 1800 بود تمام گرم نیست حاضر رقم یک میریم اکای فرصت çok نشیدن من درش هم اکثر شون اکادمی ما هم اکثر شده فرصت ما مجوید اکای مجوید پافتور شیدن گرم اکای مجوید جون خوب اکادون خودون گوان شیدن زنده باش اکادون با بگوی اکای مجوید جون خشون شیدن رقم 6 خوریم شدن اکای رومی 45300 اکای نور 4500 اکای انرژی رقم 71 او من دالشی بوشاش اکای اناس بوشاش سه رقم میگی شینا اکای اناس سال دیگر پارت شینا من دالشی میکن فوریش پارت کنیم بریم او میگیم رقم 1 اکای اناس رقم 1
32 3 رقم 2 10 رقم 3 20 4 رقم 4 21 5 رقم 5 22 6 رقم 6 20 7 رقم 7 21 بول رقم 1 اوش رقم 2 او میگم بلند تعلق است اوش رقم داشت رقم 2 او میگه شیپلنگو هم اکثر شما ده شیرنا زنده و سربلند و خانه باش تو در این خانه مبارک شد برین درسی گل لبوله ترزا کس حیمون نوسه خوش می جوش بریزا یه دگی وقتی از نوشتگی خواهد ویدیو بریم زنده و شیر اکه انا دیدی دیامد همین برو ما سهار زخور ما درمان اینترنت همشوش کردم برین درسی اکه رومی جای دو کشش شده و دو کشش شده نه بنا چه پرنجون برین درسی اکه رومی شیرپران 1100 برین اکه نور 300 دیگر اکه اناجون شیرپران 100 بودی میمونتا 200 روبلی دیگر برین درسی انا مخواهی رو ما گفتم همه دور شیده او باگه بکن کنید رقم 2 22 رقم 3 22 من گفتم بود دو ما رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 خب چون 22 وارم بدون شی پالانگو سادی وارا اکاجون ما وارم بدون 300 روبلی شیر پالانگو وارم بدون 300 خدای فیده هیچ کنم او بریم اکوی وارادرو 4 6 اکا انا بتم 4 6 درو اکا نور بتم 5 درو بریم 4 6 بریم انا باراش شی پالانگو رقم 2 رقم 3 اکا انا 4 6 انا اکا نور رقم 5 بریم 4 6 5 یک هفت او بریم دار شی پالانگو هم اکثر شده هم اکثر یک هفت بخونم بریم دار شاو از این دوست بلند خونابو بشه به جنگیم دارش به جنگیم اکن از اون شیپلان 400 رو برکتن کشینا اکن او میشه بریم دارشی رقمی انا دو نشون رقمی 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 1 2 3 4 5 6 بریم دارشی اکای انا نور او میشه اکای انا جون 200 پارت شیران 400 تویست اکای انا جون 400 تمام 1200 شد اوکی با خجاز میشه رقم فولی میشه شیرنا بعد همین خود بارک زدم دو سه رقم دارم بزن بریم نه که خوش پالانگو اکه انا سمجه میگه خوش نه هم اکساک شو شه پالانگو هم اکساک شما دی ای او
اکا انا همینجا اکا نشاکا پول پافتر ریزا شکریم زنده و سربلند باشه هم اکساقشون شروع هم اکساقشون بدیم ما با شما هم طرف هم روحان هم جسمان میفخریم او میگه من دارشی گل در بالای تریزه کس سایمون اوسا خوش میجوش بریزه او نه تو شروع دارد زنده و شکجون ما اکا یا نازو کجوش اکا ناس اکا اناس 1000 پاوت شینا 600 دیگه دونا بریم دارش اوشا ولی برای بود که اکجون بریم رقمی 3 31 4 11 5 11 6 ده او شش ki bu erken enas o şavayı sev ale milyon siyak şkasi de da bu erken şaş o şavaka men dalşi au mega milyon şkamis kuşeran iruzu milyon şanim day o şavaka enas hazır sadır bu au mega men dalşi men erken haf akay nur pahtı şena ham aksak şoşe parango ham aksak şodi au mega men dalşi زنده و سربلند باشه کجا ما بیل در بالا تریزر کس همون نوسه خوش میجوش بده میلیون سیاه کش کسا به تل باش کسا جابز او آبا شد مثلا اکای نور پافتار اکای نور میرم اکمی هفت میرم دارش او اکای اناس اکمی شاش هفت یا شاش هفت یک نی او یک هفت شاشه یک هفت شاش یک هفت شاش شیدن انا 600 دوشی 1800 1500 گد اونا من اکای نور پافتار اکای نور سید نظر چیکار که اکا او هیچ که نظر پاس اکا جون اکای نور اکیسن که شینا اوی بریم انا اکای رومیک رقمی 2 رقمی 4 اکای رومیک 1100 دوش اکا جون تا 1900 روبل دیگر من دارشی انا اکای مو 200 پاس توگری اکای 200 پاس اکای نور 3 5 او میشه من دارش اگر نظر پاس اکای با خمجایی من دارش رقمی هفت هم در بود بوری رقمی هفت شده ای او همه سه ولد بود او حجوکشون شده رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 31 رقمی 5 22 رقمی 6 اکای رومی ما دوتا 100 رو میکنم اکا جون 21 بو رقمی 7 اوشا اکای رومی خود در رقمی اکا جون 1300 اکا جون دو شما باید میوز بکنم 1000 انا ساعت به شما تر 1200 گفتم اکا جون پراوی نه اکا جون پراوی نه من دارشی در رقم کجا رقم تا میشونم مریم رقم 1 مریم اکای رومی سوی سوکتا شینا من دارشی او مگه من شینا او مگه گلاد او تاکن که خواهد ساکن
ясм дорум мегум 800 шуд. ясм дорум 800 шуд. ясм дорум мегум 800 шуд. чӣ хел акаи меги ясм дорӣ? ясм акаи румӣ даҷӯшена мен дарш ау ҳама сахшон шӯна 5 гап нест акаи нур я рақам фам гӯ хакаҷон бача ду рақам чӣ хакаҷон мерим ясм буд не ой 900 рақаҷон худ ҳама 700 ношена мерим рақами як акаи нур сера мегирем 5 дақиқа ҳуҷум метун меша акаи нур 5 да ҳуҷум метун 3 дақиқа дод мерим дарши тамом 5 дақиқаи нур метавем сера акаи ҳуҷуми 5 дақиқа дақиқа шена аки ду рақамро шена мерим акаи ҳуҷуи рақами 5 ракета акаи анаҷон шепара 1500 меша 1800 акаи рома 700 акаи роми акаи нур оо акаи ҳуҷуи ракета акаи роми гинамата равали варақ акаҷон 1900 дошти варай забди 1900 дошти акаҷон дошти акаҷон ана 1700 шуд 1500 шуд акаҷон 1300 шуд баҷумата 1100 1200 1100 дошт акаҷон мешавад 1100 ход тавру 900 бо ход тавру 700 шеда бо фақат ай варақ калони шамес акаҷона 10 варақ дор акаҷона тонасаги о ҳама сах шоне гузашт оли меша акаи бахаҷон баъд акаи ҳоҷӣ 200 рубли дигар нона мерим дарши ҳозир баъд ами гапчика меша шепаранго мерим дарши рақами як ау мегем рақами як 30 рақами 2 11 ҳозир 700 акаҷон рақами 3 11 рақами 4 12 рақами 5 ҳоҷӣ 11 рақами 6 20 рақами 7 10 бурди рақами 1 о шакаман рақами 2 аки рақами 3 холимон очат акаи баха акаи баха рақами 3 ра мегири акаи баха ба акаи синобо мерем ҳама сахш омадем ау акаи баха рақами 3 ра мегири шена мерем меҷангем далш ҳама сахшон шепаранго ҳама акаи баха рақами 3 оли хота ман 500 накаҷон бале оли хота барам ҳозир 700 дори хота набурдан хота ки барам 500 дига дона мерим дарши ҳама сахшон шерона ҳама сахшон дем зиндаву сарбаланду хонаобод бошем ау мегем мема рақами 2 акаи баха рақами 3 ракета мекем шена мерем далши шепаланго ау зинда боше акаи анаҷон 2100 шена мерем акаи ромиҷон аввал гуфтам накро кашидем мерем акаҷон мерем акаи рома рақами 2 4 ана 500 дигам акаи роми акаи нурҷон шояд акаи ҳоҷӣ 100 дигар нона ана акаи баха акаи бахаҷон рақами 3 шепаланҷон ку ракета мекем шена боза давом метем холи шумо акаи сорбон айдо ҳама сахш омадем зинда боше шерона ҳама сахшон шерона ҳама сахш омадем айда микрофон акаи баха омад акаҷон пули омад 200 рубли дигар нона мерем дарши омад акаҷон 200 гирам мерем рақами 2 20 3 оҳо рақами 3 20 ҳам 20 одам нест акаи онашо дуруст шоб аҷом кашм рақами 4
20 دو رو شو باخته شوی خرج رقم 5 11 6 11 7 10 نه باشه سه تونه 11 ای بچهای 20 20 20 20 20 20 11 میگیریم 11 میگیریم 10 میگیریم دو صدوری برا او رقمی 2 رقمی 3 و رقمی 4 برا کار بریم حاجی 5 حاجی رقم کشه نمیریم یک 7 6 یک کدوم یک کدوم اکا نجا گل رقم تنها دکن است اکا اناس رقمی 6 7 رقم درون بریم اکا اناس رقمی 6 7 یک خولی مشتری رقم یک خوری مون او آدم ها بیرون مجموعه یک کسی رقم یک کمش میرین دارشی ایسته میرین گیری تو که از جون یک خوله شروع هست او این زنده و سربالا و شکجوری ما هم اکسق شما دیم او مگه میرین دارشی یک کبگی تمام اکه اناز هر شبگی زنده و شکجوری ما هم اکسق شما دیم گل دعا تا کنیم کفون تا کنیم او سه خواه میگه اکه اسکاجو خشان شینا میریم رقمی 3 او میریم رقم 5 اکه حاجی انا اکلیون 200 دیگه دونا 300 پارتی اکه اناس 1500 دیگه دونا میریم رقم 3 1200 باشه رقم 3 22 4 20 5 21 6 21 7 22 1 10 2 20 22 600 روبلی برا اکلیون 600 روبلی برا او انا وراش 600 روبلی حاجی 5 میگه جوش بود رو بریم وراش رقمی 2 رقمی 7 حاجی رقمی 5 اکای سینا برای 600 روبلی داره داشته نه میریم اکلیون رقم 1 2 6 4 بدون رقم کدام شما داره کلامی اکلیون رقمی 4 میره دارشی اکاون رقم 1 2 6 1 2 6 اکای نجم دارم میگیرم نجم رقمی 2 1 6 اکای سینا 6 میگیرم اکای سینا 6 600 رقم 1 خوری مشتری نه رقم 1 او میره دارشی رقم 1 خوری مشتری پلنگو آدما ببین مردم جلاتینی میگن کسی رقم میکنه نه اکای هجوم عدیم رقم ششه نه عدیم رقم 400 پاکشه نه ببین دارشی او ببین دارشی ها کسا شما کار رقم کشه نه اکای سیناجو 600 پارتیم اکای هجوم 400 پارتیم شده 100 دوری ببین دارشی او میگیم ای زنده باشه کجا ما هم کسا شما شفانگو هم کسا شما زنده و سربلند خانواده تو داری خانه اون بالا شما میگه دارشی گل در بالا تراکتور تو میگه دارشی بشه پلنگو 3 و 7 برا کردن 3 نشونه اشون بریم
یک خلیمون یک دو سه بریم حاجی بابا اکا 400 پارتی آشنیم رقم 4 اکا رومیک آشنیم اکا انحجان 900 دیگر داشتینا 1500 داشت اکا جان بریم درسی اکا سینو جان اکا نکم کفانی اوووو زنده و شکای ما زنده و سربران و شکا جانو همه کسا خشون همه کسا خشون شیپالانگو گپ تاون کدوم 3000 آشوا اکا سینو جان جوشی شینا نه نه ها اکا سینو 400 دیگر شونه 1000 پارتای بیپره برای کی خاطر که افشه پالانگو کی میره رسمی 5 4 رسمی اوکی 5 4 رسمی اوکی گفتم من دارشی اکای تمام میکفونیم همه دا برد بوری رفتیم رقم 4 12 5 ای او 13 او شواکا رقم 6 11 اکای سینما و 400 رقم افر پیش کن 10 2 10 3 11 bu raqam pan akay hoca o şaşeyler astani kartovo izdeyiz اینجا da sivyak değil verin dalşi hazır şametin da akay romix hazır şametin da kızış edin hazır tutuyor verin dalşi ağu megeme şöyle ha vaksa şu an kalıyor sen dobro taşalı var verin dalşi oho اکای سینو افرا پیش شیر نه دکیم جو اکای سینو افرا پیش اکا میرم شاش ادام میدم پلاین پان افرا پیش اکا بریم اکا انحجون 600 اونا اکا روما 800 اونا اکا بخا 100 رو دیگه اونا اکا حجی انا 1900 دیگه اونا من دالشی 6 12 7 10 1 20 2 هم اکسا شوشه پلانگو 10 سه گلا دا او تاکه سه 20 کبرو واردیم 4 21 5 11 او 21 21 اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم اینا بگیریم ورم دو شه پلانگو ورم دو شه نه ستادی پنج درومات میره دارشی اوه اکای سینو تو پولا پار تو تماشا کردی گفتی هزار ما تو اومد اکجون کافوندوش کو رقم 5 با 3 تا 10 هزار اکای سینو جون افلا خفا که تماشا کنه جون میریم وارش رقمی 3 و رقم 4 حاجی رقم 5 اکا انا از رقمی 2 رقم 6 میریم یک هفت خلیمون یک هفت خلیمون یک هفت خلیمون اکای سینو رقم یک هفت دواره سه سربلا خلیمون یشینا بره دارشی هفت تگی تمام اکای سینو جون وقت سون پارتوی میره اکا جون اما افیت خفو میشم هین درومادن افیت بکش ایسا بدرو یاد نمید چیکار که ای تو مثلا ویدیو پیش میکنی کو افیت پیش قدم میشم پیش که مثلا بیو اکا جون
بریم 3 و 4 کم بسید شده اشون بریم 1500 او شما نبود بوری رقم یک خولیمون هم اکساق شما ده او میره دارشی ای زنده و سربالان و شکرین ما هم اکساق شما شده هم اکساق شما ده میریم جنگل دارشی گلد دا او تا کردیم کپون تا کردیم او خوب بریم که ایدوف کی میزنه ایدوف که او میگه تباشه شده نه ایدوف که او میگه شده نه کی ایدوف او میگه میگه من دارشی کلیک تو دلبری یکی از همه زیباتری او میگه من شده نه او میگه هم اکساق شده نه هم اکساق شده بریم دارشی برش میشیم رقمی 4 میریم یک خولی مونده 1500 او شده کدو میزنم 1 2 3 رفتیم دارشی انا ها رقم 5 اکه حجون 1600 گا باین خون اکه انا جون 300 او شنا کدو گا باین خون رقمی 7 اکه سینجون 100 روبل گا گا باین خون میره شی پرانگو هم دا بود بوری کدو میزنم 1000 انا 500 روبل او شو 4 22 5 11 6 20 7 31 1 20 2 20 bu rakam ya aka o şakayı sino 1500 ruble aslanı karto men darsi aka istojo au me aka anajon pasto şeyde aka ana ya rakam pasto aka istote muzika şeyde kasimo odan hasan asa muzika şeyde nerin au هم اکساق شما شده هم اکساق شده بریم در شگل در بلو ترزا کس همون رو که خوش میجوش برزا ای زنده و سابلا موشه میگه بریم هفتون اکه مجوی اگه رقم تا پاس همه کشه اینا تموم بریم رقم یک اکه سینو همینجا اکه سینو تو که دلبری تو که دلبری اکه سینو بریم یک اوکی تمام اکه سینو برای کارتا زن بریم اکه انجام رکتن کشه نه اکه روما 600 نمونه اکه بخا او نمونه اکه حجی 1500 یا نمونه میریم اکه سینو رقم 1 1500 نمونه جون 100 دوشی 1500 دادیم بریم دارشی او بریم اکه سینو افیر کارتا پیش شینا 1 22 2 21 3 10 3 او 3 دما رقم 4 20 5 10 26 12 7 20 bu رقم 3 او شاکن رقم 4 او میگه من شرنا هم اکساق شما شه پرانگو گلا دا او تا کنی کپون تا کنی او ای زنده و سربالان شرنا هم اکساق شما ده شرنا او بره دارشی او میگه من رقم 4 گلا دا او تا کنی کپون تا کنی گل دا بلو ترزا کس همون رو خوش میجوشون برزا او میگه من دارشی رقم 3 رقم 4 ما با شما فقط شاید پلنگو
شیر پلنگو او میگه من دارچی او ای گل افرون مخواه کنتر در شیران بریم اکه نجون اکتا که روبان شیر پلنگ 400 اکه بحرم اکه بخه 500 کرتا زد اکه حجی 1400 اکه سینو جون 1400 جون بریم اکه اناجون 600 رو بلگر اکه جون دیم خود میرشید نه 1000 اومد اکه من درشید رقمی 4 20 رقمی 5 او 21 رقمی 6 11 رقمی 7 20 1 12 2 20 3 21 21 میام بگیریم شیر پلنگو 300 روبلی برا اکجونه ما 300 روبلی برا میدن شیر نار او شیر پلنگو برا شیر نار براش رقم 5 رقم 2 بریم سویبو رقم مرحمت اکه سینو رقم میدروانم میگه اکه سینو رقم 1 بریم دارشی اکه سینو رقم 1 دو چو براگی نگیره گاب نیست اکه رو میگه نمیگیره که رقم تا دورا شیر نار همه کسا شما کجونه ما افسیم دوبرو پجالوات سیم دوبرو پجالوات شیر نار پس ادا اکه نزدون دو چور اکه نز دو چور اکه مردم بیرون 7-6 خوله مردم بیرون رقمی 7-6 دواره 300 روبله خوله شیر نار رقمی 7-6 دواره 300 روبله خوله بریم دارشی اکه اسمو میگه هفتگی اکه اسمو رقم 7 انا 6 خولی مونده بریم او البته 5 شده 6 بریم 6 خوله 7 بریم 7 خوله مردم بیرون شیر پلنگو اگه کسا خنگی باشه برای در رقمی 6 خوله خجونه ما میگیریم بریم نه باشه میکشه بریم در اندامو بگی او ای زنده و سربالا باشه خجونه ما هم کسا خشون شده گرم نیست بریم در اکا بوکی و عرض نبرد بنیست باشه او میگه شیر پلنگو همه کسا خشون شده داره همه کسا خشون دیم گل در بوله تریزه کس هنگون اسم خوش بجوش برزه میری در شیر پلنگو او رقمی 6 خوله 7 میری شیر پلنگو 7 ای بلیت میریم بیسه که نشید رقمی 6 کسی میپو اکجون ببخشکا رقمی 3 و 5 3 برک کرد اکجون همی ایسا را گفته سم اکای سفر شو رقمی 6 خوله شیرونه برم 6 خوله بود کو بریم 3 و 5 همی یا بول میگن انا اوخی 10 بول نمیکنش بریم اکو 6 خوله اکای سفر بگیری میری دارشی بخشکا 6 خوله بود کشیم شد 1 2 3 میری دارشی او انا اکای سینو جون شیر پلنگ ما که باشه کجون 800 دیگه اکای سفر جو خشون شیر نه اکای سفر جو کان تاده که اکای اناجون شیر پلنگ اوود میمونه اکای سفر روز بیا اگه رقم خودش هم میتونم بجنگی میگن که بولوی درد است بولوی واره است بریم 1500 اوشا شیر رقمی 7 20 هم اکثر شون شیر پلنگو رقم 1 20 رقمی 2 20 3 11 4 20 بچه 5 او 33500 اوشا اکای اوجی از تایی کارتو پاده جبده میرین دارشی انا که میرین دارشی می جنگین شیرین هم می جنگین شیر پلنگو او میگه میرین نار کنجمه
گل دا اوتا کنیم کافون سا کنیم میره گل دا بوله تیزه گلمون مگیر مزدی انا ها میریم گرم نیست اکر اناجون پافتور شیرنا ای زنده باشین اخی با اوزو مسلمه انا ها اخیش حجی با اوزوش رسته تویست پافتور گرم نیست اکر جون رسته میکشینا میریم دارشی میریم اکر انا سکتا اکر روما شیرپران دستاد اونا اکر بحردین اکر بخا چورسا گرون اکر حجون 2900 2800 میمونه اکای سینو 700 رو گلو میریم او میگه رقم 6 11 خاکی خنق رقم 7 11 خاکی خنق رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 4 رقم 22 5 20 bu رقم 4 o şava 22 beni درشی زنده و تابلان باشه اکر اناجو منوی درش بولش شیرنا هم اکر سفردون آنجا شیرنا اکر سفر شیرپران تی ازدیس بeni درش زنده و تابلان شیرنا هم اکساق شون شیرنا گل داو تا کنیم کفون تا کنیم مگه میریم رقم 14 رقم 5 میریم 6 گل کن گرم نیست 5 میریم دارشی اکر اناس 200 میمونه اکر روما شیرپلان اکر رومی 600 میمونه اکر بحردین 300 دیگه میمونه اکر حجیجون 2700 میمونه اکر جون اکر سینوجون 600 رو دیگه میمونه میریم دارشی همه بور بوری رقمش 5 10 6 10 20 7 21 1 22 2 20 3 21 4 20 bu رقمی 1 o şarkı با 22 da به درس رقمی 2 او میگه شیرنا او میگه شیرپلنگو هم کسا شما شیرنا هم کسا شما دین زنده و سربلند و خانه آباد باشین توی در این خانه و باید شیرنا گپ هم از گپ سرمکن شیرنا گل دعو کن گل دعو تا کن گل دعو تا کن کفون تا کن شیرنا هم اکساق شو شیرنا هم اکساق شو دین میره دارشی اکای اناجو او اکای روما شیرپلان رومی 400 دیگه اونا اکای بحردین 200 دیگه اکای حجیون 2600 دیگه اکای سینو 1100 رو دیگه شیرنا میره دارش رقمی 2 10 3 او ناتون شیرپلنگو 20 گپ تموم رقمی 4 جانه با پیش 10 رقم 5 21 6 رقم 6 20 رقم 7 11 رقم 1 شیرپلنگو با همون 22 شما او شاکا میره درش رقمی bu 2 میره درش всем добро пожаловать شیرنا گلا دا او تا کنه که فوق سا کنیم
گل نبوله ترزه که سایمون که خوش میجور ترزه او پایلیش گردست اکه نجا پاکتو شنم او ملدارشی تمام اکه میدل سه مریم اکه رومیک دساد اکه بحردین ساد حجی 2500 اکه سینو 1600 اکه کارتاد بوزد مریم دارشی دو 20 سه 11 4 32 5 21 6 20 7 20 1 11 bu rakami çok o şarkı basıyordu zaten ben dersen aha au poni kolon la bu geldi lo şu şirin la bu geldi komik ben dersen o şarkı rakami çok şurada rakami paymen şirin ha au gel la buraya tamam tak ben dersen au patladı. Tamam akan acı patladı şey ne abi patladı. O bir akan acı patladı şey ne? Benim daha şey sen tamam. Verim. Akan acı patladı şey ne? Minus disad acı verim. Akan Roma şey falan. Akan Romik 600 ona. Akay baxa. O akay hoci 2400 verim. Akay sino 1500 ya. Akay ana. Anahtar parça burada devam edeceğim. Au. Tamam kısak şuna şöyle ha kısak şuna değil. Zinde sabah şakacağım ha. Au. Hakan Acun şey param dışa bir çok şarsa parda değil خود میروم انا dışa bir geldim ben derşi. Hamda bulbuli. Benim ayakami Asla rakam 5 22 6 10 7 10 yak au 22 20 3 22 4 10 22 Varame do şey paranı sari. Ne daha sakacını? Au. Rakam 5 rakam 1 rakam 3 varaka. Ben darşi. Ako varame durens. Do çuagi. Do çuag sobişan durama fikir verin. Aka nas do çor. Verin. Aka sinovca aka sinovco. Ha. Do çuag me durar aka ro anahjon do çuag sobişan durar da aka romik. Şans vereyim. Do çuag me durar da verin. Aka romik, aka hoji, hoji meyse şey pancom. Şaş haf. Ya kama soyboş dona şerina. Hama durma verin. Aka anas şaş haf. Aka sino yak.
شش بده شروع نه کس میده او شاشل پلنگو او شوا او میگه میریم گل لابوره افتان اونده تک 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 کی او زنده و سربلند شده نه انا مولای جدیگر کار باشو سر کرد او چهار ستود آها چهار ستود میگم بچه دامون سیش کامل شه او انا کمی کدو میده شی پلنگ او شاه 1805 شده از شش میریم او اکه رومیک او اکه میشه شام اکه اناس اکه انا جو 400 پارت شینا کجا ما که باشی اکه سینو 1200 دیگه به اکه اناس تجدید میکنیم اکه اناس پارت هم که فشرنا او اکه انا جو پارت هم که فشرنا اکه اناس شی پلنگ اونا انا دسال روش هم اکه انا جو مال شیرنا میکنه فای مرقم خدود رقم شش اکه اناس اون شیرنا اگر زدم پاس در اونو 20 minut پاس میدم نزد پاس گاب نیست رقم شش 20 7 20 یک 10 2 21 3 10 4 20 اگر بدون یه رقم 5 22 روارد 23 رواردش او شبکه حجی نره 5 روز اومد کردن اکه حجی 5 بعد اقشق خوب کنی روز مرین 3 پاس روی پاس اکه انجام پاس مرین دالشی اکه اناس تو خود 200 دیگه بده شیر نه اکه اناس شیر پلنگو رقم 2 3 4 خولیای اکه اناس رو یک خولیه در تو دار شیر نه مرین دالشی اکه بخجان اکه رو میجان کشان شیر نه زنده و صحبان باشه اکه اناجان زمین جا خود دیگه دار شیر نه 2 3 4 خولی با شیر نه 2 3 4 مرین دالشی اکه اناجان همین اخیر اخیر 600 پارت بکن 600 پارت اکه جان نمتا او اکه رومی خشان اکه جان ما اکه بخجان خشان شیر نه اکه حجی 2400 داشتی 1800 4200 نمتا 4200 دیگر اکه سینو رقم 2 یک اکه سینو 1000 دیگر دونا من شیر پلنگا 3 و 4 خوله اکه حجی رقم نگی شیر خوب بریم کوبین با کدوم رقم خولی من شیر نه بس که پارت اکه حجی رقم نگی شیر نه از 3 و 4 اکه سینو جون یک ده اختر شیر نه بله اکه سینو جون یک دختی شیر نه
سه چور اکه اسنوجا که دستی شیر falan. Akacının rakami seo çor. Rakami seo çor خورم شروع سه چور اکه سینو همینجا اکه سینو اکه انازجون همینجا اکه انازجون او یا کمگون تکلیون با سیلکا پارتیمون سه چور پنج نی او سه چور پنج حاجی سه چور پنج متا 3900 دیگر یعنی 6 10 7 10 1 11 2 11 3 10 4 33 5 خاکشونه bu rakami çok ne darşi akan acım همینجا akan acım akan acım hesay rakami 6 haftan خونیمون اصلا میره ادبیات سیتا پارتوی اون میگه میریم او میریم یا تو akایی سینوجو rakami 2 rakami 1 şey nar 800 دیگه نکردیم ما میره دارشی akay hoji şey falan Ozer 5 بنویسیم در کجون 3900 میشه کجون 4400 دیگه اکا حجی رقم یک دو رقم که کجون سیلکا پارتون ادامه بگین کدوم رقمو خوله شیره نه میری اکا حجی رقم علی خبگی همه گریخ تو بیسود همه گریخ 5 حجی 5 اکا اسنو دو یک اختر شیره نه دو یک اختر کجون در فی دو ادامه اوز بیسون که ادامه فرار میکن شیره نه هم اکا سخشون شیره اکا اسنو جو اکا ده اختر شیره نه اکا حجی 5 گفته میریم انا اکا 6 7 6 7 4 5 خلایم 6 7 4 5 2 1 2 1 3 4 5 6 çalışır 1 2 5 7 6 3 4 7 6 3 4 7 6 3 4 1 هست 2 هست 3 4 5 6 میریم او میگه رقم من سیلکان پارتو شده هم اکسخ شما که جنوی ما ای زنده و سربلند و خانه آباد باشین توی دنی خانه و بورک شما میریم برجان او بریم در شیپلنگو هم اکسخ شما که جنوب هم اکسخ شما دین
Akajono بدون رقم میگه شیرنا او او هم مخصخش شیرنا هم مخصخش شدیم او گلا داو تا کردیم کفون سر کردیم او هم مخصخش akajono گلا داو تا کردیم کفون سر کردیم ایو این نار تومی شیرنا بدونیم حاجی چند سوش پارت حاجی 4000 تمام اکتای 4000 تا پارت akajono بدونیم رقم میگه شیرنا کی جوشینه یخ خلو میشه که اول گرد این مردم گفت که حاجی کی جو قلب زدین اینا akajono 4000 تا کن 400 گرد نشینا کارتا دا بوزیا ننداش ای تینکوف گفتین خرید از Sberbank دوری که مکان خرید از Sberbank دوری که مکان اکای قویجون 4000 دا تینکوف دراف میگی شکا ای خدا چی شد با من مگر شدم دیوانه ای خدا چی شد که من دیدم چونی تنال بیلیده و شکرجون انا کمه شیرنا بخدو زیر میشم در دو روز شدیم خالی 600 اینی غوطه فی خلی میشوه رحمت که بامی شما هسته میسی اکا اکا وجی هی جونه بروم انجا به چخشخ کنه بیشینا اکا بخ من اینی میدون که میخیشه دو روز میخیشه اگه من میدون میخیرم برای اوچا جمع بود اینی می دو روز شو اکا میخیشه دو روز این سه روز شو ابیتر yo mardum ayma bezorushlagan همین گازنه ما بشه پلنگو رقم میگه 764 اکل حجی دماسکو تکس میزنیم yani میگم کو کامی خوشی گریخته که اکل شنو کدوم حالش 764 خوله کدومش حالش کنشه نه بیگه کدوم اصلا از آدمو بگم که من رقمو خوله کدومش بله او لودی ویگدی
رقم‌های شیرپرنگو 7 6 3 4 خله شیرین هم میدونیم رقم‌های 7 6 3 4 خله ما در ساعت وی چه روزی ای ben nemiyorum Rus film. Hayır. Akay sino şaş hafta ta gabni. Akay sino şaş hafta tanım ki da formundakini rakam yak se çor khole yak de se çor. Bar joni man mazan. Ey joni dilsan. Ey khuda chi shud ba man magar shudam devonai. میدونیم اکادمی من میدونیم بر جان من مزن ای دل سن دوما نه در کدام شهر که او اکای یوسف جان خوشان شهرنر اکای یوسف موین آمد اکای یوسف که جوشی رو دل درماد شهرنر نه شه پلنگون رقم یک دو سه چهار خالی های شگری خدا کرد نچ که بول ای اکای رفکین اکای سیاوشی نکه اکای سیاوشی شهرنر اکای یوسف هم اکثر شان شه پلنگو گله دا او تا کدیم انا گرگم میخواتم گریزی اکای عدنش که اکای یوسف اکای انا سیاوش دو دام بود میکبات نش که در این گروه در این کانال او ne ki amcina akabut akayo sude gapış nadırım bakdı. Odan vicdat çıkar ki bakdı gapış ne. Şey palango rakam ya dı se çol khola şerina. Rakam ya dı se çol khola şey palango medrum rakam ya dı se çol khola. Ya dı se çol khola şerina. Hay mardi bozungan trinka basana çilen duruz. Çaşkadan kanalıma çaşkadan. Au akajonemun gap tamam. Akajonemun rakam geçerinar. akajonemun rakam geçer palango medrum rakam gideyim. Gene de o tarkanın kafam kumasar kare. Ako rakamı khola şerinar rakamı yak dese çok khola. Aka ismini ki همون گفتم تا کجا زندگی میکنی در کدام شهر نه که جوابش دیگه نه رقم یک دو سه چهار خوله شیرپلنگو یک دو سه چهار خوله های
بر جان من مزن برین شروع او این نار تومینو شروع گل دا بوله تریزا نکنه خموی ما خلوگه میریزا آنها لبو خشه لبو خچیز سازدواد میکنم دا ای گاب میکنم برین ای گاب میکنم یک گل سکی کارشام ته بوز کنیم برین دالشی ای جانی دلی سان onlar şuna da efil dışsal odama rakamı mı girin? Hey bak çoğu dışsal odama rakamı mı girin? Au! Akacunu şey palango. Hola ne oldu? Akay hüsnü ne? Akay hüsnü ne mi? Şuna silka parsa kacon. Silka. Aklı zirmişim. Akay ucu zirmişim. Ne çöğütür işte. İthali ne bu? İthali işte okumuşum. بعد yemiş. بعد şambe yapmışım. Şambe. Sos bugün. Eh dolaşık. Nee, weil ich alle besonders daheim mówiła da kanał. Jak авторски jakąś Bozingaru są? Bozingaru. Kankurin bir sürü hoca kankurin bir sürü çıkıştı. Ya bu aga da YouTube aka trinka zanku yakın iyi akay cihanı var onu buraya. Ya gon ideya kadar da kolay. Tabii. Da var saracağım. Meşa akay rak akay draftlaştan akonu diren gel bugün bozora yok ki. Yavrum has yavrum ne savdu yavrum da magazin savdu has yavrum ne skoka. Har guş nese ki. Har surese guş bukri. Ve şey paragon rakami yak dı se çor kolya şerina rakacını mı diyor rakami yak dı se çor kolya. Rakacını mı rakami yak dı se çor kolya şerina. Rakami yak dı se çor kolya. Bercan man mazan. Çarda. Harikat ne ya? Harikat sırnamayı hiç kasırnamayı kanka düm ya doğuzda bir sıra. Au o zira. Ama admi yıkışmayı bilemezsiniz. Admi o da alkalay. Mesela şamina. Kolu bu hafta şekerken ne o saat yak aşırına. Hadi yak demişa. Magolya. Magolya'da. Tak çoğaka. Magolya jak çoğaka. Aklım.
او چواندوز او اکای چواندوز خون شیرین رقم 1 2 3 4 خوله شیرین رقم 1 2 3 4 خوله شیر پلنگو بوزی صدوبله یکجون من بوزی صدوبله شیرین بوزی صدوبله شیرین او او نه یکجون بوزی پراسو شیرین بوزی پراسو یکجونو رقم خوله شیرین او اکو رقم 1 2 3 4 خوله شیر پلنگو میدونیم رقم میگیم هم اکسخ شما که هم اکسخ شما دیم زنده و سربالا باشه که جنو او او رقم 1 2 3 4 1 2 3 4 خوله شیر رقم 1 2 3 4 خوله شیر پلنگو رقم 1 2 3 4 خوله شیر هم اکسخ شما شیر پلنگو رقم 1 2 3 4 خوله اکو 1 2 3 4 میدونیم اکو رقم میگیم شیرین شیر پلنگو رقم میگیم شیرین رقم میگیریم رقم 1 2 3 4 خوله شیر پلنگو رقم 1 2 3 4 خوله جون 1 2 3 4 خوله شیرین هم اکسخ شما دی هم اکسخ شما شیرین رقم 1 2 3 1 2 3 4 خوله اکو رقم گی دوبرو پجال و رقم میگن شیرین مرا ذکر نکنید تو شیر پلنگو داره تو رقم گی شیرین من ذکر شما بابا عصبی میشم شیرین نه رقم 1 2 3 4 خوله شیرین رقم 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 خوله شیر پلنگو کجا ما میدونیم رقم میگه شیر پلنگو من رو عصبی نمیکنه شیر پلنگو من که عصبی شوم دیونه میشم آها خودت دول باشه رقم خوله شیر پلنگو 1 2 3 4 بگیم ردی پایان پر ردی بلو خوله او رقم 1 2 3 4 خوله شیرین رقم 1 2 3 4 خوله شیر پلنگو میدونیم رقم میگن شیرین نر ارکان رقم زنی کنیم
یک دو سه چهار یک دو سه چهار شیرینه رقم یک اکا بازی نو ساعت نیم بدون رقم فلانگو رقم یک دو سه چهار خولی های یک دو سه چهار خولی شیرینه رقم یک دو سه چهار خولی های یک دو سه چهار خولی شیپلنگو گله دا اوتار کده کپو کپو را سر کده گل دا بولی تیزه تیزه ریزه ریزه کسی ایمانات کنه خوش میگه هوش بریزه اکجانه ما رقم یک دو سه چهار خوله شیرین میدونیم اکجانه رقم میگن شیپلنگو میدونیم رقم زنگ میکنیم رقم میگن شیرین اکجانه رقم خوله شیرین ای جانی دلسان اکجانه رقم یک دو سه چهار خوله شیرین اکا میدونیم رقم میگن شیرین چرا شما ما رو زیق میکنید شیپلنگو میدونیم رقم میگیریم شیرین رقم یک دو سه چهار خونه شیپلنگو رقم یک دو سه چهار خولی های میریم رقم یک دو سه چهار خولی های یک دو سه خولی شیرین یک دو سه خولی شیپلنگو شیپلنگو گل دبولی تریزه تریزه ریزه ریزه کسی اونوز من خوشم جوشم بریزه او با چی کفش کندن یک پروندام بیادم شدید خدا الله بخواد او اکای فایز اکای سمیک خشون اکای فایز میری دارسی اکای فایز اکای سه انا ها اکای یک دو چهار خولی و شیرین اکای یک دو چهار یک دو چهار خوله شیپلنگو یک دو چهار اکای فایز سوزی خوش شیپلنگ سلامتی و صحت سینه من است ای جانی من مزن
پلنگو رقم خله شنیدن هی زنده و شکل همینجا بلکه فعجاز پر شما بزرگ سر بکن شیرا چخشخ کنه کن تو قضی کن خوام گیرسه همینجا بلکه چخشخ کنه شیرا ای کور برو چرا که ای مردم لودی ویگدی کیف ایجام 500 پرتاب دولت به سر 400 گرم کارت دبوری یک دل چالخور مونده اوه ای زنده و سربلند باشی شده نه هم صرف شما نکرد یعنی ای بر جانی من مزن کن ای جانی دل سنگ اکالیون رقم یک دو چور خلای شیرین رقم یک دو چور مو خولی یای شیل پلنگو میدم رقم یک دو چور مو خلای شیرین رقم یک رقم دو رقم چور مو خلای اکالیون دو رقم یک رقم دو رقم چور مو خلای اوه اکالیون رقم یک رقم دو رقم چور خلای ای چور چور کده شیرین چور کده شد بوز میشه دو کس دو سه کده تایی بگیره که سده میشه نیست سه و دام شیر پلنگو سه و دام اکای ریدمی سلام علیکم سوزی خوی اکای ریدمی باشه کیجو دارین کم نموش دیگه نمیشمو اکای ریدمی خیلی شیر پلنگ کم نموش دار بریم اوه همه کسا اکالیون رقم یک دو چهار مخوله شیرین اکالیون رقم یک دو چهار خله شیرین اوه اکالیون رقم یک دو چهار مخوله شیرین اوه رقم یک دو چهار مخوله شیرین گلا دا او تاکن کفون سا کردین رقم یک دو چهار مخوله شیرین اوه
رقم 1 2 4 مخوله شیرینار گلا دا اوتا کدین کفون سا کدین من دالشی او اکو رقم 1 2 4 خوله او اکادون رقم 1 2 4 خوله شیرینار رقم 1 2 4 خوله شیرینار هم اکساق شون اکادونو رقم 1 2 4 خوله دسته کنکاش که چوب کسلا اوخه اکا رقمو خوله دقیقه شیرینار که فایز او ولی هم بخدا نیومدم اگر نمیگیرم اکای سمی سوزی خوبه که سلامتی و سوز تیجا منا 1 2 4 خوله است اکای حجی همجا حجی اکای سینو همجا شیپالانگو اکای حجی اکای سینو همجا شیرینار سوز اکای جون سلامتی و سوز تیجا منا اکای سمی جون زنده و شکل جون شیرین اکای حجی همجا اکای حجی 1 2 4 خوله شیرین سه رقم خوله رقم یکی بگیرای او هم اکساق شونشون هم اکچکای او میگیم دارشی می شیرینار می مکجونو اکجونو رقم 1 2 4 شیپالانگو رقم 1 2 4 شیرینار رقم 1 2 4 خوله شیرینار اکجونو رقم 1 2 4 خوله شیرینار مگولی اکای سنخشا اکای سنخشا اکا او هم اکساق شون شیرین رقم 1 2 4 خوله اکجونو رقم 1 2 4 خوله شیرینار پافتو کردن گرم بیا احساس پافتو شیرین گرم نیست اکای حجی در واتساپ زنم بزن روی دوک تو اگر آدم آدم شیرین زنم بزن اینو دالشی او
هم اکسخشون شرینا ای زنده و سربلند باشه. او اکای حاجی مونده نباشه ماشین از 600 کور بار هر میلیونه. گرم نیست اکای حاجی، گرم نیست، گرم نیست. تمام او بگو 4000 زدگی تا اخره میرم. شرینا رقم 1 2 4 خلا شرینا رقم 1 2 4 خلا شفالنگو. شرینا رقم 1 2 4 خلا شفالنگو. او اکادون رقم 1 2 4 خلا مود با تماشا کن گرم نیست. او او نه شفالنگو گرم نیست. همین رقم شده بازیتا بردن دیگه میشن که فایز یا آب نکنیم و طرفا نکنیم و افکت کنیم تماشا کنیم. او اوکی تمام گرم نیست. 1 2 4 خلا او زنده باشه که هم اکثر شون شرینا گلا دعوت ها کن که خونه سر کنیم. زنده و سربلند شرینا هم اکثر شون که جنوب. او او اکه قربانجو رقم 1 2 4 خلا شرینا رقم 1 2 4 خلا 1 2 4 خلا شرینا 1 2 4 خلا شپلنگو 1 2 4 خلا شرینا اکه شیرنیوز شما رقم میریم. اکه اینجی یک همگه رقم 2 4 اکه شیرنیوز بشه اکه شیرنیوز جو میریم اکه سیما میجایی 6 7 800 مگه اکه حجی 400 اکه فایز 400 میریم. اکه علیجو هم اکثر شوین بودیگار اون شیرینار اکه شیرنیوز یا رقم بگی اکه علیجو رقم تیم بودی که شیرپلنگو میریم. اکه اینجی این رقم 1 اکه اکه جون اکه قربون رقم 1 میریم. اکه علیجو خوش اومدی. سلام علیک سلام اکه علیجو صدوش با اکه جون اکه شیرنیوز اکه همجور اکه شیرنیوز جواب اکه جون بگو من رقم این 2 4 رقم چه بگید یک دکه اینجی دادم اکه جون اکه نسگی ندادم چه انا 2 4 رقم تاخیر دیگه اکه جون اکه علیجو بگم بتیم بازی کنیم بریم. اکه شیرنیوز همجور شیرنا اکه 300 پا یا بود اکه علیجو زمان اکه بتیم بازی کنیم 300 پا هفته کود یو این طرفا یو دو طرفا اکه قربون اکه شیرنا اکه شیرنیوز 2 4 اکه جون یک دکه قربون اکه نسگی کی مقصد جو هست اکه اکه نسگی 2 4 اکه شیرنیوز اکه شیرنیوز 2 4 اکه شیرنیوز را 4 پاس نگه مقصد بچه بتیم بازی کنیم قتیمون اگر نمیگی 2 4 میتونم میره اکه قربون جو اکه که شیرنا اکه قربون 500 فقط 400 دیگه شما میریم. اکه شیرنیوز 2 4 میگیره اکه جواب شده شیرنا اکه جون من
Oğlum ben şaşırdım. Palangon akroman akay şeyiniz. Cavus şeyine du çora mı girek ha? Akay şeyiniz du çora mı tu sadır bilgen ona. Neri? Akay sino amca akay sino. Akay şeyiniz da başa cevap taka. O akay hocu du çora da gel akay şeyiniz. Kuç mega. O akay alıcı akay hocu şey falan sabır ne ki bakıda akay şeyine. Akay şeyiniz da başa cevap taka. Akay şeyiniz. Du çora bütün şeyine. Akaydan cevap şey falan. Bana olmuştu akay. Akame ifra pek çok şey ne? O ne oldu Hoca Jones sabır kaka Jones. Uçmuşa. Ol parti من رقم خودش هم تو کارت اصلا شوشه پلنگو من دار شده کمی چهار زمان رقم پنج رقم ما اونم نه اومد واسه کارت برام که شده که بریم او میگه هم اکثر شده نه هم اکثر شده زنده و سربلند خانواده شده نه میره دارشگل در بوله تریزا که سایمان شد خوش میجوش بریزه او میگه من دارشی او میره دارشه رقمی 5 توی 4 تا بود میره دارشی هم اکثر شما در خجانو هم اکثر شما در میره دارشه زین هم دو چون اکثر شهرنی زاک گرفتگان شهر نه دو چون اکثر شهر نه میریم اکثر خوربان 4 سال اکثر شهرنی صادر bilgalı şeyler میریم o هم آنجا دیدم میریم اکثر اونجا اکثر میریم اکثر شهرنی دو چون اکثر کاکا گرفتگان شهر نه میره دارشه رقم 5 10 6 24 7 10 1 10 2 هم اکثر شو شهرنار 22 3 10 20 4 شهرنار 11 22 varamedon şey palango 300 rubli vara akajoni ma varamedon 300 rubli هم اکثر شو شهرنار او مگه من şey palango varaش رقمی 6 رقمی ده من در 300 vara akay hocu من لبوی برام بدور میریم hocu رقمی 4 رقمی 5 من دارشی I have. Akay şeyiniz çora da var ne akay şeyiniz. Ya var. Akay kurban akay mi akay bana durur. Gab neyiz merin. Sadır blok akay faiz Jones. Sadır blok yadık şeyine. Ben daha şey. Akay mi hafse çor soy boş. Ha akay faiz ti ye bakşiş. Akay faiz yok 400 şeyine 400 rubl akay 400. Ma akay şeyiniz var. Akay faiz yok 400. Nur 500 falan 400 akay. Ne ya خود akay baraşı. Daha da çora da akay hücum etin. Sıra duru var diyen verin. Haf ki bu. Haf. Akay sino ne dur akay sino. Akay faiz akay ise akay hücum. Akay şehirniyoz kılıç giri tarafı çoğuşa verin. Akay şehirniyoz akay ta. Akay sino göre de akay alıcım etin. Akay sino akay çora mı akay sino akay hafta mı dur akay şehirniyoz akay şehirna. Akay şehirniyoz şey falan da sadece akay kelim ana akay hafta. Ama akay alıcım. Akay sino cevap tarafı hafta mı gir akay sino. Akay sino hafta var. Akay sino hafta git akay alıcım soru bir şey daha. Böyle darşı. Ama kısa şu kadar da hazır haşlar boş var. Au mege men darşı. Gela dağ tane kafa sağ kayıyor ne? Gela böyle treza kasa ama olsa hoş bir göz verdi. Au mege şey falan go hava kısa şu ode.
زنده باشه نکن شیرنا میره دارشه رقمی 7 درو vardım akay sinocu hafta درو vardım akay hoji rakami 5 şeparan sadr bir diğer ona rakam ya akay kurban rakam ya ama sadr bir diğer ona akay faiz rakam ise akay faiz sadr bir diğer ona akay şodman rakam 4 akay şodman da sadr bir diğer ona ana akay sino rakam ya sadr bir diğer ona beni قبلش میریم اکای علی جون شیپا 7 تا گفتو سوال بگیر فقط گفتو اگر نگرد اکای علی جون تو اکای سینو 7 تا درو vardı اکای سینو ایفیا پیش کنم این مرد منو حالا başa تو زیده که میریم بله اکای شینو چور اختا شینا رقم چور اختا 100 رقم رقم ساکای فایز 102 رقم اکای قربون 102 اکای حجر رقم 5 102 اکای سربون رقم 7 انا 500 گردون اوه بو حالا کدوم خونه میشه که انجام میشه نه یک کفون شی پلنگو رقم 7 هم انا برد ولی هم انا پیشتر شیرون رقم 7 11 رقم 1 هم اکساق شاکه یوتا سوال شما کدوم 20 رقم 2 هم اکساق شما شیرون رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 20 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 بور رقم 3 او شاکه من داشت رقم 4 او من داشت هم اکساق شما شیرون رقم 3 اکای فایزر اکای فایز او شام مالا اکای مالا هم اکساق شما شیرون هم اکساق شما شی پلنگو بریم odamı pastor menese şerine meni derşi. Zinde şey Holishan akım uçan akay Alijon'a değil uçan akay şey hiç ka. Pastor akay Malia nere? Au ham aksa şuna akay makro tutmadı. Bozi sadrlı şey palango bozi sadrlı şerine. Xod sadrlı akay ham aksa şuna değil. زنده و سربلند باشه میرن درشی اکای سینو 300 دیگر نماشه اکای حجی او اکای فایز او اکای امینجون اکای فایز او اکای فایز 1800 اکای قربون او اکای شیرنوز او میرن درشی رقم 4 همه دا برد بوری مرد بانو استراکا رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 هم اکثر شون شدن رقم 1 اون میگه شی پلنگو 20 رقم 2 11 رقم 3 20 21 می او اکا برنامه علی جون باز میکردیم علی مرو خطیب علی جون خطیب 21 توغریا کا 20 11 20 او شانگه رقم 6 می رقم 7 اکای حجی همینجا اکای حجی شنو خونه که هم پول هم اکمه اودام اوتا ده درشی odamı pastor men akay hoji hamija akay hoji şey falan hamija pas akay ana akay sinor o şamagan akay alijon hamija akay qurbojon xan şeyda akay alijon hamija şey falan men darşi du çor pastor şeyda du çor ola akay malaz şey falan daxta mege şeyda daha mersa o akay alijon rakami ya tamege şeyda ana şarjda half minute میره دارشی اکای سینو گابنز اکای سینو شی پلان 200 میون ای اکای سینو 700 میون شینا اکای سینو 600 و 200 دوش میری
Akay Hikmatullo, Akay Hoji رقم 5 همینجا Akay Hoji بریم رکت کاکا جون Akay فایز 1800 و 1700 گرد اونا Akay علی جون گیر Akay علی جون رقم 1 1500 گرد اونا بریم Akay شیرنیوز پاسورا که Akay شیرنیوز Akay جون پاسور شیرنا جواب متوکا Akay شیرنیوز پاسورا که جون Akay da buzun nesi şehrine Ay. Ne? Duro vardım. Çorsa do şakacığım davara duro vardımı da khoda vurdum bara şud. Davara sesadrula duro vardım kartayı rakami ana se zad badi va ya khud gavurdum o oşta kakacığım. Çaykını buradan bugün taka. Khov kakacığım arkadaşım. Gavrez. Nesay. Çola da akali cometin meri. Akali con çoğu yak şey falan haksızlar gel ona. Akay mala hamca akay mala meri. Oli. Hoci con akay hoci. Hoci sorbon. O da akay mala namuş da hizmeti. Akay hoci میگم akay mala akay malajoz mes akay hoci نگه داخل متی hoci sorbon akay درا بگیره کجون hoci sorbon akay درا بگیره که akay rakta mekim rakta mekim bozar samet akay hoci holicon rakta mekim şehirler meni darç au زنده باشه شهریدان ها و کسخ شما دین Hoci soğuk tu bozuk kayı çıkıp bana diyor ki bana cövizde mi diyor şey na yakın oluyor tak kaka akay sorbocu akay boza sak şey na هم اکساخ شما نکو هم اکساخ شما ده زنده و سلامت باشه اون مری دارشی akay sorbocu akta ki şey ne okuyor aklıma bozu ne bana mı kâb göfem parto bana mı kâb parto şey ne au sorbon saat parto saat bilge şuna meri darşi Benim rakami haf rakami haf 22 yak rakam yak 22 da akta akay hoci da 3 20 4 20 5 20 6 21 22 varam ediyor şey parango varam ediyor şey sadruli ako varam ediyor haft yak vara karşı parango varam ediyor rakami haft rakam yak vara karşı parango akay sino şaş 3 2 merin akay sino rakami şaş akay hoci sorbon rakami haft rakami 2 akay faiz rakami 3 rakam 5 çor akay hoci golicon hamcai akay alicon çor akay alicon rakami çor benim akay hoci golicon hamca şey falan başa ne var kılıç benim darşi au hoci 5 hoci rakam 5 akay rakam ke şeyler çorsal rusal çorsal akay rakam şeyler benim darş hamada bul böyle hafif nişona rakam yak benim کس مدار شی پلنگو 1800 او شوا 400 پرتو اوم شکر یک خدا تو 100 رو 300 برا ولی دانش افراد تو گفتم او هم اکساخ شی دار هم اکساخ شی پلنگو زنده و سربلند اکای سوربونجو اکثر کنیم اکای حجور اکثر کنیم هم اکساخ شی دار هم اکساخ شما دید
زنده باش آقا من всем добро пожаловать всем добро пожаловать رقم یک میره اکای رو میگرومی بود رقم خورده شیران صبر میکنه میشه شیران صبر میکنه میشه اکای سوربون 300 پارس میریم رقمی حاجی 400 پارس شیران اکا جامون میریم رقمی 6 اکای سینو 300 دیگر نمونه رقمی 2 اکای سوربون 100 روی نمونه میریم رقمی 3 اکای فایز 1400 دیگر نمونه رقمی 4 اکای علی جان شیپلان 500 روی دیگر نمونه میریم درشید اکای حاجی 500 پارس 100 روی دیگر شمونه میریم درشید او میگه حمد اومد اکجان حمد برد باید کدوم از 1800 رو شوا او میگه من شی فلانگو من دارشی میرم رقمی یک اکجان من شی فلانگو حمد برد باید حمد پیش روی میریم یک 20 2 21 3 11 4 21 5 12 6 20 7 11 21 21 شی فلانگو بالا شد 900 روبلی اکجان هم اکساق شد شیران بالا شد 900 روبلی شی فلانگو بالا شد دو رقمی 4 اکوی برادر مرحمت 900 روبلی بالا میدوریم کو کیای برادر 900 tamam akay faiz buna istek اکجان o pul taroy کن چخالی کنم akay faiz گاب نیست حاجی 5 همه دور میریم حاجی رقم 5 اکو رقم 1 7 6 سویبوش اکای سینو یکم رقم دوباره 900 روبلی نداری آدمای بیرونا شی پلنگو تو حافظ خارکی گاب نیست اکای معیزان همین خویس مردم تماشا دار تو مادر تبگویا میره دالشی خواهر تنه مادر تا انا میره اکای 5 دروار تو خو مار باشی در واسه زم اکای سینو رقم 6 میریم اکای سینو رقم 6 من خیلی کارت نمیگیرم که تماشا بینو کارت بگیرم میریم دالشی رقم 7 1 3 میره شی پلنگو رقم 7 1 3 7 1 3 7 1 3 بعد آخه کاری من حرام بوده آخه لا تو آدم با عقل باشی میدونی قرار نکنی آخه خیلی کدوم پدیکی یا کونتی کر میخورد آخه در موبایل مردم درمالی بره داشی اکو رقم 7 1 3 خوله شیرنا 7 1 3 خوله شیر پلنگو رقم 7 1 3 خوله شیرنا رقم 7 1 3 خوله 7 1 3 خوله شیرنا آخه دامن است که من زنی تو پلنگ میشم خیلی زنی تو پلنگ چی برای در تایی که پلنگ خواب رو چی تا پیشمون بریم رقم 1 7 1 3 خولیمون شیرنا بریم اکا یخماس شما اکا میره شیرنا 7 1 3 خولیمون اکا یخماس دا بچه بجیق اکا علی جان دو چای دو دیگر کسا اکا علی جان دو دیگر کسا شیرنا دو دیگر کسا دو سوربون دو
4 акаи Алиҷон аст. Яхмотам акамон одамошон гавзанам. Акаи Алиҷон дини акаи Сорбон аст. 4 акаи Алиҷон аст. Мере дар шеринар. Аками дини шона айсе. 7 1 3 хола 4. 4 5 6 2 to'g'ri shud. 1 2 3 4 5 6 7 8 9. Mere dalshi. Akay Hoji 100 parchena, akay Anasino 1000 parchena. Memna 400 rubl digar. Mere dalshi. 3200 o shama kado mezanam. Mekafam akay Hoji oman shenar. Mere Akay Alijon 2 4 okey. Akay Alijon Sherpalan 2 4 okey kajon. Okey da merim. Rakami 4 akay Sorbon akay Sorbon. Akay Sorbon akay Sorbon. Akay Sorbon hamja akay Sorbon. Akay Sorbon Sherpalan omad akay Sorbon. Hami akay pulan para badem pul parche odan delmiyor da. Akay Sorbon. Akay Sorbon akay Sino oxi. Akay Sino hamja akay Sino. Akay Sino hamja ka. Akay Sino hamja akay Sino Sherpalan hamja kajon. Merim rakami 4. Rakami 4 22 5 20 6 20 2 11 bu rakami 4 akar o shagam ba 22 men dalshi au megam ham aqsaq shira men rakami 5 e bacha akay Sino kijoshi shena baxdo o shamegam 3200 bud tamam ana akay Hoji aktar keshena ana okey akay Sino jon choy qadem jawab shena darakam sarqa au zinda sarbaran shena ham aqsaq shomadin zinda o shena ham aqsaq shakadano okey akay Sino bacham efira pech shena merim akay Sino e bacha efira pech kajon merim akay Sino 200 digar dumuna akay Hoji 200 parta kajon merim akay Faiz Sherpalan 1400 akjon burmadan akamun merim akay Alijon 4 1 Sherpalan ana 500 kajon 2300 gol zadi 1000 km 2800 meشه 2600 که Alijon شینا akay Hoji Sorbon 102000 digar dumuna men dalshi rakami 3 khola shirina rakami 3 khola shirina rakami 3 khola kajon rakami 3 akay Hoji khamad mumkin ast shirina akajon akay shirina
همین خود تمام رقم رقم کردن شینا باخته ممکنه سامری حاجی رقم سه حاجی صاحب رقم سه 900 رو دیگه دادم من درش هم داد بول دوره رقم چوب رقم 5 همین خود تمام رقم شینا بگیرم گیت رقم حاجی صاحب 5 12 6 21 7 11 اکای سلو برای دیدی شینا رقم 1 10 رقم 2 20 رقم 3 او 3 کرول او شاکر رقم 4 رقم 4 21 bu رقم 3 او شاکر رقم 4 همون میگم هم اکسپشن شیرین هم اکسپشن ولی زنده و سربلند و خانواده که توی در این خانه مبارک شد برین درشی حاجی سو اکای سینو همین ما همین اکای سینو کفایی اکای سینو او زنده و سربلند و شد جون ما اکای حاجی اکای شیرین اکای من درشی اکای سینو اکای پیش که شیرین اکای سینو او بشی اکای حاجی شیپلان اکای ستا پارت شیرین اکای علی جون شیپلان 2400 دیگه اکای حاجی شیپلان حاجی سوربون ازور انا 300 روبل دیگه دونم من درشی او میگه من رقمی 4 رقمی 4 11 رقم 5 10 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 21 یا میگیریم 300 روبلی برای شیرین شیر پلنگو 300 روبلی برای اکوی برادرم مرحمت 300 برای شکا اکای سینو همجا اکای سینو اکام می دان جب شای فتا پیش شیرین تا همجا بده وقتم یکا میری هفت دو میرین 5 6 پاسای میرین 5 6 پاسای بین هر چون میکش مگر هیچ کنه سای اکا علی جون چاله میکنم رخصت بده اکا علی جون اکا علی جون اکا علی جون میگن چورا میگیریم 5 6 پاسای چورا گیرتا رقمی هفت تو برای اکا علی جون رقمی 4 رقم 5 6 1 خلیمون می اکا برای صدا کجا دو شینار اکای محمدی برای 300 روبل کجا دو اکای محمدی برای 300 روبل شینار اکای محمدی رقم 6 میری اکای محمدی رقم 6 حاجی سوربون رقم 5 میری حاجی سوربون رقم 5 رقم 1 3 شیرین رقم 1 3 اکاجون رقم 1 رقم 3 میریم هفت نشون ایده میریم یک اکا علی جون یک درو آدن ها اکا علی جون رقمی 3 خلیمون یک میری شیپان اکا محمدی جون 300 رو شیرین به پارتوی اکا جون ما که بوش شیرین اکا جون 300 رو به پارتوی انا می دوره می جنگی شیپان اگه می دوره می جنگی میریم دارش هم اکساف شما شیرین هم اکساف شما دی ای زنده و سربلند و شکوی ما زنده و سربلند و که میریم درشی گار نیست چیز شناشا کنم پیری میکنم جنو انا تشی خدوشی همین وقتی میریم رقم 1 2 3 خلیمون 4 5 6
1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 من داشی اکای علی جون شیپالان اکادمی مکوش 1800 دیگه دونه شیر نه رقم 6 اکای محمدی اکای جون اکای حاجی سوربون 1000 دیگه دونه اکا من داشی اکای محمدی کجوشی شیر نه اکای محمدی اکای محمدی پول شما اکای جونو اکای محمدی جون پول دم اکای جون اومش شیر نه 1500 رو کدوم او شوا من شیرونه مکفونیم همه دا بود و همه دا پیش همه رقم یک میریم 1500 رو او شوا میریم یک دو اوکی گفتگاکو اکای حجی یک دو که رقم یک 10 2 21 3 12 4 21 5 6 11 7 11 21 با 21 اینو میخوام هر چقدر odamay آستانی کارتو وارا 800 روبلی وارا 800 روبلی شیرونه وارا 800 روبلی اکو رقمی 2 رقمی 5 وارا کار میریم اکو 800 روبلی اکو کسبه دو شیرونه اکا علی جون یک همه دور میریم اکا علی جون یک چه پلنگو 7 6 3 4 او اکای سینو جواب تیم 7 پاس گامه اکای سینو جواب اکای سینو دوازی پاسان پاس های شیرونه یا پافتور اکا جون اکای محمدی ششمه دور اکای محمدی اکای محمدی ششمه دور اکا نداره کارتا میکشیم اکای علی جون هیچ کنه دوم رقم تا دور شیرونه او همه سخت شما شیرونه زنده باش اکای ما این اکای خیش 800 دوم اگر یستیم برای هیچ پاکش میکنه من دارشیم اکای علی جون خطی اکی دی هستیم میری اول بس اکای علی جون از گفت من اکای علی جون خطی اکی دی میری 1500 800 دوباره میشه 2000 او اکای سوالمو دوباره 800 رقم دو شیرنار بغای همین رقم 7 6 4 خوله اکای سوالمو نیک جو نیکتا اکای جو میگه نه اکای جو نیک کوچو نفهمیدم اکای علی جو نمیره این چی چوت همون اکای سوالمو چوت رو گام نیست کاشگای اکای سوالمو جو رقم میکنه همین رقم خیلی میکنه شیرنار این دارشی دو نشون سه خوله چور 4 5 1 2 4 5 1 2 4 5 1 2 بریم 1 2 3 4 5 6 7 8 9 همون میگه شیرونه اکای علی جون اکای سوالمو رقم 4 دلار بریم اکای علی جون 1000 دیگه دونه شیرونه اکای سوالمو جو رقم میکنه شیرونه ویگش میشه شیرونه 1500 بود 1500 جمع 800 جمع 400 2700 کدوم شوا میریم
Akay söylüyor Çin'e şeyler akacağım. Akay sualımı da pırcıma. Auuu. 2700 hoş ha kadar zaman ana kıla tao taga kama. Akay sualımı şeyler. Pırcıma da khindesi. زنده و شکر ما او اکای شوربون او اکای سامو با پیش مگزیده اکای سامو جا به ما اکای تکفونیم اوکی اوکی تلمین درشی رقم چور 10 5 21 1 20 2 او اکای سامو او شاشه نه میرم اکا کارتا بکشه پیری بکشه نه دستادو پلیز رکم من درشی اکای حاجی سامو پافتو رکم من درشی tamam gavrini. رقم خودش اگه از میای اکادمی ما پیشین میخونیم میام بودا دوام اتیم. اکا علی جو خدا چالی تو اکادمی بومون نیست اکادمی باید پیری بودن بودن بودا دوام اتیم اکادمی. اکا سال نوجو باید پیری بوز میکنه اکادمی اگه رقم اتون زنگ بزنم. میریم. اکا سینو بروما اکا حجی بروما اکا علی جون مونده تمام. اکا حجی هزار داشتی. 2900 3900 است. گارلیز. اکا علیان چور یک تامین از میس اکادیون 800 اونو کارت دوزی غیر اخیر گیش کنیسه میریم من پلاک پارتیمون زازا اکا علیان دوازده و بونه از اکادیون نون دولو برای شیرین اکادیون ما اکا رو میجون جو هست و که پیری فکر شیرین بعد پیری بودی که اکادیون چون جو هست شیرین غیر چور یک هم خولی ها میریم شوی پلانگو خزون گابون هم آبون میگیم میریم دارش گرم زکا
Au, ha, safşon şerina. Akajonuma ya akarijon çoya khamra tonga hamma raqamu khoriyay. Men darsh yau şey palango. Raqami 1 4 2 3 5 6 7 khoriyay. Men darshi. Rex ichkanis kom. Aka peri kadar akajonuma. Salam yok şuma peri kadar ne olmadı şeyler. Au. زنده و سرباران و شیرینم هم اکساق شون شیپرانگو هم اکساق شون مدهیم میریم اکو میبین رقم میگیریم او هم اکساق شون شیرینم هم اکساق شون مدهیم هم اکساق شون اکجونی ما هم اکساق شون مدهیم او او هم اکساق شون اکجونی ما میدونیم رقم میگه شیرینم هم اکساق شون شیرینم میدونیم رقم میگه اکجونو او اکجون رقم میگه شیرینم اکو هم اکساق داره رقم میگه او ولی آدم نیست اکجون میشه شیپرانگو صبر بکن میشه شیرینم میشه اکا کارتابوزون شو اکا او هم اکساق شون شیرینم Gülle Davut Hakan kafana sağken şerina. Trakamo khola biyo bigye roka ko boza sağ karar rakam 2 3 5 6 7 khola şerina. 2 3 5 6 7 khola şerina. 2 3 5 6 7 khola şerina. Aka kartabo dokuma to nadum ki akajonima. Meri. Au. 2 3 5 6 7 khola şerina 2 3 5 6 7. Au. Şey parangı mıdır rakam 2 3 5 6 7 hat kor nemikin padanala khovi. Çok az ne var kokusu? Çok adi. Böyle duruyor sözcüksün bu terbiyen biri. Tamam benim kakor derisi. Hiç cenab peyrif kadar peyrif kadar akşam okula damaj kesem ya bu sakin. Akay fazla zaman akşam okula kalyon sabır mekan kalyon. İna sedanın mene sakar mesin şey falan bak çok akay fazla akşam şey peyrif kadar kalyon. 1400 1300 منویسه شیرینال میره شه پرانگو رقمی 2 5 6 7 خوریا çok az gerek hocam. Elimde bir kol bir bakıl korganda sıçra gezer maç. Ne çoğu şu. Malum şu. No malum. Badi şambe mi şişe yak ya bura. Kakazi.
شیپرانگو 2 5 6 7 خورده میدونی رقم میگن شیرینا 2 5 6 سوزان خوبان چیزم شیرینا میدونی رقم میگن 2 6 چون بخیر اوکی هیچ نه کار با بخیر کدوم 4 سو کار نداری رقم خولی بخیر تو ساعت 11 میشین خولیه بخیر 4 میشین شیرینا 2 5 6 7 خورده شیرینا 2 5 6 7 خورده شیپرانگو شگر اکرم 2 5 6 7 خورده شیرینا بواکدا همین خلاص نگیرم شیپرانگو 2 5 6 7 خورده اکرم 2 5 6 7 خورده سوزت اینجا او ترا زن زدم باشه دادن زن زدم ترا یفت زن گاز هیچ اول پرسی هیچ اول پرسی اکه سامیر شو شینا اکو 2 5 6 7 خورده چی شوا اکو مدن 2 5 6 7 خورده سویبو رقم میگه شیرینا 2 5 6 7 خورده دینا باور میکنی بعد عصر کو یخ خود بودیم تو شما کی تو هیچ من بخون ندار میخجون خوی بیوز نبخدو شیپرانگو 2 5 6 7 خورده همین 2 5 6 7 خورده شیپرانگو 2 5 6 7 خورده نه شیپرانگو 2 5 6 7 خورده شیپرانگو 2 5 6 7 خورده بخدو نه جام خو شیپرانگو 2 5 6 7 خورده انا جام كذا شیپرانگو 2 5 6 7 خورده همین خیلی هستی که پرنگ میخواد بخدام 2 5 6 7 خورده شیرینا 2 شیپرانگو 2 5 6 7 خورده شیرینا 2 5 6 7 خورده
بریم دلشی. دو پنج شش هفت خولیای. دو پنج شش هفت خولیای. بریم دلشی. دو پنج شش هفت خولیای. میشه انشالله. دو پنج شش هفت خولیای شیرینه. رقم میدونی رقم دو شش پنج هفت خولیای. دو شش پنج هفت. او رقم گیرو میدونی رقم میگه. میشه میگم انشالله. دو شش پنج هفت خولیای شیرینه. چیل کشو. دو شش پنج هفت خولیای. نیوه دادم رو کردم. دو شش دو شش پنج هفت خولیای شیرینه. دو شش پنج هفت خولیای. دو شش دو شش پنج هفت خولیای. هم روز شنبه که بود تو کنیم. روز جمعه. دو شش پنج هفت خولیای. اکا جانو ما مدونی اکای مجود پنج چشه گیفتار میره. اکای مجود شان شیرینه. میریم اکای مجود اکای پنج اکای شش. میریم پنج چشه گیفتن. دو هفت خولیمون. میریم اکای مجود شان شیرینه. دو هفت خولیمون. بور رسید چه فرماده چه پلانگا خیلی دو هفت خولیمون. کدام بفیا کدام بفیا اکا جان میدونی رقم دو اکا علی جان همینجا اکا علی جان. اکا علی جان شوی پلنگ همینجا اکا. کدام نکی این تو عروس زن تا شوی پلنگ دو پنج دو هفت خوله شیرینه. اکا علی جان همینجا اکا علی جان. اکا دو هفت خولیمون شیرینه. اکا دو هفت خولیمون اگر شوی پلنگا رقم دو هفت خوله بخلی هم بیاره بخیر ساعت چهارش سه. شوی پلنگا دو هفت خوله های. او سه شوی پلنگا رقم دو هفت خوله شیرینه. اکا جان ما رقم دو هفت خوله شیرینه. رقم دو هفت خوله های. هم اکسر شون اکا جان رقم دو هفت خوله شوی پلنگو. رقم دو هفت خوله های. اکا علی جان همینجا اکا علی جان. اکا رقم دو هفت خوله شیرینه. های بریم چای کشیدیم.
של פלנגו רחמי דו רחמי הב חוליה שרנה רחמי דו רחמי הב חוליה חשמי מה רחמי דו רחמי הב חוליה שרנה רחמי דו רחמי הב חוליה קרו דו הב חוליה של פלנגו רחמי דו הב חולים עונה חשמי מה דו הב חוליה של פלנגו רחמי דו הב חוליה שרנה רחמי דו הב חוליה שרנה של פלנגו רחמי דו רחמי הב חוליה כג'וני מה רחמי דו רחמי הב חוליה גלדה ועולה בום הקיימה לדו אף חולה הקדוש שלנו שינה הקיימה לדו אף חולה הקדוש שלנו שפלן הקיים מילה מילה הקדוש דו אף חולה שינה דו אף חולה הקדוש שלנו הקה תאום הקד דו אף הקד שינה מהם הקד מקדון הקי עליג'ון עמד הקי עליג'ון הקי עליג'ון עמד שינה תאום הקי פרלה פרטו מקפון שינה מגן של פלנגו هم اکثر شما نکردونی من هم اکثر شمالی میریم به جنگیم دارش شد پلنگو به جنگیم دارش اکای مالا رختن کشیدن اکای علی جون امجا اکای جون صاحب چور یک اکای مالا رختن کشیدن ای بچه سوزی خوبه که سعید سلامت تو سوزی ای بچه تو زنده ای بچه نمیدونه وحبشی از سلام علیک نمیکنی ختمون دیگه ای روم سکده که هیسوری بریم اکجانوی ما شیر پلنگو میدون رقم میگه شیر پلنگو تو کفو اکا علی سازی خوی شیر پلنگ سلامتی و سوز اینجا منم اکا علی تو بوک چون کانال ما درست شد هم نیست سبب شبکه که ما اسپرایش کنیم اکای مجرد کامبودیش چه نخید گاز اکا تو همین خروز سوال این درست نیست کسی نیست اکا علی رقم 2 4 صبح شمجا اکا چمو نمیدونم اکا بلینو نمیدونم سوای هم عالی کرده بله یعنی کپیتان لوسندن چمو نمیدونم اکا حقیقی دروشون جا شاید اینیست یک شغل اینیست این دولت بیکه اینیست اینجا اکای مالا جون چانسو پارچه نه اکای مالا یو جنگی نه جنگی
زنده باشه. اکر مارادون چند تا پارچه نه؟ اکر علی کدوم بود؟ یاده آخرین سال 64 نمره آخرش 70 در کارتاش اکر یوسف اکر مارادون پول باشه نه؟ اکر امیجون اکر علی جون اکر علی جون رقم 4 یک همینجا که اکر علی جون یک با تو خونده اکر علی جون کدوم بود یک علی جون لا کس روش نیست اکر رقم یک چو اکو اگه کس رقم گیرست رقم یک چو هم تشریح نار اکر علی جون است اکو رقم یک چو اکو رقم گیر باشه مرحمه رقم یک چو شریح نار ادیب جون مدگی ادیب جون تمام اکر ادیب جون رقم یک چو هم تو اکر علی جون خفاگم نیومد میریم اکر علی جون پولش همه اومده کارتشو بومتی اکر علی جون 1000 دور شریح نار میریم درشی اکر ادیب جون رقم یک چو رقم اکر جون میریم اکر ادیب جون رقم 4 رقم یک میریم درشی اکر جون رقم که بوزا سان اکر مالاجون 600 رو بیگم اکر مجاهد او نمونه میریم اکر مدرو شه پلنگو بوزا سر میکنه اکر ادیب جون رقم میکنیم اکر مالات پیش تو بگم اکر دلیجون دو راف اکر ادیب جون رقم میکنیم شینا اکر ادیب همینجا اکر ادیب اکر ادیب جون همینجا اکر ادیب میگیره رقم 4 شینا او اکر میگیره پولش پافته اما اکر 600 پارتی 400 گرم شینا بریم اکر 600 پارتی 400 گرم شینا بوزا سر میکنیم اکر مجاهد همینجا شینا بریم کارتر از سر میکشیم شیرین نار پیش ابروان دوباره از اگه رقم سه میریم سوی بچه ها نامونه گم هم اکساق شما شیرین نار تمام اکر جون بوزا سر میکنیم او میگه میریم هم اکر فایده هم همینجا بودن جواب نیست تمام میریم اکر فایده هم اکساق شما شیرین نار زنده و سربلند خونه باش او میگه من درشی گل دعا تا کنیم کفان سر کنیم گل بالای بون توجه کفان دوست کنیم اکساق شما اکر سنجوق شما شیرین اکر رقم خونه صبر میکنه شیر پلنگو میشم میجنگیم اکر سنجوق دعا چپمنس شیرین اکر عبدول اکر ادیب جون 400 و 41 اکر فایز 1300 اکر مجاهد او اکر ملت 600 بیگل همه در برد باشه پلنگو میریم درس رقم 3 اکر سعید شما شیرین رقم 3 10 4 22 5 20 6 27 21 1 22 2 21 اوکی تمام اکر جون
22 شیپالانگو وارم بدون 300 روبلی. ولی شیپالانگو وارم بدون 300 روبلی شروع نه. کوی براتون رقم کسان سر جیراتیلیو. یک چوره ادامه برای که هر سگ ادامه. میریم. اکای موجود رقمی 5-6 میریم. اکای موجود رقم 5-6 گاب شیپالانگ میریم. اکای مالا 2 هاف. اکای مالا رقمی 2 رقمی هاف. میریم 3 خولی مو شیپالانگو. اکای فایز رقمی 3 دوارم بدون شیرنار. میریم دارشی. اکای فایز بیتا 3 وارا گاب نیست. اکا جون فایز 3 وارا ویدیوش 1800 رو شیرنار کدام مثل او شوا هم اکساق شوان شیپالانگو. زنده و شیرنار چون نشون رقم 5 میریم هم اکساق شوان 1800 رو او شوا او میگیم شیپالانگو. شیرنار او میگیم میریم دارشی. اکای سعید شیپالانگ خوش آمده. اکا خوش آمدی. ما با شما میفهمیم هم طرفا هم روحان هم جسمان شیرنار. او میگه میره شیپالانگو گلا دو تا کلم که فقط ساک هدی انا ها اکای موجود 1000 تا پل اکای موجود در آمد. او میگه شما در کجا ما از زنده و سربالا و شکو. او میگه میره دارشی. شیپالانگو چون شده در خیلی فهمی کدام 1800 اون شما. او زنده و شکجانه ما میریم. اکای موجودی 5-6 1400 گرم شیرنار. اکای دو اکای مالا اوشیم. اکای فایز 1000 دیگر دونه شیرنار. هم در بود بولی هم در پیش های شیپالانگو. اکای موجود آمد اکا جون. اکای موجود ها هم در بود بولی کدام مثل شیپالانگو 1800 رو شامه و اکای 5 20 6 او 3 کرول او شاکای موجودی شاکای موجود افکرمان رقمی 7 10 با 3 توز نبوره خانه میمونه رقم 1 22 بودایی 2 21 بودای 3 21 بودای 4 شیپالانگو خاکی کمی 20 بودای بور رقم 6 او شاکای موجودی برین دار شیپالانگو رقمی 7 اکای مالا پافتو شینا هم اکساق شما شورینا هم اکساق شمانی گلا دا او تا کلین کپون سار کلین میرین دارشی. او شمانی اکای موجودی دا پافتور تمام اکای مالاجور اکای کشینا اکای ادیبجون پافتور گرم بزن کجونو هم اکساق شما شیپالانگو از زنده و سربلند خونابو دوشیم. نرد کن بیلمی میریم جنگین دار شیرینا او شاکر او شاکر دل لبولای بان توتاونه دوستان گونه کمه دارشی رقمی 7 همه در بود بوری 6 با 3 کرول میونشکری کرد شیپالانگو 6 با 3 کرول میونشکری کرد میریم دارشی. اکای ادیب شیپالانگ 200 دیگر دونا. اکای فایز 900 دیگر دونا. اکای موجودی 2000 دیگر دونا اکا جون. اکای مالا رکتن که میکفونیم هم اکساق شما شیرنا زنده و سربلند و خانابه باشن توی در این خونه مبارک شو او میگه میریم دارشی 1000 دیگر 900 دیگر اکای فایز 1400 شکر فرجام میخواد شیرنا انا داوره 300 روبلا یا خود 400 میشه بود دین خود میره 500 میشه جو تو گلا که فرجو به اکای مالا جو اکتر که میکنیم اکای مالا 400 پافت 200 روبلا دیگه شما شیرنا به دارشی تمام اکجام لانی داوری باشیم. اکای مالا اومد شیرنا میرم اکای میها اکای مالا اکای میها اکای مالا 7 20 1 20 2 11 3 24 10 5 26 یک توز ما تمام او
акай муҷоҳид оша чӣ сураи вазмин хонда омад шена чӣ сураи вазмин хонда омад агар ака дисаду палака оша чашена намо шумо кор кунем майла ака муҷоҳидон берем дарши ҳаҳо мегабо чӣ сураи вазмин хондагӣ доромадаги шена оша чавака ҳама ака диҷо пахтошам шена ҳама аксар шумо шерина ҳама аксар шумо де оша ака мегем ба се каро зад ба се ту зад акиди то барбад се варета чака муҷоҳидон ё се дама мен далши дисаду палака дош ака муҷоҳид оша чава мема ака бо ҳамин раи ҳафт хурда шед некиён шерпаланго раи ҳафт хурда шед гап тамом акай абдулло акай абдик акай адибён о нома акай файз 800 акай муҷоҳид 2600 2000 акай мала оо мала ё ҷингила рақами ҳафт шерина 22 рақами 1 10 2 11 3 22 4 11 5 20 6 20 о акай хушбахтҷон шумо шена 22 22 ямегем акай хушбахтҷон шумо ҳон таховид бурда ки шерпаланҷо дига фарёд карда набуди шенал мерем вараши шерпаланго рақами 7 рақами 3 як мерем акай муҷоҳид рақами 56 акай муҷоҳид рақами 5 рақами 6 ина акай хушбахтҷон ҳамин хебу хони ака на шав минус гейм пас кам 1200 шенал дор акай хушбахтҷон пас кардум мондум 200 шенал мерем акои марадуро марҳамат рақами 124 акои рақами 124 соҳибош надурем пас шикакадем мерем далши акай хушбахт вара медори шеринал зинда бош акаҷон акай адиб вара медори шеринал 24 14 вара 14 ака 4 соҳибош медор акай хушбахтҷон акай адиб рақами 14 акай хушбахт дурабутум та шеринал акай хушбахтҷон дурабутуму 14 соҳибош гиртай мен дарши тамом ака рақами 2 яхта шеринал мен шерпаланго 7 нишона рақами 1 мен шеринал оша акада меда 1800 рубл шеринал ҳама аксар шумо дем зиндау сарбаланд боша шеринал гап тамом аз гап мекунем мен дарши ау мегем мен шерпаланго ау мегем зиндау сарбаланду хонаобод боша шеринал гилла боле трактор медаш мен шеринал ин акаҷон ду тақсим шукрем 7 нишона рақами 1 мен правильно акай адибҷон рақами шеринал буза давом метем мен дарши ау зинда бош ака мерем рақами 56 акай муҷоҳид 2000 рақами 4 акай адиб 14 аката акай хушбахт шерпаланд каза оша аввали шерпаланго акай хушбахт леҳсад гадона мен дарши акай адиб аждал мекунем парта микрофони шеринал оша кадода 1800 рубл гап тамом ҳоҷиво ҷамъ кардус ҳама каса хушон акаҳои ман ҳама каса шумо зиндаву сарбаланду хонаобод бошем нар тому шеру нар тӯи муборак дар ин хонадон ина ду се акай адибҷон куҷо шеринал оли акай адибҷон пул нама шеринал акай адибҷон чанд сум парча шеринал акай адибҷон чанд сум парча шеринал мери ҳаз безберема акана
او هم اقصاق شما ده میکفونمش اکی اکی ادیب چانسه پافتا کدیب اکی ادیب افلا پیشینا بریم اکی ادیب افلا پیش اکی ادیب اکی ادیب جون چانسه پافتا شینا اکی فایز اوکی نه از بنازی دو چان قطع رفتی ازو اکی ادیب جون هزار مگر 400 لیگا دونه شینا من درس بعد پس بعدگان اومده هو رفته اکی فایز اوکی تو اوکی میگه دیگه دو دان قطع رفته سر کاتی کدومش اوکی میگه 3 و 7 500 اوکی 3 و 7 500 اوکی بده گاب نیست 3 و 7 500 اوکی بده میریم اکی مالا اوکی بده دو 7 زنش رفته گیره میریم رقم یک همه بول بوری رقم یک 11 دو 7 رفته گاب نیست رقم 2 گاب نیست رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 5 رقم 5 22 6 رقم 6 22 7 رقم 7 11 22 یا میگیم شیر پرنگو بوی وراش دیگه بوی ورا شیرو نه ورا 900 روبلی ورا 900 روبلی آره ها وراش رقم 6 رقم 5 5 شما از 6 بریم در شکو ورا 900 ورا 900 شیر پرنگو ورا 900 روبلی ژیلاتلیا او کاسا کجونه ما وراش 900 روبلی کو هم کاسا خشون در کجونه صدقه 900 ورا کی میدونه شیرینال boşa pas کنی هر جا کدام میتونش میره با هم کسا شما کجونو او میگه شیرین او میگه من داشی او چندونو چور اکای فایز 800 رو داره بگیر تا انا اکای ادیب رقم 4 اکای فایز 800 رقم 3 بگیر مکا بریم دال شیر پلنگو اکای ادیب رو تمام میره شیر پلنگو او اکای خوشبخت نمیده دوباره 900 رو میشه بریم اکای فایز رقم 3 میریم دالشی رقم 1 2 7 سوی بوش رقم 1 2 7 سوی بوش میریم اکای برای برای میدون دگم کاز برای 900 روبل نداره اکای خوشبخت دارم میگم میریم اکای خوشبخت رقم 2 1 7 خوری موشه پلنگو رقم 1 7 اکای ادیجون خود 500 پاپ اکای خوشبخت خود او میشه اکای فرجون خود او میشه شینا میریم دالشی رقم 1 7 شیرونه 1 7 خوری اکای مالا رقم خانواده شیرینه میریم دالشی او هم اکساق شوشه پلنگو او به اکای فایز کرد گیرد تا شینا اکای فایز کرد اختاشه پلنگ هم اکساق شما نکو هم اکساق شما ده میریم رقم 1 هم همه اکای عدیب پیش اکای عدیب نیک پیشینا چی بود شینا 1 7 خولی موشیرو نه رقم 1 رقم 7 خوله شه پلنگو میریم دارشی شیرو نه رقم 7 رقم 1 خوله اکای عدیب آمده شینا اکای عدیب آمده شه پلنگ میری درشان اکساق شده شده هم اکساق شده اکا ادیجو هم نیک پیشینا شینا ای پر پارتوی نمود معلومه که در کانال هم بزرگ اگه پیش در کانال اکا ادیب نوی پیشینا نیک چی بود شیپران میرین
شروع 7 یا خولیش 5 شروع 6 میکشیم 7 یا خولیمون 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 1 2 3 4 5 6 من درسی اکای خوشبخت او اوش نشیلا اکای فایز او اوش دی اکای ادیب 2000 پارتیلر 2000 پارتی اپی ادیب چون همین پروانه اکای جامپ پارتی یا فکر اکای جیان نسا کدی بریم اکای فایز اوشتم اکای خوشبخت اوشتم اکای ادیب اکای ادیب 400 10400 میشه نه 10400 میشه 900 میشه 1500 میشه نه من درسی 1500 دیگه میمونه بریم اکای ادیب اکای جیانسی شی نخده میکافون شی پلنگو کدوم ده او شاشیرم 3600 بریم اکای ادیب همینجا یا او پاو که میکافون شیرو نه اکو 25 اوکی 500 بدای کاش بکشیم اکای ادیب همینجا یا او بگو میکافون شیرو نه اکای ادیب او میگه میکافون شیرو نه اکای خوشبخت همینجا اکای موجود همینجا اکای فایز همینجا اکای ادیب همینجا اکا او بریم اکای شاش اکای شاش 20 اکای دو اکای اکای خوشبخت 20 اکای سه 20 4 اکای 4 20 5 اکای 5 12 20 12 پری 20 правильно остальные картофель шелена вот и здесь пахам ба ту заҷибдеи акаҷону мери дарс як ҳиш кадро мерим панҷа ки медоши палангу акаҷону панҷа буд агар буду 1600 тахмин чанд чор кас шуда марда бӯишам 900 меша мерем дарши 5 пас акай муҷоҳид пас кардак мерем даршагани ау шаш нишон рақами ду мерем шерина ҳам аксар шуак ҳам аксар шумодаи ҳам аксар шак омадем рақам мегиру рақаму хӯра мешан шерпалангу ау гулла болу треза ин акоду тақсим кас аймон усма хуш миҷош бреза 2 3 4 6 2 3 4 6 2 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 мере давш ако маслиҳатҳо кардем мекафон шерина ҳозам диққат 2 6 5 окей ако тез ҳамон бози давом шуд факаҷону ҳамон одамои маслиҳаткам хеси ака ҷавоти кафон шерина акам хушбахт рақами 2 12 рақами 3 20 рақами 4 20 рақами 6 10 парид монд аз ҳали картҳо мерем и акаям парид яка парид мерем и яка монд ана ки шерпалангу 1800 километр шерина ҳеҷ ки надорад байни ҳар чун бикашон тақсим кунем мерем шерпалангу 1800 як ду чор вака як ҳафт хӯрия намешавад дурвардака акаи муҷоҳид мегӯяд ман шашави дурур мерем акаи адиб гап нафаҳмем шерина рақами 3 рақами 4 мерем дарши акаи муҷоҳид рақами 6 дурварда
بریم اکای خوشبخت رقم نمیداری 5 هم دیگه دروازه داشت فقط دیگه خالی میدون تموم. بریم تموم. اکای عادی همینه که پیشتر چی بشه نه بخدا در آدم گندم اونا پول پارتوی. بریم اگر یه آدم دارم اکای خوشبخت ندارم شینا. بریم دارشی سه نشون از چون بمگنی. او اکای اونجا خیلی تو خدا حضور حساب دارم آدم ها درگیر. اکای خوشبخت تو درگیر گیر تو اکای خوشبخت جون شیر نه راکت میگم 1800 روبل. بریم دارشی 5 خولیای 7 خولیای. بریم دارشی او اکای خوشبخت جون 1800 راکت میشه نه. نه کار مورد مزدوره که پیش کنه اوکی. اکای خوشبخت جون راکت که میکنه شپالاگو اکای خوشبخت جون پولش بیا راکت میکشه. ها الان پول کی اومد راکت کشکی تایره. اومد اکای خوشبخت میرم رقمی 4 4 6 3 2 4 6 3 2 4 6 3 2 1 2 3 4 5 6 7 8 9. بریم اکای مجاهی ده صدر دنیا اکای خوشبخت آقا میشه وی شپالاگو 1600 جمعی 1600 6300 قدم از اوش شوا او میگه بریم دو خط کی میره چور میخوره میره شپالاگو مسافت که رقم 4 میکفون اکای دو خط کی میره 2 6 500 6300 خود برین اگه 2000 برین یکیم 1000 برین خیلی نباشم ما قبل کو جواب شکل شپالاگو میکفون رقم اکای اوکی گفتم بریم همه در برد بوری اکای علی جون کجاش شیدن بچه بریم رقم 4 همه در برد بوری شپالاگو رقم 4 22 رقم 6 20 رقم 7 رقم 2 10 رقم 3 20 او شاوگه شپالاگو بور رقم 4 از تانی کارتون اینجا با 22 اکا زد من درش رقم 5 اکای عدیب جون او شاو شیری نار بره درشی او میگیم او شاو اکا عدیب بنا 6000 اکا علی جون خوشحال اکا علی جون همینجا شینا رو بره رقم خودشو بتون تا شینا 6 توفا گاب نیست شد چرخه شد 6300 بود 1500 بود شرخه جون 6300 جمعی 1500 7800 اکا اکا علی جون 7800 شینا بره دارشی اکای علی جون همینجا اکا علی جون آب شهاب 7800 کارتا در وجود دارون این سوکتو خرم بگیم اوز به مینوس کارتا در کم بیم رقم 5 تمام اکا بنایز رکتا میکاکا در این نمروز بیربان کرد ایو میگه منی دارشی اکا 7800 باشه 7000 تاروی کنید کارتا در وجود دارون 600 رو دیگر دون اکا بریم اکای فایز رقم 3 خولیمون اکا مجایی 6 خولی 5 خولیمون میمون اکا جون 100 رو دیگر اکای مالا 70 اکای مالا برو خموش باش تو بریم اکای علی جون همونجا اکای علی جون بریم اکای عبدول اکای ادیب جون اکای ادیب رقمی 4 رقمی 1 اکای 600 7000 تا رو بکنم بریم دارشی اکای مجاهید رقمی 6 100 روبل دیگر بریم دارشی اکای علی جون رقمی 2 7 5 3 2 7 5 3 خوله کدوم شو اکای علی جون ولی برو خموش خودش تو او
Akay Jun 2-7-5 خولش شیرنا. Akay Malajon خوشان شیرنا. Akay Jun زنده و سربلند و شک. Akay خوشبخت. Akay میگه Akay خوشبخت. Akay Jun را کامو خولش شدن. Akay علی جون ایفیا پیش شیرنا. همیشه. Akay علی جون رقم 5 رقم 3 میریم. 5 3 را گرفتن. 6 گرفتن. 2-7 خودمون. شیر پلنگو Akay موجود 7 تابیگ میگه میریم. Akay موجود 7 او میشه خالوش. Dagom kasmışa durabilir şey falan ne hoşuma vereyim. Akay adil davasab ne dagom çi xal broy kada kadar roy mekuşena verim darşi. Akay alijon 1000 şişerinden 800 brigad ona darşi. Akay mujoy o Akay alijon 800 ya gayr 7000. Ben darşi rakam 5. Hama da bud broy rakam 5. Bisyak. Rakam 6. 22. Rakam 7. 22. Rakam 7. Da. Rakam 2. Da. Rakam 3. 20. Rakam 4. 21. 22. میام بالاش شیر پلنگو 300 روبل شیرین رقمی 7 بریم. همه دا پول گل شیر پلنگو رقمی 7 بالا بریم. بالا 300. 6 7 برکه. اکاجونو بالا میدون شیر پلنگو 300 روبل شیرین. اکو بالا میدون هیچ کنه رقم شما میتونه شیرین. اکا جون 35. اکا جون 4 یک اختا شیرین. اکا جون 35 اکا ادی خوندم. اکا جون رقم 3 و رقم 5. داورا پاس. Akay Adib آخر 65 نمره اختار که دعوت سرنویسی میرم دارشی. Akay علی جون هیچ کنه داشت پلان بدون تا یاد Akay بودن در بازی پراسو بودن بردن که شیر نه. Akay علی جون هیچ کنه داشت که بدون تا یاد Akay بودن بازی پراسو بریم. او همه کسا شماده همه Akay علی جون جواب شیر نه. نوشیگی Akay علی جون میفته. Akay خوشبخت برام داشته نه. یک دو 4 خوله. Akay خوشبخت دوباره خوله پاس کن. نه اگر بنویس Akay جون نیومده اگر اخروزی. یا Akay علی جون Akay خوشبخت 1 2 4 خوله کدومش میگی شیر نه رقم 1 2 4 خوله. Akay علی جون بدون شیر نه 2 4 گاب نیست میرین دارشی 2 4 کوشه یک خولیمون 300 یک کدوم شیر نه رو خیلی بنویس کدوم روی کمک جو میدونم ایتا نه رو ببینم بریم 35 تمام 35 همه گیریم. Akay خوشبخت جون 300 600 رقم میکنیم. هفت بریم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 1 2 3 Akay علی جون 200 روبل دیگر نمونه میریم. Akay خوشبخت 600 پارتوین. Akay ادیب شیپان نمره تا روی که Akay جون نمره کارت روی که ما بگیریم پارتو شینا. Akay خوشبخت تا پولش اومد او میشیم میریم. Akay خوشبخت جون اوشتیم. رقمی
دو چورم من دارش آوشتیم او مالکلیون خدا مثلا 1500 آشام کپونوشو شیرینا او میگه میریم رقمی 7 20 1 10 2 رقمی 7 20 رقمی 3 2 10 رقمی 3 11 رقمی 4 رقمی خوشبخت 12 رقمی 5 رقمی علی جون 21 رقمی 6 رقمی 11 او خیلی بگو رقمی 4 بگو رقمی 5 رقمی علی جون اوشا 21 زد 20 توکلی اوشا رقمی دارشی اصلا کافی اجاب دهی رقمی 1 رقمی انا 6 من شیرینا اکای مجوجون پافتو شیرینا 6 پافتو اکای خوشبخت رقمی 2 دبوزی پراسوی خوله میگی شیرینا اکای خوشبخت جون کارت هست رقمی 2 خوله رقمی 2 اکای خوشبخت جون رقمی 2 خوله شیرینا بتو تاکجون بجنگی تمام اکای علی جون رقم 4 اختا دبوزی پراسوی اکای عدی بنا 7000 شیرینا براف اکای عدی بانوم رستم برامی خاکا من دارشی او اکای عدی تو پیش دارن کانال بازی کنه نبود شیرینا اکای جیان نسی اکای مردا گل شیرینا اکای جیان نسی şey falan oğlum میبینید نه برای کی پول پارتر هم اکای جیان بانو من پدو میدونم هم بودا نه دارش او هم اکثر شما دیگه اگر نه باشه که شما شیرینا باور که اول و آخر نشه شیرینا من دارش بگاهی بود که بگاهی بود که گرم بیتی ولی که جمعیم اول اکای ابد روز و شیرینا مثلا اکای دیجون 400 دیگر نونا اکای مجاهد 200 پافت او میشه اکای علی جون 200 داشتی 1500 نونا اکای خوشبخت شیر پلان اکای خوشبخت رقمی 2 اکای خوشبخت 300 پالن دیگر من دارش اکای خوشبخت اومد اکای مجاهد اون شیرینا میکنم الحمدلله همه برد بوری رقمی 6 اکای مجاهد 6 11 7 10 اکای مجاهد سرود ام توکسو تحصیل کسا چی رقم 1 10 زنجبیل تیز بازش که زنجبیل تیز که رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 21 او میگم بو رقمی 2 اوشا شیر پلانگ میگم من داشت رقمی 3 گل دا بوله رضا کس همون اصلا خوش میجوش برزه او زنده و سربلند و خانواده و شیرینا تمام اکای مجوجون پافتو کلاش میکشینا دو دار رقمی 3 اکای خوشبخت اوشا او میگه من شیر پلانگو هم اکثر شده اکادمی من زنده و سربلند گل دا بوله رضا کس همون نوز کنه خوش میجوش برزه او بریم رقمی 3 همه برد بوری شیرینا همه برد بوری خانون بریم دالچی اکای ادیب 200 اکای مجاهد رکتا اکای علی جون 1300 اکای خوشبخت شیطان انانوتا 700 روبل دیگر من دالچی او میگیم اکای انها اکای مجاهد پولش اومد اکای مجاهد 800 پاورش 600 روبل دیگر دونا من دالچی اکای مجاهد اومد جون اومد اکای جون میکنشا رفتن دارش او میگه رقمی 3 همه برد گوش شیرینا رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20
رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 22 22 یا میگیریم شیر پلنگو برام بدونیم برای 300 روبلی شیرینار در اکادیو صفحه میگیم من دالشی برام بدونیم شیرینار برای رقم 5 رقم 6 من دالشی اکای خوشبخت دارم میگم بدونم میریم اکای خوشبخت رقم 2 میریم او اکای انا ادیبیون رقم 1 4 میریم اکای ادیب رقم 1 رقم 4 من دالشی او میریم شیر پلنگو میریم دالش اکادیون ما میریم دالش بولش میشی اکای علی جان رقم 3 اکای علی جان رقم 3 هم مدام بود بوری اکای مجای شاشانه دور اکای مجای شاشان دور واده میریم دالشی هم اکسا خوش اومده اکای مجای رقم 6 میریم شیر پلنگو 5 شونه رقم 6 میریم کاس مثلا او شاه 1800 اکای ادیجان با ابرانا رقم که گفتیم دیگه 400 دیگه شیر نه میرسه میریم دالشی زنده و شکر ما ها اکسا خوش اومده گل لبولای ترزا کس سایمون اسم خوش می جوش برز او میگم دالشی زنده و سربلند خونابال شیرین زنده و سربلند خونابال شکر 400 او پاسا می دالشی ویراکو رقم 6 همه بود بوری 1800 او شاه کدام میزنه آنها کو تقدیری که آمد میکنه در اینجا معینش بکنیم رقم 2 اکای خوشبخت 400 دیگر اکای ادب اکای ادیب او میشیم رقم 3 اکای علی جان 1000 دیگر دونا رقم 6 اکای مجاهد 300 روبل دیگر دونا میره دالشی میره دالشی اکای ادیب اومد شیرینار او زنده و شما کفانون او کاش رقم 6 20 رقم 7 او سه موقع رقم 1 11 رقم 2 میبینی 3 کارو میبونه 20 رقم 3 10 رقم 4 رقم 3 11 رقم 4 20 5 20 او اکا امین گفت اگر او شاک رقم 1 میریم او میگه شیرین او میگه هم کسخشون شیرین از زنده و سربالا و شما دارچی پاس اکا ادیجون اکتا پاس اکا ادیجون شیرین اکا جون خوش اومدی زنده و سربالا و شکا جون میرین دارچی شیرین رقم 1 4 خولیمو او میگه میره شیر پلنگو رقم 1 4 خولی زنده و شکا جون 1000 آقا بودی کردی میرین دارچی اکادون رقم 1 4 خولی و شیرین 7 رقم 1 میریم شیر پلنگو رقم 1 رقم 4 خولیمون رقم 1 رقم 4 خولیمون برین دار شیرین شیرین رقم 1 رقم 4 خوله شیر پلنگو او اکادون رقم 1 رقم 4 خوله شیرین بریم اکای ادیجون خوش آمد اکای مجایی شیر پلنگ
302 шакалон картада 2100 грамм картада бузӣ. Акаи Алиҷон Шерпаланг 800 рубли дигар. Акаи Хушбахш Шерпаланг 300 рубли дигар. Мере дарши. Ако чо ҳамин канал теса одамош ҳолиш иса. Хатоги мо дар чист? Ау. Акаи Бахар рақам 1-4 холааш шер намегирад акаҷон? Чорагирта. Мерем. Акаи Бахар рақам 4 ахир мерем дарши. Акаи Бахар рақами 4. Акаҷон рақам бозе сар шена. Прасо боша. Прасо ака прасо шена мерем дарши. Ау мегам ка прасо шена. Ау мегем Шерпаланго ау мегем. Гила да о та кадем ка хона сар кадем. Акаҷон рақам ка бозе сар мекашед шена. Ака 300 парса 200 гаш кунам мерем дарши. Мерем дарши. Ау. Мерем дарши. Акаи Бахар 300 рубли акаҷон. Мемонад 200 рубли дигар. Мерем дарши. Ау акаҷон аго касбоша рақами каме тена боша хай мо мегем мерем то одам шуданам. Ҳадду ки хотгӯем ки чӣ мешавад? Рақами 1 11, рақами 2 12, рақами 3 22, рақами 4 10, 5 21, 6 27 10. Бу рақами 3 о шавган рақами 4. Ау меган шери на. Анаҳа. Ҳама касахшон Шерпалангу. Як таом ҳоҷибо ҷан кар шерина, ҳоҷибо ҷан кар акаҷоно. Мерем дарш шерина, мерем дарш бош меши. Ау меган шерина ҳама касахшон ако. Зинда бош акаҷони ман, зинда ва сарбаланд бошед, мерем дарши. Мерем рақами 4. Акаҷон рақами 1 холаи шерина, ягон каса рақами Шерпалангу. Ау рақами 1 холаи шерина, рақами ягон холаи Шерпалангу. Акаҷон рақами 1 холаи шерина. Мерем рақами 4. Акаи Бахар 100, акаи Муҷоҳид 1700, акаи Алиҷон 1200, акаи Хушбахш 200 дигар. Рақами 1 холаи шерина мерем дарш аго касбоша метеша. Рақами 4 20 5 31 6 10 7 10 1 20 2 21 3 ау 12. бу рақами 5 о шавган рақами 6. Ау мегем акаҷоно ҳам аксаршон шерина, рақами 1 холаи шерина. Акаҷонои ман рақами 1 холаи Шерпалангу, рақами 1 холия. зинда бош акаҷоно, рақами 1 холаи шерина.
گلا داو تا کنه رقم کلاشو تا کنه او میگه من دارشی ای زنده و سربالا و شکلنو هم اکثر شما دین گل دا بوله بون توتاونی دوستان گمتی انا هم اکثر خیلی پالانگا رقم شش بریم اکای بخا او اکای مجوید 1500 اکای علی جان 1600 اکای خوشبخت جان 100 من دارچی او گل دا بوله تریده رقم شش میکشون چیزی بریزه رقم 6 31 میختار 7 21 میختار 1 21 میختار 2 20 3 20 4 11 5 20 او بو رقمی 6 او شاکنی رقمی 7 اکای بخا پفتای شینار بریم اکادون رقم یک خوله شیرین که رقمگی نیست شیرین او میره درس اکای بخا پفتای شینار چور پاس گال اکای بخا جون شون شینار زنده سربارم اکو رقم یک چتیری بون پستویک اکو رقم یک چور خوله شینار رقم یک چور خوله او اکای علی جون شد اون اکتت شینار اکای خوشبخت جون دو چور که گاب نیست اکای خوشبخت دو چور شد اکتن که شینار یک خولیمونو یک شیرپانگو یک کشمه کشیده هیچ کنگه ای کن شیرپانگو دا در 6 کارتون کنیم 500 روبلی شده شده و اکای مجوی شیرپانگ 2900 اکای دو 1400 اکای خوشبخت سال دیگه احتمال هستی تا پاک میشود الله بودن بهتره او او اکورا رقم یک شیرپانگو خوراک اجا او تشین اکای خوشبخت جون اکتر که کفونی در رقم میشود اکای علی جون چه گیم شیرنا اکای علی جون اکای خوشبخت جون چه گیم شیرنا tamam اکای خوشبخت رقم یک رقم چور رقم که شیرنا یک دو چور اکای ساعت دو بلول دو سال گه پر شیرنا او گلا دا او تا کنی کفون ساکن شیرنا هم اکساق شون شیرپانگو هم اکساق شون که جانب زنده و سربارم شکو او میگیم میل دالشی او میگیم اکو میدونه اولا خجم میشینا او ملکه خوشبخت جون شیرنا او ملکه جون 800 پارس شیرنا اگر رقم سخم تا 600 روبل دیگر سه رقم دو شیرنا میل دالش
اکه خوشبخت موضوع خود بگذارم. نره رقم 7 10 رقم 1 11 رقم 2 21 رقم 3 نقطه سر چندی خوری رقم 3 10 رقم 4 خوره تا جون 21 رقم کی باشه خوره بشه رقم 5 کاروچی 11 رقم 6 20 21 21 اینا میگیریم ورم بدون صدی شیر پالانگو ورم بدون صدی رقم نقطه دوباره خوره بشه بدرو بریم ورش رقم 2 رقم 4 بریم رقم اونجای 6 میگم بریم رقم اونجای 6 اکو 3 5 1 7 خوریم اکه خوشبخت رقم 1 اکه 23 رقم شد بدرو اکه خوشبخت رقم 1 بریم 3 5 اکه علی جون رقم تا اکه علی جون 3 5 اکه علی جون 3 5 بریم 7 خوریم تمام اکه اونجای 7 اکه اونجای 6 7 همه پولش 1800 آشار کده میزنم او مگه من دار چی زنده و سربالان شدن همه کسا شما دو نشان هستی بریم او مگه من شدن همه کسا شما کده ما گل دوال تا کنیم که خونخون تا کنیم بره دار چی زنده و شکر جنو او مگه بریم برم رقم 3 1800 آشار زنده و شکر بریم اکه مجایی چه پلان 2000 انا اینجا اکه مجایی چند دارم ها 1900 اکه مجایی 1900 شدن تا 1000 انا 300 رو دیگر میره دارشی رقم 1 اکه خوشبخت جون 300 رو دیگر اکه علی جون 800 رو دیگر میره دارشی مکه خوشه پلنگو همه دا برد بوری شرینا همه دا برد بوری من رقم 3 گل دا او تا کدیم رقم 3 را که فوندانش سا کرد شرینا او مگه میریم رقم 3 20 4 22 5 21 6 20 7 10 1 22 2 20 22 ورم نقصدی شد بریم یکم کسبه دوره ورم نقصدی اکه علی جون 800 دوری خدد اکه مجاید 1300 دوری هر چه اگه دام نه دوره متر میره و اکه علی جون 3 میره دارشی ورم شیشه پلنگو رقم 1 رقم 4 نشون دادن و پای میریم اکه علی جون 3 اکه مجاید 6 میریم 7 2 5 خولی موند و دامه بیرون اگه خداشه 7 2 5 خوله که خدا بگم 3 بود دیگه 3 خداشه 7 2 5 خوله بریم اکه علی جو خواهد ساعت بپرسن که اونجا جو پول داری نه پرسن شد من دارشی اکه علی جو به تماشا که شنید چوی شنا میشه برایش کن بریم او میگه شیپارانگو هم اکسخ شما دین اکه خوشبخت او میگه
زنده باش اکجون ما، زنده باش شیپرانگو. هم اکساش کردیم. او گلاد او تا کده کفون تا کده می دارشی. زنده و سربلند باشه اکجون ما، زنده و سربلند خانابود بشین. شش بریم. یک شش پنج چهارشون پنج خورده شش. یک دو خورده سه چهار. یک دو سه چهار پنج شش هفت هشت نه. میره دارشی. اکا الجون هزار پارتی. اکا الجون هزار دو ماشین. اکا الجون هزار پارتی. 900 ماشین. 800 اکای انما اکای مجاهد 400 روبل دیگه 3200 او شما کدوم از شیپرانگو بکفونید. 1800 جامی 3200 بریم میکفون شیپرانگو رقمش 4 هم در بود دوری هم در پیش روی او میگیم او شاباره رقم 6 10 اکن نقطه ساخوز بعد برام معلوم شده رقم 1 32 3 11 4 20 او چطور اکن خوشبخت خوش شوا میره دارشی از سالی کارتو والا میره دارشی رقم 2 او میگیم گلا دا او تا که کفون تا که شده ها اکثر شما که نو او چه شما پشت اون دیگه چوندا گزید بعد میگم تموم شده ها او گروه پارتی یک دو چهار پافتوز اگر اخری دستا ساخر اخری خوله شه نه صبر میکنه شاشره دار او میگه من دارشی او اگر خوشبختی از کار داره چی شه نه هفت پاس اگر نقطه ساخر اخری هفت میگیره کجا نقطه ساخر اخری هفت میگیره که اوه روز بگوز استراحت که میره دارشی رقم 2 نقطه ساخر رقم 7 میگیره که چاکوتو سارا آبا چه کوپی که شما نکنه که ورودی گفتی ابیوم میزنم بریم اکای مجاهد شیپران اکای نقطه ساخر میگی شیر رقم 7 فقط میگفتی خولید کنه شیر نه بریم اکای مجاهد 300 گرم 7 پاس کردی اکای علی جون 700 گردون اکای خوشبخت 300 دوشی 3200 روبل گردونه او میره دارشی نگیری اکا آخر که نقطه ساخر نگیریم میره خیر رقم 2 7 بخون میگیریم رقم 2 21 3 20 4 20 5 20 6 22 7 20 1 11 bu رقم 6 اوشا اکای مجاهد مردای من 7 گفته که مجاهد منم بگی مجاهد منم بگی سه من نگفته رقم 7 اکای مجاهد همین 7 میگه که مجاهد من تنها من زمان با 6 دباوید که میگه من درسی رقم 6 میشه شروع اوشا ای وا کارت توی سوپ پارتی مثل وقتی موز میکنم او اون اکای نقطه سرخر بخواه توی سوپ پارتی من دارشی او میگه زیده و سربران و شده نه سیم دو برو پجر لوال سیم دو برو پجر میگه رقمی 7
نوک نیم بله تمام اکجون شده نبود رو اکل اکم هفته میگیرن که بود رو بریم اکل مجایی شی پلان 800 رو دیگر دونا بریم دارچی بریم اکل علی جون اکل 5 شی پلان 500 دیگر دونا اکل خوش وقت 10900 دیگر دونا نقطه سرخط همجا نقطه سرخط بیو باشه پلا پاس هم درو بریم نقطه سرخط او добрый день چند خوله رقمی 7 خوله اکل نقطه سرخط بگیش اکل 7 خوله شی پلان بگیش اکل جون اکل نقطه سرخط رقمی 7 شدیدن میمونتن 400 رو دیگر من دارسی 4 7 اختر شده رقمی 7 خدمت شیم 400 یاد کارتن دبوزی رقم 7 شده رقمی 7 21 دود رقمی 1 12 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 22 رقمی 6 20 او بو رقمی 5 او شاکمی من دارس رقمی 6 گلد دا او تا کنین کفون کفون تا کنین گل دا بولو ترزا کس همون نوسون خوش می جوش برزا او مگه من دارچی زنده و سربلند فون آباد و شیشه پلانگو هم اکساق شما دید اکی راسیا سلام علیکم اکی راسیا شما شینا سوزی خوبه کجا سلام شد سوز فیجا منات زنده و شما دید او مگه هم اکساق شما شیشه پلانگو هم اکساق شما دید البته کمناموش دیدیم که شیشه پلانگو کجاش دیدیم بریم کمناموش دیدیم بمیشتیم بوزینگارو بمیشتیم کم کانال خبر کنیم بریم اکی نقطه سرخط 300 گرم جون اکی مجوید 700 دیگر اکی میلیون 900 دیگر اکی خوشبخت 2600 روبل دیگر اکی خوشبخت نه او اکی خوشبخت جون او مگر اکی 5 جان کنه چیزی بود اکی جون اکی 5 20 6 اکی 6 11 7 اکی 7 11 1 اکی 1 12 2 اکی 2 21 3 اکی 3 20 4 اکی 4 20 او مگه میریم 20 20 20 11 او شواکدون من رقمی 3 هم اکساق شما شیرونه هم اکساق شما دی گلا دا او تا کردن کفون کفون سار کرد گلا دا او تا کردن کفون کفون سار کرد شیرونه گلا بولی بول توتان دوستان گونه کنید گلا دا او تا کردن کفون کفون سار کرد شیرونه میریم زنده و سربلند باشین زنده و سربلند خانه آباد توی در این خانه مبارک شود انا ها زنده و سربلند باشه شیپلنگو زنده و سربلند خانه آباد باشه انا اون میگه میری درسی زره جونونه زره جونونه اونارو میگه درسی رقم 3 میریم زنده و سربلند خانه آباد باشه میریم اکی نقطه سرخط 200 دیگر دونا اکی مجاهید شیپلند انا 600 روبل دیگر دونا اکی علی جون 1900 700 میلیون فکر کنم زده میریم 700 دیگر مخجون اکی خوشبخت جون 3000 2600 2900 دیگر دونا میریم درسی اکی خوشبخت جون 2900 گل دا بولوی لدا ترینکای شما کک شد ترینکای شما کک ندا زنده باش اکی های جوبو رقمی 3 20 رقمی 4 نرینده 11 رقمی 5 هم اکساق شما شده 20 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 20 شیپلنگو آنها آنهو 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم ورم بدونیم 300 روبلی
Tamam akay من یه از گل در بالای لده تریکه شما کار نده این اکا من موز بسیار نشون شیراز دادیم زور اکا یعنی شیر لبرگدی لبرگدی لیو بگیم اکای خوشبختان دو چور می ولی رقم شاش رقم یک اکای خوشبخت رقم دو چور بین دارشی اکای نقطه سرخط رقم هفت دو شینا اینا اکای جون 35 اکای جون 35 بین دارشی اکای جون 35 بین دارشی رقم هفت خودمون رقم هفت اکای نقطه سرخط رقم هفت شینا همه دور رقم اینا گل در بالای لده تریکش مون کار ندارم این اکا udali çıkıyor zaten sayıyorum. Yine nereden sen gıl da böyle lada trinkeş bu kakmada yine ha. Gıl da böyle lada trinkeş bu kakmada şey falan ben dersin. Au. Rakam ya folimon. O şaşırına o şava. Rakam ya şey falan bu böyle rakam ya şeyine. Akar nokta sarkat cevap mı şeyine. Şey falan yok kanka cevap et. Şaş şöyle haf falan ayak böyle. Hazır pansa o şaşırına. زنده باشم آخر کجام وقت کنه تو آخر کجام کشی تشه نه آخر کجام اونجا بالا کنه من میگی تشه نه آخر کجام اونجا کارتای کشین دارم دو سابقه نشه نه ولی دو چو اکر خوشبخت 1300 دیگر دونه شیرنر من داشتی اکر علیجو رقمیز 5 سری اکر 100 روبل دیگر دونه آخر اکر نقطه سرخط شیر پلان بالا کنه میگه اکر کارتای کشیدگی موجی میره میکفم رقم یک همه برد بوری رقم یک 21 رقم 2 10 رقم 3 او 3 تمور kapak رقم 4 22 دار رقم 5 ای بچه 20 رقم 6 شنو سوت 10 تمام بود اکر 200 رو داری خرید خودمی اگر زدی خرید خوب نزدی اگر یک اوشتی خرید مینوش میکنیم با پارتی بازی میکنیم بعد وقت میگه که میگه پروبلم نداشته نه یعنی دارش او میگه رقم 3 رقم 4 میریم او شبکه علی جان خیلی وقتا آخه اون میگه شی فلان جان او گویا کانال سوش در شی فلان ایست آدماش کام چیز است او گویا او میگه شی فلان او میگه شیره نه او میگه او میگه ابزار او کانال او او میگه من درش فلان گو زنده باشه رقم شما میشه نه همتون دا برد بوری اومد موفقیت میگه میرین درشی انا که اکای خوشبختون 2300 شیرنر بریم اکای انا اکای خوشبختون 2300 شیرنر میومد تکجون 2100 رو دیگر اکای خوشبختون اکای علی جون شیرپلان انا میموند شیرنر 1400 رو دیگر اکجون رقم 6 اکای مجاهد 500 رو دیگر اکجون اکای سر نقطه سرخط 100 رو دیگر بریم درشی اون میگه شیرپلانگاه رقم 4 22 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 او اکل خوشبخت زچم گندگی رقم 3 10
بو رقمی دو اکای خوشبخت زچن گندگی تک نیزلتی رقمی اون میگه میری اوش اکای خوشبخت اوش شیرنات اکا جنوی من اوش تون شود گلا داوتا کردیم جنوی لوا کشیدنش سا کردیم میریم درشی زنده و سربالان شده ها اکساق شما اکلو هم اکساق شما دید میریم درشی بولش میشی میریم درشی بولشی میشه زنده و سربالان خانه آباد باشی شیرین زنده و سربالان خانه آباد سربالان آباد باشی میرین درشی اوه اکای نقطه آشدیم اکای مجاهید شیپران 400 گردمون اکای علی جان میون اشکا سمک علی جان 1200 گردمون اکای خوشبخت میون اشکا نینا دا 1400 گردمون میرین درشی اوه مگه میرین رقمی 3 20 رقمی 4 22 5 21 6 10 7 20 1 20 2 خاکی خنک بو رقمی 4 اکای اوش 4 زچم گندگی اکای خوشبخت زچم گندگی زچم تاکس دلت زچم انا ها خزای نرمال دنگ نرمال افات نرمال نگاتو ما رنگ همون بخدور سگام میده بو عمل خود میده اون شد مردم نمیرسه امر نمیرسه زاشسای حداقل زبون شما یادم میگیریم یعنی زبون شما یادم میگیره هیچ خرید زبونی که ما هیچ نگیریم سه کاغذ نادا تاک همین چیکار هم پا زبون شما یاد میگیریم همین زبون روسی را مردا که نمیدونم خشیر شیر نمیدونم توجیه که مثلا برای از اون با اکسنت گام میزنم بریم اکای نقطه خط اکای نقطه خط صد پرشنا اکای مجوی شیپران 400 و 300 گرم شیرنار بریم انا اکای علی جان شیپران 1000 دیگر شیپران اکای خوشبخت 2700 رو دیگر 2400 میرن درس اکای علی جان تختم رسیدن شیرنار اکای 5 20 اکای 6 22 اکای 7 20 اکای 1 11 اکای 2 21 اکای 3 20 اکای 4 20 بو اکای 6 او شاکای نقطه آخر اخرات شیرنار پاس میشن او اکادو پاس میکنه شیرنار پلو تاوش رو یک کارتاگی تفکر دیر میبرد لکه تا با اومده اکا با رقم شیرنار بوده واتساپ نه رقم شیر پلنجو یعنی اکای انا رقمی ها خولی مو شیرنار نمبر 3 پوستوی نمبر 3 پوستوی شیرنار نمبر 3 پوستوی نمبر 3 پوستوی همین با رقم که موجود باشه رقم 7 همه رقمی 7 همه گیر رقم که موجود باشه یه همین 7 داد که موجود داد شیر داد بریم ها tamam akademi parti bir bozulama getişene. Verin. Akay mujohi şey paran sana 800 ruble geldi ona. Verin. Akay aliyon şey paran 800 ruble geldi ona. Akay kuşbak şey paran zaten gandagi daha 400 ruble geldi ona. Verin darşı. Au. Akay ha hole mo khmo mege me akay ha.
20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 بول 22 بارا بدون شکلانگو بارا شدن ها اکا بارا بدون شکلانگو زنده و شکلانو گفت روسو دوبرو پجالا دوارا میریم باش رقمی 2 و رقمی 4 اکل وجوی 6 اکل جون 35 تمام رقمی 1 7 خوریم بشیرونار مردم بیرون رقم 1 7 دواره 300 روبلا خوله شیرونار مردم بیرون رقم 1 7 دواره 300 روبلا خوله کجونو یگان کافی رقم 1 7 تا بگیرید دو رقم دو که علی جون دو رقم دو بگیر ببین رقمی 1 7 خوله دو نشون از سه میریم او 1 7 خوله شیرونار اکوی شانه سر ادامه بیرون رقم 1 7 خوله شیرونار گپ گله ده او تا کنه که فوتوفون سر کنیم شیرونار رقم 1 7 خوله کجونو شیرپلنگو رقم 1 7 خوله شیرونار هیچ کنه رقم 1 7 شیرپلنگو خیر نگیرم بریم مرد مگه بتونم که وقت 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 2 1 2 3 4 5 6 بریم درشی رقم 6 اکایی مجاهید 5 ساعت اکایی علی جون 2 ساعت بریم درشی رقم 3 اول بکشیم رقم 3 10 4 11 5 21 6 20 7 ای رقم 2 21 ای 21 21 بو بالا شی پلنگو بو بالا شد انا 1200 دوباره کجا 600 روبلی کجا 600 روبلی برا او اکم جوی 6 میریم باید هست تو بکش مگنی 3 و 4 نمیده شده نه اکوی بیرون میدون رقمی 3 و 4 دواره 600 روبلا خولی های و داموی بیرون میدون رقمی 3 و رقمی 4 خولی های شده نه میریم او هیچ کنه دارم همین داشت های اکل خشبه همین خیلی دانجه شنه او پاو بگوشه نه اکل خشبه همین او بگوشه نه او این ناره بریم 5 شون دو 6 6 2 5 6 2 5 6 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکایی مجاهد جون شیپلخت اونا ساعت بپرتو شینا بکفنیمش اکایی مجاهد شینا 1200 و 1600 بگیریش میریم درش رفتیم اکایی مجاهد 20 شون سدامه وقت دو 2
10 5 او 21 1000 شود 1600 اصلا کارتا بود دیگه بریم رقم 3 رقم 6 تویز من دالشی تو مهری با مهری او میگه من دالشی هم اکساف شروع هم اکساف شما کنیم بریم او اکل من رقم 7 خولش کردم که تو رقم 7 توش او 6 پاسون گاو اکل موجودون من دالشی اکل موجودون اکل کنیم بریم اکل خوشبختی رقم پافتون این şeyler tamam Aka. Gel tamam. Akay Ali John. دسالش 1600 اونا. اکای خوشبخت 2100 اونا. اکا رقم یک رقم 7 تاش گفتم. اکای مجاوب پرو ما اومش اکای مجاوب شنا. اکای مجاوب شنا. میرم رقم 6 اکای مجاوب. اکای مجاوب کدوم؟ شش 22 7 10 1 21 2 23 24 11 22 22 bu 22 bu bana میدون 300 bu bana میدون شیپالانگو 300 روبلی اکاجون ما bana میدون 300 روبلی اکایم 6 اکایم 5 میره دارشی bana میدون اکاجون 300 روبلی اکای رقمگیر باشه رقم 7 در بازی پراسو خولی شیرینار برای هیچ کنم دو شیرینار اکای خوشبختجون دو شیرینار نداره اکاجون پاس میده اکاجون بکشیم بین دو نفر دو هزار صد رو داره که خوشبخت اکای خوشبختجون نداره اکاجون پاس میده بکشیم بین دو دام بریم دو چهار بارا اکای خوشبخت ما دو چهار دو رو بریم اکای خوشبخت رقم دو رقم چهار دو چهار شش پنج یک هفت سه خولی مشینا اکای جای رقم تمام دو خطا کلی خطا که خوشبخت جنگ اکل بریم دارشی او میگه من شیرین او میگه اکای خوشبخت هیچ کنه درماده تا شیرین بزرگ بود اکای خوشبختجون هیچ کنه درماده شیرین بیو بین هر جون بکشم شیرین انا او میگه شیرین کاش بدون اکاجون بدون مشکل دور شیرین جواب نیست او رقم 6 شما اگر رقم دو میدم نه نه درون جواب نیست 5 6 5 6 5 6 میره 1 2 3 4 5 درست جواب نیست
یک دو سه چهار پنج شش هفت هشت نه 15 5 20 6 12 اکه خوشبخت نه ندروغ تو میگه اسم من دروغ من نفهمیدم اکه جون بوزه بور رقمی 5 هیچ کنه ندارم اکه خوشبخت جون گفتی که نه ندروغ شینا جون من درسی من درسی اکه مجای پافتو شینا اما بودی 600 دلار اکه خوشبخت جون ها در بودی پافتو شینا دوباره بود شینا دوباره اکه مجای پافتو شینا اکه رقمی هفت مخوره شینا او اکه محمد سعید و رقمی هفت میگیم تمام اکه جون رقمی هفت اکه شینا بریم درش اکه خوش اومدی بریم اکه علی جون اکه مجای حاجه شینا جواب بده اکه جون انا اکه علی جون 5 3 شیرنار 1600 داشتی این حد 1000 موند نه درسی اکه خوش وقت 1 4 2 1 4 2 1800 دیگر موند تمام پرتو با میکردم شینا اکه محمد جون پرتو میکردم اکه محمد رقمی اکه محمد رقمی هفت رکتا میکنه من درسی اکه مجای رقمی 6 200 پرتو سر دیگر شونم من درسی اکه آمد اکه جون آمد اکه مجای جون شیر نرد اکه جون بریم او میگه هم اکساق شون شیر پاوانگو هم اکساق شده زنده اکه محمد جون رکتا که شیر نمیکنه او اکه محمد جون رکتا شیر اکه محمد 200 پرتو سر دیگر اونا من درسی گلا دا اوتا کردن کفان سا کردن رفتن درس رقمی 6 همه دا بود بوری رقمی 6 20 7 20 1 12 2 10 3 22 4 20 5 20 bu رقمی 3 اکل اوش مگه درس رقمی 4 او کوچه دختخه زوره یک بوچه لبوش مزه آلوچه وای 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 به درچی ناز میکنه ساز میکنه وای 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 میشه پلنگو نه اینجا هم حفیظی داره هم حفلیش گرد دفعه ما اکای ما گرد اکای ما آیو سخن اکای تشینه اکای علی جون 2400 اکای خوشبخت 1500 اکای محمد او اکای مجید او من درش رقمی 4 4 20 5 10 6 21 این هم هفت تریج اکا جون 20 خود کنه 1
22 2 12 نه خش میکنم وای 21 بور رقمی یک اکل او شانگه من داشت رقمی 2 او اکل محمد سید و پفتور کجون من دارش او گل دا بول ترزا کس سایمون رو خوش به جوش برزا اما کسا خوش آمدید او زنده و شکوی ما گل دا بول ترزا کس سایمون رو خوش به جوش برزا ای نکم شروع نار مریم اکل محمد پفتور اکل مجود پفتور شروع نار اکل علی جون 10200 اکل خوشبخت 1800 7 6 اکل مجود اکل محمد پفتور شروع نار tamam اکل محمد پفتور اکل محمد شیپران پفتور اکل جون اکل محمد جون اکل مجود اکل محمد پفتور اکل جون او بریم 7 خولی مزد شده خب بریم رقم 2 10 3 11 4 22 5 22 6 10 7 21 1 خوش کنه 22 این نخونش ورم 2 سالی یگو کسا سا کجنو اکل مجود میگه 6 ورا انا ها باید 4 5 4 اکل مجود 6 دو واردای من اکل مجود خطمه دوی خشیری نه هیچ کندم اکل مجود هیچ کندم بدونم چه نه اکل مجود هیچ کندم بدونم چه نه او تمام اکلم دسال پارتیشه نه اکل مجود خواهش اگر اونه شده اونه دیگه چون شده افهم بریم او 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم اکل مجود آنجایی اکل مجود خوش مادر اکل مجود آنجا اکل مجوید بکن خوش اکل جون شاش 5 5
22 6 20 7 20 بو رقم 5 او شوا 6 میریم از کجا داد 303 بود وزن کردن 6 حسابی او اکا جون او 800 بود اکا جون 800 او شوا ای خدا چی شد با من مگر شدم دیوانه ای خدا چی شد که من مگر دیدم پروانه گرمید از دوری ها نظارتش میکند قلبی دلم تا نداند نیارد مرا افسانه پروانه نه هم بریم اکای همینجا 3000 میمونه که درخت حدود 2600 دیگه 10800 تویست اکای خوشبگی 1500 میره درشی 6 22 7 10 1 10 tamam Akaycığım tamam sokağın vakti şeyler mi? نه Akaycığım da sadda hazır رفت Akad hazır رفت 800 رو دیگه اونا بریم ای جان دلستان رقم 2 10 3 10 4 11 5 23 ای او اخیر هم میاد 23 هستن او اکای خوشبختون زنده و شیدن زنده و شکر می درشی او اکای اونجا تفته شیدن اکو میسی ها دامش بگیرین کانتر شما ما یه عدی میسیدی تا پکن وقتو اکای هجبو جان خود شما شیدن گل دا بالای لده ترینکه کنه نماز با فرد اکای اونجا جان شما شیدن زنده و سابقان اکای یک 7-6 خوله شیدن اکای 7-6 خوله های اکای اونجا اوی شیدن شما شیدن زنده و سابقان شیدن این درش اکادون رقم 6 7 خوله شیرون بریم اکای اونجا شیپانان زیده و سامان هزار رقم که بازی کردی رفتی اون خرید خوش آمده اکادون خوش آمده من درشی رقم 6 7 خوله اون اکای همینجا 1200 دیگر اکای خوشبخت 4 6 7 4 6 هست گیرون 4 6 7 یک دو خول مونده 4 6 7 اخیر تمام 1200 دیگر اونا یک دو خولی مونده یک دو خولی مون شیرون رقم یک دو ای بوی شیل پالانگو رقم یک دو خوله اکادونو رقم گیر مرحمه رقم گیر شیرون کشتر او شیل پالانگو ای اکای شما چوری اکای اونجا جون توقی بود خیلی هر هزار هم اخشان اکای اونجا جون زنده و شکر شما هزار هم اکای اون بولی کشینر
زینش اکو اکای شوازون دو رقم خله بخدای هفت تخت آورده است کشیدن دیک وون به فوده شدن هفت قطعه کجون آیا که اون کسورا که شوازون şey ne küçülmüş ha. Oxi çoğuş ha yakdı çak şuağın yakdı. Yakdı ak şuağ hakam yakdı. Çoğuş ha şan takıl yakdı xolum kakacon. Ha kaka şuağın tamam besin şey ne pek xodam be baxdo. Gila dao takade kafona sarkade. Akamo medun akam yakdı xola şönar. Au. زندان سرباران و شنای اکای خوشمخجون زندان و شکر جون زندان هر دو دام و شکر جون خیلی اکای خوشمختی تمام هیچ کنید باز کوی اکا دام یک میبین خیلی اوه زندان و شکر جون من هم اکساق شون شرینار اکا جونو رقمو خوله شرینار رقمو یک دو خوله اوخه اکای خوشمخجون تو کجی پنه به اوخه اکای بریم شاش 22 خوش شده خیلی ها 20 یک 21 2 22 3 21 4 30 5 20 او شاکرش وقت میگیر بریم او اکای خوشمخجون پفتونی که اکای پاس شینا لو خیلی کجون تو دام میگیری تا میگه ادامشی زنگ مدام پاک باید پریم دروی چورشا یک دو خوله اکای نای باشه شینا در اکام خدمات بودن تو شینا ممکن است شینا ممکن است حتی دو سال میرسه اصلا یه خیلی اکای خوشمخجون صبر که نجا گنی نه مرد مکان کوی چوی شنا میشه اکای
نریم. اکای جون هزار اکای خوشبخت 1206 1500 اکا جون نریم. یک دو خوله اک میسیم اکا او میدون اکا مک دمیک دو پین شیفم اگو اکا یک دو شیرون آر اکای خوشبخت اخی دو دامین نمیشه اکای جون همجا اکای جون اکای خوشبخت هزار اکای خوشبخت خود دو اکا مک درد دو تاکه مینوس نکرد اکا جون بخشش هزار دوشی هزار انا کارتا هزار اگر هزار دوست گرم اکا جون 4 رقم ای 5 رقم میشه اکای خوشبخت 1100 میمونه اکای خوشبخت 5 رقم دو اکا جون 5 رقم چه کار یه شکل محمدون دو بولگون kartan از şeyler. Ekran kafa kadar tavşan şeyler. Arkadaş şu خطور صد چهار پنج رقم 5 21 6 22 7 20 1 30 2 20 3 20 4 11 bu rakam yak o şa ben rakam 2 al evet hay rakam da tek bak zinde olacak çoğu şaş tatlı yak dra pasa kakak bak giran okey. Okuyuş neyse. Bana hemen bir arkadaşlar sabık şeyin ha. Ama o da neyse ki tek benim ha. Sonra arkadaş bakıyorum bana şeyler sabık kakacım. Hayır kan dönemiş o kakacım. Yani arkadaş bak sen kametin hazır çoğulsa ama şeyler. Au. Tamam. Arkadaş bak hazır dışarıda ona. Verin rakam 2 Sivya 3 acayip bir bachcha da میبرم من جای به بچه دا میبرم بعد این پس هم رقمو جای به بچه چه کجون 21 رقم 4 21 5 20 اکر خوشبخت به بچه شه 6 10 7 20 1 21 bu رقمی دو اوشا bevaçta چی میشه باشه اکر هیچ نفهم وقتی bevaç میشه من خیلی کلمه یکو نفهمیدم یا که خطا نیست سکه جون bevaç ha siviyel be mauc ta be mauc da bu kaka be mauc tamam o falan
اوی پاسش کنم اکر خوشبخت جون 1200 یا 1800 obşaga karta minüsa kanka من دارشی اوی چایی که من کنم موجود اکر خوشبخت میتستاد اسمم گامز اکر خوشبخت 1800 obşu داری من اسمم مثل خیلی بگم بده به جنگ کنم اکر خوشبخت 1800 این دپش کمتر کنمش میریم من اکر 5 رقم خوردن شه پلنگو یا دو غیر از 5 همه خوری شیرینه گامز اکری رکھتے ہیں تمام اکر شواغجون بنای سکتن که شینا چخیل اکر شواغجون مخفولت شینا چخیلی داخل مخفولت کجون هم اکسا شو اکور اکمو خوله شیروی نار تمام اکر سفرجون تن درا بگی میریم دو اخید میریم دارشی اکجون اکمو خوله شیروی نار اکمو میدون رقم میگیریم اکم میلیون 5 3 اکم میلیون 5 3 800 مشه نار میریم دارشی اکر سفر رقم میدون رکتا شیر پرانگو خولی بوم 7 4 6 7 4 6 1 7 4 6 1 خوله شیرنا اکجون 8 دیدی شیر پرانگو رقم گیره سر بگیریم بوزی صاحب کنیم بره شیرنا آره نه بوزی پراسفه کجون بوزی پراسفه که او اکر فایزین بوری خشون اکجون او هم اکسا خشون نیست 7 4 اکر فایزین رقمی 7 4 میره دارشی 6 1 خولیمون 6 1 خولیمون شیرنا اکر بهرون رقمی 6 میریم اکر بهرون رقمی 6 میره شیر پرانگو رقم 1 خولیمون شیرنا اکر محمد 6 داد اومد یک کمیتون اکجون اکر محمد رقم کمیتون شیرنا اکر محمد رقم کمیتون اکجون هم اکسا خشون شیرنا تمام اکجون رقم کم بوزه سر میکنیم او میگه میل درس اکر سفر رقم 2 اکر فایزین بوری اکجون خشون اکجون 7 4 اکر بهرون شد اکر موجود اکر محمد رقم 1 اکور اکتر میکنیم بوزه سر میکنیم ای زنده باشه شیرنا چی سال بود اکر سفر 300 پاوند 200 گرد اونا میریم اکر بهرون 200 پاوند 100 گرد اونا میریم اکر محمد 100 پاوند او میشه که فایزی مونه تموم میریم او من اکر 300 باشه نه رقم 10 که سفر جون رقم 10 کشه نه آنها او من اکر پروت اومد اکر فایزی 1000 پاوند 800 گرد اونا میریم دارشی
نه اکای سفر خوله اکای سفر اکای سفر دیگه نمیگیره اکا اکای امیجو 5-3 اکای فایزی 7-4 اکای بهار رقم 6 اکای محمد رقم 1 اکای علی جون سلام علیکم شما اکای میریم اکای فایزی 8 هم اکای سخشون شیرین میگیریم تمام کارتر اصلا میشه شیرین شده بودم هم نوای میرین درتی هم اکای سخشون شیر پلنگو زنده و سلام اکای علی جون شما اکای علی اکای فایزی نان شیرین خوب اکای لیش اکای تو اکای لیش دام نیست به رقمی دو یک زده بود پیش برمادنش دو خلده میریم چند دادیش کنید اما کار یا کنار کم اومد رقم کرد اکای فایزی وقتی ما دادن تو ما اکای آدمی پیشینه میگم داخل کلوچ میتاشه نه میگم میتاکه جون من وقتی دادن تو اکا جون باز آدمی پیشینه میگم اکای عزیزم میگم پوفیز پیشینه تویی میگم اونجا اکا کلوچ میتا اکای فایزی çok کم نموشته به گیو دیگه نمیدونی ساری و نمیدونی واپشه نیست یک مویا برد çok جوشه که میریم اکای اینجا 5-3-800 اون اکای سفر رقم 200 اون اکای فایزی 7-4-800 اون اکای بودو رقم 600 اون اکای ماما رقم 1 اود اون این دارشی رقم 2 هم اکسخ شون شده رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 انا ها رقم 1 خود کنید 21 یا میگیریم وارا شش پلنگو سه سالوبلی وارا 7-6 وارا که شیرین سه سالوبلی وارا میدونی شیرین اکوی به ایمایدو ها اکثر شما اکوی فایدین چیکار کن کول کام ترک مزاش نیست روز بریم 7-6 وارا کن میریم در 6 شده 7 میریم اکوی سفر رقم 2 میریم اکوی فایزی رقم 4 میریم اکوی سفر رقم 2 اکوی فایزی رقم 4 میریم تمام اکای سفر جون خیلی صد رو دیگه پارتو اکای امین جون همجا اکای امین جون رقم 35 صاحب باش اکای علی جون رقم 35 اکای علی جون رقم 35 اکای علی جون 35 یک خوری مشتری نه اکای محمد رقم یک کنه میگه شیرین هم اکساق شما شیر پلنگو هم اکساق شما ده اکای فایزی بو بگه یا بودو اکای جون بعد ادمین از هر کلاس میوی اکای میگه اونجا کلوچ بتا او من اکای علی جون هم میگه میتونم دامو حسن کلوچ بکنه پیروز بگیره از دیگه کانال رو بود که از کلوچ دورم میری درشی ها اکای فایزی اکای علی جون اکای کلوچ دورم اکای میری درشی او گلا دا او تا کرده کفون کفون تا کرده هم اکساق شوی رقمی یک پولی میری درشی ای زنده و سربالان و ششورینا رقمی هفت میری شاش نشون و هفت میری 1500 او شاک کنده میزنم بریم 1 2 3 اومد اکای 250 شیرین اومد من دارشی اکای سفر 100 روبل دیگر دونه شیرین اکای فایزی انا 500 دیگر دونه اکای علی جون 200 روبل دیگر دونه من دارشی من کفانه کدوم مثلا 1500 او شیرین من دارشی رقمی 7 رقمی 7 10 رقمی 1 رقمی 2 10 3 20 4 11 5 12 6 22 او میگیم 6 که اکای بهرام او شاشینان
و 20 زدیم بریم درشی از ثانی کارتو رقم یک میریم اکای محمد هفتوی شیرینه رقم یک هفتوی رقم بریم درشی و کسا خشون شیرینه اکای بارون همون میگه او شامیگی بریم درشی زنده و سربلند خانوما و شیرینه ها کسا خشون ماده گل نبوله تریزه کسا همون نسخه خوش میجوش بریزه اکادونو بدون رقم ها بدون رقم اگه شیرینه رقم یک مطلب خورشی چی بریم درشی اکای فایجو بگه باید بدون شیرینه بو تا که تو بگه مجا مخی وداموش میریم رقمی 16 رقمی هفت میریم برای یک کروش میریم اکا همیجا اختم بگم بوده ادمی خطی مسئلت کن اگر پیش همه کروش داشتم شما اکا فایجی کروش داشتن باگیتم اکا همینجا آود میمونه اکا سفر شیپران آود میمونه اکا فایجی شیپران 300 دیگر میمونه اکا بحرام 1500 میمونه اکا جون میریم اکا محمد نیست نه خیلی خوب میگه داشت او میگه رقمی هفت 21 21 2 20 3 20 4 12 5 21 6 10 21 یمگین وارش شی پلنگو د صدرلی اکاجون ما وارش دای رقمی هفت رقمی یک رقمی 5 بریم دالشی اکای فایزین چور میریم اکای بحرون شاش میریم بریم رقم 2 3 سوی بوش 3 پاس اکای جون 3 پاس کدای اکای انا سفر نه دور اکای سفر اکای سفر نه دور اکای 2 3 سوی بوش 2 3 آیا گانم او من کاسه ده نفر گوشا من دارشی دو سه خونی مونده او یه دارشی زنده و شیرینه ها اکسا شما دی کدام از او شما میرم دارشی بولش میشه زنده و سربلند و خانوما و رقم یک میری 1 2 3 4 5 6 tamam küfür parçası o kadar var gibi var şey ne 1 2 3 4 5 6 küfür parçası akay safa نمیگیره ولی باره akay safa اطرافو رقم نگرفتی کو دواره سالولا میریم 400 پارک کنیم 400 پارک اکای سفر اومده میمونه تا 400 خرج میرسیم من داشت رقم 1 رقم 1 11 رقم 4 12 دو خوله کنیم 5 در بازی پراسو اختیار 20 6 10 7 11 20 زد 5 20 11 12 او شامل داشتی از ثانی کارتون اینها میرم رقمی 6 اکای سفران در بازی پراسو دخت شیرینه داشته که جون میری داوره نگو تو زنی چی که بدون تو شیرینه او هم اکساق شون شیرینه هم اکساق شما ده بریم گابریل اکو رقم دارم تی پس کن اکای علی جون رقم تا دوام تیم گابریل سکر گابریل دواره چخالی شده که دواره سالروش کده رقم دو رو شیرینه
گپ نیست. بریم 5000 رقم 6 بریم. اکو بریم مردم رقم یک خوله شیرون رقم یک خولی یک شی پلنگو بریم. اکی با انا اکی سفر رقم درود بوش تاش تمام. اکی سفر رقم یک خوله نمیگه رقم یک خوله نمیگه اکی علی جون شی پلنگ انا 700 900 دیگه شیرون بریم اکی سفر یک خوله شیرون است 300 روبل دیگه نونا اکی فایزین جون انا 100 روبل دیگه نونا اکی بهروم هزار یک هفت علی کدوم پیش همین کدوم رقم مبارک بود هفت یک پنج بود 6 دوم شمیز کدومی اکی بهرام جون باید تمیز 1300 1200 مارک جون من داشتی اکی فاجون 100 پرتو یعنی 1300 خود تمام 1200 اکی بهرام جون خود تمام 1200 من داشتی 1500 دو شش نه انا داورا مینوس کنم بریم یک فوش پلنگو رقمی 6 رقمی 6 20 رقم یا اکی فایزین 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 با 20 22 ورم بدون 200 روبلی با ورم بدون 200 روبلی شده ورم بولوی ورم رقم 7 رقم 1 رقم 14 میهی رقم 15 غیره اکی بهرام شاش میره اکی سفر دارم اکی گول بوش دارم بریم اکی بهرام شاش اکی علی جون رقم 3 و رقم 5 بریم اکی 10 اختار گفتم اکی سفر میگیرم تمام اکی یک اخیر باشه شپاهی میگیرم 200 دیگه داری هو اکی سفر جون یک اخیر بود درام اکی سفر جون نه دالشی اکی سفر جون درام شینا یک اخیر هو درام اکی او نه خود گام نه کامل دالشی حاضر او شاک کدوم میذارم من دالشی زنده و سربالام شی او اگه من دالشی گل لبوله تریزه کسای مونوفه خوش میجوش میریزه دو خونه سه یک دو سه کیک دروا اکی بهرام هزار نوشینا اکی همینجا 300 روبل دیگه دارم علی جان تو رقم 1 همه دا برد بوری رقم 1 22 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 22 از ثانی کارتو من ورم دوی شیپالانگو 500 روبلی وراش 500 روبلی شیرونا وراش 500 روبلی او وراش 500 روبلی شیرونا وراش 500 روبلی لبا کجون شما که کجون خب مالک دعوت هم نمره کارتون کجون
او هیچ ندارم بین هر تو میکشم شیرونا 5 خوری شد رقم 6 خوری شد 6 پاس کرد من زدم تو پارتو گاب نیست هزار پارتو خب یک نشون عادی میریم این چون دو برای خوره چون میکشم شیرونا کادو میذارم هزار شاه او هزار رو بلکه کادو میذارم او شاه تا میام رقم چون اکای فایزی بروی بین هر تا بکش من 500 رو تقسیم کنم اکای فایزی بروی و کجوم بین هر تا تقسیم اکا و اکا جوانت بین هر تا میکشم اصلا و اکا جواب کنم تقسیم میشه با نه دالش اکای سفاجو و اکا جوانت من چه تقسیم میشه نه اکای فایزی تقسیم بکش و اکا جوان اکای فایزی تقسیم بکش نه اکای فایزی جواب شینا تقسیمش میشه کاش میشه کاش میشه کاشیدن میشه میکشیمش تقسیمش می تقسیم میشه نه پرابلم نیست اکو رقمگیر باشه مرحمت داره رقم فلان شده نه کاش جواب نیست کاش بده اوشا نه داشتی ay şuradan karta böyle olsa aslında çor yak çor yak çor yak yaktı se çor pan şaş şaf faş ne 15 تکی باشه میگم رقمی چور چور 22 یک 20 o şabake faydalı جون میره داشتی او میگه شیرین او یه لبولت رزا o şabake faydalı kartoş burada ne داشتی اکو رقم 6 خوله شیرین رقم 6 خوله شد فراگو اکادون من رقم 6 خوله دیدم سلام هم اکساق شده نه هم اکساق شده من رقمی 2 من رقم 5 شد 4 زدم o şanı رقم فایزین بروی کن اکای امینجون سال دیگر دونا اکای سفر o دونا بریم اکای فایزین جون 700 دیگر سال میز بودی هزار زده کنم بریم اکای بودو نیست میریم داشتی اکای 5 اکای 5 11 6 اکای 6 30 7 اکای 7 20 یک رقم 1 20 2 رقم 2 11 3 رقم 3 11 4 رقم 4 22 bu رقم 6 o şamil داشت رقم 7 اکای سفرجون پافتور اکای علی جون همینجا اکای علی جون او زنده و شیرین او میگیم یه لبوله ترکتور اکای فایزینجون چند خراب بیتا که جواب بیده کجون yo kanal mı da vazifeye bas kadar bir dakika. Neri? Akay müce olsa diğer parti. Akay safar şey tamam parti. Akay faizli pansal diğer onu. Akay İslamiyeli.
اکای سفر پافتورا که جان اکای علی جان آنجا شرونا او میدونی شرونا اکای سفر جان از اکای یک دو خولیه شش خولیه میره داشی او اکای جان رقمو خولیش یک دو شش اکای علی جان آنجا صدر بود اکای مو او هم اکساخشون شرونا هم اکساخشون که جانو ای زنده و سربلند و شکوی ما اکای جان رقمو خوله شرونا ای مکون رقم یک دو سه خوله شرونا اکاجونو رقم یک دو سه خوله شرونا اکاجونو اکاجونو رقم یک دو شش خوله شرونا او اکاجونو رقم یک دو شش خوله غیر اکای فایزی هیچ کنیست نبوزی مونزی اکای فایزی جان زنده و شکر خوش آمدی او اکاجونو رقم یک دو شش خوله شرونا رقم یک دو شش هر هفت چو اکای یک اکاجونو رقم یک دو شش خوله شرونا بعد یگانش اکای علی جان همیشه اکای علی جان او او اکاجونو رقم شرونا او هم اکساخ شما که جانو هم اکساخ شما دین
Au. Akadunu. Au megame darshi. Akadunu بدون رقم شعر نار. Akadunu رقم خوله شعر در اکادونو صدقه رسول کشیدگی. به شعر پلنگو. Au. هم اکثر شعر نار. گلا داو تا کردن کفان سر کردی. زنده و شکر هم اکثر شما دی. Au. Akay faizi amca kajon. Akıl din admist. Akay faizi amca kay faizi din buraya bakacağım amca şeyna. O. Dina bakdo ama hafiz peşe şav pırs avul. گفتم اگر فایزین بروی بودم گفت اخرام بودم یا بودم اون گفتم 2000 پاور تا گفتم دوباره درآمد بود یا درآمد با دمو کی نمیدونم اومد واقعا کی اومد و دام نیست یا بریم اومد که جان او گفت که اگر فایزین میاد بازی میکنه گفت اگر فایزین بروی بازی میکنه گفت اما که در کانال که گفتم هیچ خیلی اشتباه ندارم گفت یا برو اخرام گفت چی بنا بازی میکنه گفت کام نموش گفت مثلا من دو میبینم کامنتارا کی میدونن که نمیدونن میگه جوشی که کام نموش میگه پرسید اکادون خمو خوله شیرنا او بیا گوز کنیم نه او خیلی بازی نمیکنه اون مقصد
خطا پرسی که چرا بازی نمیکنه که فایز اینجا ادمین پیشینه بود که یک حافظ پیشینه اول دو باز میکنه که شما که او میگه شروع نه نکدونو مخلول هم اکساق شما که گوشین او اکدونو گپ تاون شروع گپ تاون از دیگه سانو که شروع نه او کلا دا اوتا کده که مکاسا که نه اکه فایزیون زنده و شینا او اکدونو اکساق شروع نه او اکه او ناره بیون سلام علیکم شما اکه بیون رقمو خوله رقموی 5 رقموی 1 2 6 خوله اکه او کجا ده کم نموشه شینا این اکه بود دیگه سخت بود همون سکه ها کپتو پوشا بزگرم او گل دا بوله ترزا ترزا رزا رزا مدام دا کجا دام گسی سکه او اکه جان دا کجا دام گسی شینا تا اون گام سکه جان توگره اکه اصابه گفتی آرام کنی اصابه گفتی آرام کنی اکه جان دامش بگه اکه جان دامش با حضور دا حضور دام بگه که گام نیست اکه جان گام نیست زنده باش اکه زنده باش فینا
بخدا بهترین کار کنم ما خیلی نیم ساعتی هستیم خیلی اکور خیلی یا اول پرسی کردم اونجا که اکای فایزی نخاتون تمام اکادیونو هم اکسخشون شهر نار زنده و سربالا و شکادیونو او هم اکسخشون شهر نار هم اکسخشون اکادیونو زنده و سربالند و خونابود شهر نار زنده و سربالند و خونابود شهر اکادیونو میدونم رقمو خاله رقم یک دو شش اگر اکا علیجان نباشد 4-5 خاله میشود میریم دالش زنده باشه شهر نار زنده باشه بخدا اکای اونجا شهر نمیدونم دور شدن خالیش دارم باور بکن دور شدن آدم نه تو دور شده آدم چودا گاندا کن هر بگاه شیری الان سوز بگاه گرمی بوده اصلا آدم بودن گرمی مسئول آدم بودن همه روزانه چیکاری کم باش یا نیستن نشی سمگه خطر اکای فایزین چخچخ کرده اکای فایزین هم دام گوشته سر من خطر اکای فایزین دام گوشتن دیجا اکای فایزین جون دام گوشته سر من اکای اول دیگر سوز یا اکای او پوچ شد پوچا سوز شیشه نه اکای جون پوچا سوز شیشه باشه او ama kısa şöyle زنده و سربالا مشکلی میدونیم رقم میگیریم رقم عدین 2 3 4 اکل جانش 4-5 خالی مونه اکل سال دور ببین بازی کنیم بو او زنده و شیرینه ها اکثر شما کدونو چیه اکل بودو پاشتم از خوله شیرینه او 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 اکل جون رقم خوله شیرینه اکل جون رقم خوله شیر پلنگو
Au. Akay nokta. Akay nokta sarkar şey panancı. Ya akay faizini az yakamı kulan ne dedim öyle çiçeği kalış yaşayına. Ne dedim çoğu şeyine. Au. Devam et akacağım. Au. Ha bak sen şunu şeyine. Akacağım au. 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 Ha bak sen şunu şey falan go. Au. Ha bak sen şunu akacağım. Ha bak sen şunu şeyine. Au. Ha bak sen şunu şeyine. Ne zinde boş akacağım. Au. Au. Neye bakacağım? Ha bak sen şunu şeyine. Ha bak sen şunu değil.
Tak, مرسی حاجی. Gül da böyle treza kasa nasıl kuşmuş birisi. Güzel de orta arkadan kafana sarkadayım. Au. Nezin da o şişirin ha. Au. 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 Ama kısa şuna kacımı. Ama kısa şuna şöyle var. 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 Au. Ama kısa şöyle var. Ama kısa şöyle var. Au. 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 Kacımı hava kısa şöyle var. Zindan.
Ama kısa şu şeyler zindan sanma o şekilde no. Agu mege mere şey parango. Au. Ama kısa şu şeyler. Au. Au. Arkadaşlar şey henüz sarama daha şey. Akaya faizi jo şeyler hem de boşa kayon mal satış şu çelpan fiyat sabit bakacağım. O hoz hiç kanesa bu biraz sirke partayı. Şuradan ya bakacağım.
اکادمی بدون شروع نه. اکادمی بدون رقم بگیم. او اکادمی بدون رقم بگیم. او نه اکادمی من آمده بازی میشه. شما صبر بکنین. او اکادمی من بدون رقم بگیم. شروع نه. این خوشبخت میشه. او قبل تا قبل است. او اکادمی او او اکادمی اکادمی رقم بگیم. شروع نه. او
Au. Accadono che la cama che serena. Au. Accadono che la cama che serena. Au. Ancora la cama che serena. Accomodo la cama che serena. Au. Au. Accadono la cama che serena. Accadono la cama che serena. Accadono. Au. Accadono la cama che serena. Au. Au. Au.
ההוא מגיע שאלה, המה קסח שונה כג'ונמה, המה קסח שונה שפלנגו, ההוא מרינדל שאלה, המה קסח שונה שפלנגו, הכג'ונמה המה קסח שאלה, המה קסח שונה שאלה זינדה סרבלם שכג'ונו, ההוא מגיע בני, ההוא גילה דאו תואי כלם כפר סקה. ההוא ההוא המה קסח שונה שאלה, הכג'ונו ההוא המה קסח שונה שאלה, הכג'ונו דומה לקאמגה שאלה, הכג'ונו מרינדל שכג'ונו, המה קסח שונה שאלה, המה קסח שונה שאלה, המה קסח שונה שאלה, ההוא המה קסח שונה שאלה, הכג'ונו המה קסח שונה שאלה, ההוא המה קסח שונה שאלה, המה קסח שונה שאלה, ההוא הכג'ונו דומה לקאמגה שאלה,
کجا میدونم رقم میگه شروع نه. او کجا میدونم رقم میگه شروع نه. کجا میدونم رقم میگه شروع پلنگو. او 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 اکاد دوماره جون خوشا شده اکاد دوماره سوزی کنه که اون رقمو خونه شده رقم یک دو سه پنج شش اکاد دوماره جون سوزی کنه که سلامتی و سوز اینجا من هست شما اکاد جون او اکاد دوماره جون خوشا شده زنده باشی اکاد دوماره جون رقمش 4 رقم 5 گیریم میریم یک دو 4 میگم اکاد دوماره جون 4 7 4 گیریم 1 2 3 5 6 خور اکاد دوماره جون 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 1 2 3 5 6 اکاد دوماره 3 5 بتون شینا 3 5 جواب نیست اکاد دوماره جون رقم 3 و رقم 5 اکاد فایزان فهمیدین بریم رقم 1 2 3 خوری مونده 1 2 6 1 2 6 3 5 اکاد دوماره که مگیری بریم او او اکاد جون اکثر خوشیرینه اکاد جون رقمو خونه شیرینه هم اکثر شون شیرینه اکاد جون هم اکثر شون شیر پلنگو اکاد دوماره 1300 گرم اکاد جون من دالشی اکاد دوماره جون اکنیم 1500 اکاد جون پول دوماره شیرینه من دالشی او هم اکثر شون شیرینه هم اکثر شون اکاد جونو اکو میدوریم رقم میگیریم هم اکثر شده او اکاد دوماره جون شون شیرینه او
گل لبولای بان تا توانید دوستان گم کنید. اکا عبدالمجید آنجا شینا اکا عبدالمجید بیا کور بوش چند روز بود دینا پیروز آنها بود اکا عبدالمجید جون بخیر و خما انشالله اکا کسی کنه پارتونو میشه کسی بود یا بر پارتو یا بلخه پارتونو işte بچه بود ya او هم اکثر شما شیرون هم اکثر شما دور اکای دور شدیم میخالیش نمیشه نه اکا دونی شما نیست کانالو خالیه میدونیم بوزیم که اکا عبدالمجید جون او میگه شیپالانگو یک دست خالی اکای فایزین بوری شیرن همجا کجون اکای فایزین بوری شیپالانگ همجا یوزه رقم پروتین اکا زمزه میدوره اکا نموش میدونی او ای بوا که همین اکای انا عبدالمجید جون او اکا رقم یک دو خلا شینا یک دو سه خولیا یک دو انا یک دو شش خولیا یک دو شش خولیا اولی که اکای سوربون اگر اکای زنده بود مردم توجی میگه تشینا دو شش من دو شش اکای حجی سوربون حجی سوربون رقم دو رقم شش میریم رقم یک بگیریم بود اکای عبدالله نورسی او اکای عبدالله نورسی خشوان شینا اکای عبدالله نورسی یک متاک میسم اکای زنده بود مردم توجی نگه داخل متم مکنه ایسا اوز میوز اکای عبدالله بافکن در رقم گم خولیا مکنه بوشا اکای زنده بود مردم توجی رقم یک بگیریم میدونه اکجون اکای عبدالله کام نمایش دین که شیرو نه لیدیم اکجونو یک درا دادگیم اکای زنده بود مردم توجی زخمی دو دادگیم یک درا بگیر اکای بگیر اکجون نگید اکای عبدالله میتونه شیرو جویدون بود کتا او اکای جون اکای زنده بود مردم توجی بگیر اکای بگیر اکجون نگید بتونیش برام شیرو بوزه سال کنیم بود مجلتا نه ایسه خونه ایست خواهی بیتش تمام اکای عبدالله رقم یک میگیر اکای عبدالله شیپالان اکای عبدالله نورسی اکای عبدالله رقم یک میریم دارشی اکا راکت همه کنیم بوزه از سال میکنیم من اکای از هم بوزه شما دور موشا حجی راکت همه که حجی سورمون دارشی اکای عبدالله رقم یک خشی نه او بردوش اکای زنده بود مردم توجی رقم هفت چرا میگید اکا اکای زنده بود مردم توجی رقم هفت چرا میگید اکا اکای عبدالله 500 های 400 گشمانه من داشت اومد اکا جون اومد اکا جون بخشی سلوچه نفت اکا جون ما هفت چور شروع نه اکا جون بخشی زیاد یک هفته زنگ میبخشه که
Au! Akay faizi nesne zaçi. Akay faizi rakami hafta rakami çok. Akay faizi $700. Nerede? Ama kısa şey parango ezinde havaya sirkar partiye var çok fark ettim ben. Benim sarçaş mı keşerine. Au mege mereyim. Gılda bule treza kasa onu son hoş mu coşku dedi. Makam cumyuma. Müşiden neyse kayım bunu. Hey dur. Hamicon. Akor şoma di. Akadyon rakami haftu çor. Akor rakami haftu çor vereyim. Akadyonu şey plangon nomer 3 nomer 4 bachoi. Na oğudun da o partı buluyor. Rakami haftu çor khola akadyonu ma medur rakami ke buzur sar mekin. Akadyonu mu boşumu ruhan cisman hama tarafa mefakre. Beis. Aka ablo çek kamunu. Aka ablo dina bu diye ne bozi? Mega. Rakami haftu çor şerona rakami haftu çor khola au mardum. Rakami haftu rakami çor. Rakami haftu rakami çor. Çor. Khana haft dukat çor şuna ka. Jon sav ka dama ka budun şerona. Sabr ken şey parango. Toz ya varam ama kholi mi bli çoy khişi say. Mo hayron. Haftu çor şerona rakami haftu çor. Akadyon rakami haftu çor şerona. Rakami haftu rakami çor. Meren darş. Au. Akor rakami haftu rakami çor kholi ay. Oradan boşama teşerona merim. Ama ke faizli buraya küçük şey bir uzgun. Gılda bolu traktör ekçali Google bolu lada bozimo kaganda. Ana. Gılda otar kadın kafon asar kadın. Gılda bolu traktör. Allah خیلی هفت چون خلای شده بدون مکدون رقم گشه پلنگو رقمی هفت رقم چون خلای کجونی ما رقمی هفت رقم چون خلای کجونو میدونیم اکو میدونیم رقم گشه نه ای بچه مردیم و کچوش نمیخونیم اکچون ای اکه عبدالو بخدانم وایسار اکیم بدنی میخلیم بوار میکنی ما شما چون شوی خیش نما حیرون بخدون من خیلی خدوم اشکروز میشه شده نه şey palango sabır mekanı bakacağım sabır mekanı hamaş meşaka o. Bakalım biz çok saat giron vakayı ana Abdülhocam. Ben saate ne ay saate daha hinin saatin da firma bakacağım. Aynı peşin de asla şunu ya peyir mekan da 20 minuti 25 minuti tamam ka. خیلی بگیم بود روز نما 24 ساعت که نه که بود در 5 minut پری تو دادم شاه هیچ کنه بود پیش چند دبی ناز با هیچ کنیست اکادون رقمای خلو داره شیر هم داره رقم بگین شیر پلنگو
رقمای 7 و 4 خلای شیرین رقمای 7 و 4 اکای توجینی رقمی 7 بریم اکای توجینی رقمی 7 اکای توجینی شما شیرین خلیا رقمی 4 خلای نقطه سرخط بگیرش رقمی 4 اکای توجینی سلام علیکم شما دکا جان نه اکای عبدالله نباره روزانه ما دا سوز بوده نمیدون چون همی که درشتن کشیده اگر ما دا روزانه بودم سوز بود تمام نقطه سرخط رقمی 4 رقم پوش شیرین راکت هم که نقطه سرخط رقمی 4 راکت هم که بوزه سر میکشه شیرین راکت هم که بوزه سر میکشه جانو او اکای همینجا نه خلود هم پرشش پرنده صبر میکنه خلوش شیرین هم اکثر صبر میکنه خلوش هم جنگشه پرنگو او اکادمو دامو در تصدیق رقمی دارم دو سال پارتایا کارتون شد خاص صبر میکنه کوچ میشه اکادمو صبر میکنه شیرین این اکو پلان پارتون اکای تو اینجا پلان پارتون شیرین اناکای نقطه سرخط پارتون سرکین او من درش اکای تو اینجا پول شما دار اکای نقطه سرخط اکتر که شیرین اکای نقطه سرخط اکتر که بوزه ساعت شیرین من درشی اکای نقطه سرخط اکتر که شیرین او اکای میروجوخ شیرین اکو هم آماده اکو میتونید میشه پلنگو او صبر میکنه خونه میشه شیرین اکا بود رو بوزی بچه اکای نقطه سرخط بوزی دادید کامنتر میره شد اکا بود رو پول تپاوت شیرین این دعوت صاف خطمه کنم بریم اکای توجینیو 500 پارت 400 گرم شیرین بریم درشی اکا 800 رو دوگه اکای نقطه سرخط 700 رو گردونم بریم درشی همه پول داره اکای میروجوخ سلام علیکم اکا شما شیرین نقطه سرخط آمد اکا اصلا کارتا میشه شیرین رقم 5 میلیون 4 زنگی بود میریم هم اکا شما دید تمام اکا اکمال داود شمید شیرین گم کنم اول اکا امیجون زور پا اکا میروجوخ شیرین میریم هم اکا شما شد پلنگو هم اکا شما دید میریم جنگی درشی زنده و سربالا و شیرین گلند اول پا اکا نیست اکای نقطه سرخط آمد اکای نقطه سرخط رقم 5 میریم بوزی اگر سر میکنه اکا خود میبرید پیریم او زنده و شرکتونی ما هم اکساق شده میریم او تمام اکای نقطه سرخط 700 میمونه اکای او 35 1300 میمونه اکای عبدالله اکای عبدالله جا 1300 میمونه اکای حجی 26 او همشتری حجی سرمون اکای عبدالملک 1300 اکای عبدالله 400 میمونه اکای تجینی 400 میریم همه در برد بویش پلنگو رفتن رقمی 5 20 6 هم اکساق شده شه پلنگو 20 7 20 1 20 2 11 3 22 4 12 او بو رقم 3 اکای او شاگی من رقم 4 اکای عبدالله جون اکای عبدالملک او شاشینا اکای عبدالملک شیپالنج او شاش میگه شیپالنج من دارشی گلا دا او تا کردن کفو کفو سال کن شرینا زنده او شما اکثر شما دی او میگه من شرینا او زنده او شکو گلا بوله ترزا کاش ایمونو که خوش میجوش برزا هم اکثر شما کدوم ما اکوس صبر میکنه اوچال اکای سوربون پافتور اکای سوربون من اکای شور حاجی سوربون پافتور اکا من داشی حاجی سوربون اکای دوشش پافتوری اکای نقطه سرخط 600 گرد اونا اکای عبدالملک جون شیپان 1700 گرد اونا اکای عبدالله 03 300 گرد اونا اکای تجدین 300 گرد اونا اکای سوربون 250 آقا شونا من داشی هم اکثر شو شونا زنده و سربالا و شکرانو
اون میگه میریم درس رقمی 4 رقمی 4 دوش رقمی 4 بسیار رقم 5 رقم 5 10 حاجی صاحب آمده شیرنه حاجی آمده حاجی 6 20 7 بسیار هم اکثر شون شیرنه رقم 1 بسیار رقم 2 12 تویست رقم 3 11 10 شیپالانگو 21 21 21 اینا میگیریم اینا میگیریم اینا میگیریم یا میگه شیپالانگو دو صدوبلی برا اکنجوری ما هم اکثر شون شیرنه دو صدوبلی برا بدون میریم دارشی او ولی رقم 4 رقم 7 رقم 1 میریم دارشی اکه عبدالمالی مو هر رقمش درو اکه عبدالمالی رقم 3 و رقم 5 میریم حاجی تمام گاو اکه همینجا نداره خدا بسید چه بانی میریم اکه حاجی میدونی اکه حاجی حاجی صابون دواره بدون شیرنه جواب تکجان اکه حاجی جواب بسید پس باشه که پس میاد شیرنه بکشی کارترا باشه جواب تکه حاجی اکه حاجی همه درویا میریم اکه همینجا رقم 2 6 خوله دواره خدا شو میگه کجون میریم دارشه بچه میریم رقم 5 میریم شیپالانگو اکه همینجا 2 6 دواره 2 6 اکه همینجا 400 پرته میریم دارشی اون میگیم هم اکثر شما دیم زنده و سربلند باشه شیرنه زنده و سربلند خانوابه باشه تو در این خانه مبارک شه سر او میگه میریم دارشی گل گندم های خدا دختری مردم بله گل گندم های خدا دختری مردم بله میره سخته تا کرده تو میریم دارشی میریم دارشی نه هم اکثر شده کنه هم اکثر شده دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست میره رقمی 5 اکای نقطه است انا اکای عبدالله اکای عبدالله 1300 اکای همینجا 400 پرتو میکنه اینجا اکای همینجا اصلا کشه نه اکای همینجا کشه شه نه اکای حاجی صوبون پافتوری با دبوزی پراسو شه نه اکای همینجا کشه شه اکای اکای همینجا جواب تشه نه اکای همینجا اکای همینجا 500 پافتو ساده شونه میره درشی رقمی 2 رقمی 6 اکای جنوب هم اکثر شما اکای حاجی صوبون پافتوری شه نه زنده و سربلند شکاو میریم درس اکه همینجا آمد یا آمد اکه میگه خونشه نه افیا کات تا پیش که میریم کاس میگه 1200 اوشا رقم 5 همه دا بود گوش شده رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 2 10 رقم 3 20 رقم 4 رقم 4 12 ای او بو رقم یک شیپالان پرامینا 20 10 11 10 اوشا میگه که میریم درس رقم 2 اکه عبدالله اوشا شینا اکه همینجا اومده اکه همینجا اکه همینجا دبوزی پراسو رقم 2
7 خله مگ یه دو 6 خله میگی چقدر جون اکون اکرم جون دبوزی پاسو دو 7 خله شیر میگی چقدر جون او هم اکثر شما کدوم ما هم اکثر شما دین زنده و سربلند خانواده دهم دو اکجا شده 6 خولمون شروع نه رقم 6 مون خولمون اکای مهروج همینجا اکای مهروج همینجا رقم 2 رقم 1 برای زدن بود میرم داشتی رقم 1 اکای همینجا اکای همینجا وقتی پول پارتوی میشه پلانجا وقتی پول پارتوی تو میفیل پاوزا میشه اومده اکجا بیا بوک شایسته بود رو یا افیتا پیش کو اکجا میرم داشتی اکای نقطه سرخه تو اومده پول اومده گفتم هو کفوند مکجون تو نگفتی که پول اومده من نکفونم اکای نقطه سرخه 500 دیگر اکای عبدالله شیپران 1100 دیگر اکای هنجی نسته اکای امین امینسیم اکای امین اکای دو او میشه اکای جون اکای عبدالله 1200 شش خوله شیرین در رقم 6 اکای عبدالله رقمی 1500 1400 دیگر دونا اکای تاجیدین 200 دیگر دونا میم دارشی شیر پلنگو رقم 6 کسایی که شیرین شاید پلنگو اکادیون قندی ما گفتم نیروی قندم رقمی 4 رقمی 6 کنه خمیره یا بگو تو رقم اکا میجون دوش میگیره اکا جون اکا میجون زور رقم دوش میگیره اکا این رقم 2 هرچی تمام اکا جون اما اکا جون سال دیگه پارت اکا جون رقم 2 11 500 پارت سالشی رقم 3 دو دیم رفت اکا جون 20 رقم 4 ده هم اکا شد اکا او رقم 5 20 6 10 7 23 1 او ده بو رقم 1 او شمه رقم 1 اکا همینجون شیر نه پافتوری اکا همینجون شیر پران پافتوری اکا جون او اکا همینجون رقم که دوش هم هسته رقم که شیر نه میره در شتر دوستی او میگه میره در هم اکا سخت شده شیر پران گو اکا همینجون وقت پلا پارت اومد یفی تیو بکشو حساب دو شیر نه زنده باشه اکا جون من هم اکا سخت شده شیر نه گل دا بوله ترزا کس همون رو خوش میجون ترزا میگه میره در شیر اکا علی شما میگه اکا علی زنده باشه اکا جون زنده باشه هم اکسخ شده پلنگو هم اکسخ شما ده بره دارشی اکای نقطه سرخط 400 دیگر نونه اکا عبدالله شیرپلنگ 900 دیگر نونه میریم اکا همینجون دو شاش اکتا میکشه در اکا عبدالله جون شیرپلنگ 1300 دیگر نونه اما اکا تجیری شیرپلنگ 700 دیگر نونه میریم دارشی هم اکسخ شما که همینجور اکتا که بوده سر میکنیم اکا عبدالمالی جون میگن شیر نه اکا عبدالله میگن شیرپلنگو گپ تموم از دیگه گپ سر میکنیم شیر نه حجبو رو گایسا انا ها رسیش کردن بو اکا همینجور 1000 ای نره من دارشی بریم اکا همینجور 700 گمان در رقم دوری من دارشی اکا همینجور اومد شیر نه پل پارتوش تزه خش اومدنش دیره اکا همینجور اومد شیر نه شد اکا همینجور همین آواز میاد فرانسه شیر بگو شیر نه
اکه همینجا آواز میاد فهمیشه آو بگو میکنم رقم یک میریم رقم 2 6 رخته اکه همینجا میریم رقم 1 تمام سوز 700 رو دو رقم جون دو رقم اکتر 100 مینوس بودی رقم 1 21 رقم 2 21 هم اکثر شد 49 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم شل پلنگو 300 روبلی برا اکادیون ما برا میدونیم 300 روبلی شلونا برا که رقم 1 رقم 2 من دالشی اکا عبدالملک 37 35 ناره اکا عبدالملک رقم 3 رقم 5 من دالشی پلنگو 7 6 سوی بوش اکای توجی نمیجه شیرنا ادامه برون ایمایدون اکای توجی رقم 7 اکای توجی رقم 7 من رقم 6 4 شی پلنگو اکو رقم 6 4 داوره 300 روبلی خولی مونسای هیچ کلام داشت شیرنا اکادیون ما رقم 6 رقم 4 خولی مون تمام رقم 6 رقم 4 ادامه برون ایمایدون او مگه می رقم 2 کاس میزنه 1200 6 4 شیرنا اکادیون بدون شی پلنگو گلا دا او تا کردن رقم درو رسا کردن شیرنا اکو میدونیم رقم گه شیرنا او رقم 6 4 خولی مون شیرنا زنده باشه اکادیون ها وقتا شما نمیم داشتید گلا دا او تا کردن کفون سا کردن شیرنا اکای سوالمون 6 گاب نیست اکادیون 4 خولی مون داورا تمام اکای سوالمون اخیر رقم که شیرنا رقم 2 میریم 3 4 خوله 5 6 7 1 میریم 1500 اشا کدوم 6 اکای سوالمون درواده 1 2 3 من دارش هم اکثر شما ده اکای سوالمون شو شیرنا نارد میشه پلان اکای سوالمون رقم 6 اکای عبدالله شیپلان اکای عبدالله 35 300 روبلی دیگر دونه شیرنا این دارشی اکای توجیدین رقم 7 شیپلان 400 دیگر دونه من اکای سمی سواد مرود حرکت هم میکنه که خون شیرنا زنده و سال بالا و شکلیم ما با شما هم وطنخواه هم روحان هم جسمان بفخه گل دوله تلیزه رزا کس ایمانو خوش میجوش برزا زنده و شکو اکای سواد مرود پلش اولی نایمده قدیم پلش اومده اکای سواد مرود چشینه پلش اومده اکای سواد مرود رقم 6 پلش اومده اکای ختامه شیرنا من دارش هم اکثر شون اکادیون ما زنده و سربلند خونه و شمه و رقم 2 اکای سوال موضوع اومد شیرنا اکای سوال موضوع شیرنا اومد اکادیون اومد بشه که فون شیرنا رقم 2 3 22 ده 5 11 6 23 بوده 7 20 بوده 1 20 بوده bu رقم 2 اکای میجون ظهور اوشا شیرنا آستانی کارتون ها من دارش رقم 3 هم اکثر شما ده هم اکثر شما اکای سوالمون رقم خولی پلاسو دابوش بزرگی شیرنا اکادیون ما خوش بزرگی اکادیون هم اکثر شما زنده و سربلند و خانواده توی در این خانه مبارک شد من دارشی اولی که اکای همینجا شیرنا اگه اون رقم گیرو کنم لیازی جوشا نکو اکای همینجا ظهور با هر رقم بزرگی شیرنا من دارشی
کو اکل سوامگو پاس کنه شینا او شش پاس اکل سوامگو ششمگی شینا اکل سوامگو ششمگی رکجون تمام اکل سوامگو رقم شش اخر شینا بزرگ میکنیم من دارش رقم 3 او هم اکساق شینا هم اکساق شماده زینده سربلند خونابو باشیم نریم به جنگ دارشی برش میشیم اکل نقطه ساخن 300 روبل دیمون رکجون من دارشی 300 روبل دیگه اون نگو کاتان از رکجون اکل عبدالله شیپالان 100 روبل دیگه اون رکجون اکل امیجون شیپالان انا 700 دوش میشه 2200 2100 روبل دیگه اون میریم اکل امیجون تو 2200 دیگه اون اکل عبدالله نورسی شیپالان 1200 دیگه اون اکل تجدید 300 دیگه اون اکل سواد مراد رقم 6 اکل سواد مراد رقم 6 برید دانش زنده باشه شروع هم اکساق شماده اکل سواد مراد 800 پارت 700 روبل دیگه شونه برید دانش هم در بود دوری رقم 3 20 4 اکل نقطه سرخط 11 5 20 6 اکل سواد مراد 20 7 11 1 11 2 21 او میگه رقم 2 زد بابا 21 زد 20 توری اوشا میگه من رقمی 3 اکل همینجا اوشا شیدار من دارش رقمی 3 همه در بود بوی شیدار پافتور گابر تکا بجو پافتور شیدار پافتور بکن کدوم گاب تموم هم اکساق شون شیدار هم اکساق شماده اوشا میگه من دارشی هم اکساق شون شیدار زنده و سربالا باشه تو ما او میگه من دارشی گلا داو تا کنه کفون سر کنه گل دا بوله ترزا کس همون نوزه خوش میشه شده بله اوش شامگه شی پرانه اوش شامگه من رقم 3 او اکل نقطه سرخط 200 روبل گاد اکل عبدالله جون 100 دیگه اختم کنیم اکل امین شیپالان 2600 اکل عبدالله نورسی 1100 دیگه اون اکل میری اکل تجدین 200 دیگه اکل ساعت برو 600 روبل گاد من دارشی میره که همه رقمی 3 رقمی 3 اکل عبدالمالک دا اکل عبدالمالک ما 1000 پافتن نسل گشونه من دارشی اکل عبدالمالک جان شینا رقم 4 او بو میگن اکل 4 نمیزن 3 در رقم 5 اکل عبدالمالک 11 میریم 6 31 دی 7 20 1 22 2 20 بو رقم شو اکل نقطه سرخط و شاشینا من دارشی زنده باشه که من هم اکساق شو شیپالنگو گل داو تا کنیم اوش چاکای نقطه سرخط من دارشی او هم اکساق شو شیپالنگو زنده و سربلند خونابو باشه توی در این خونه و بورا شغانه ها من دارشی گل داو تا کنیم که پونسخونه سر کنیم هم اکساق شو دیم ما با جانوی لاو میفخریم او میگه من دارشی گل در بورای ترزا کس همون که خوش میجوز بزن 23 جزی کردیم تو میونه 20 یه جا 31 بود دفتری بو 31 بود چون 45 بریم او نه تو مکه جانوی ما او شی پلنگو او میگیم اکل نقطه سرخط 207 کرده در بوزی بریم درشی اکل عبدالله شی پلنگ 700 گرم مکه جانوی درشی اکل امینجون 2500 اونا اکل عبدالمالک 700 اونا اکل امینجون 2500 اکل عبدالله نورسی 1000 دیگر دون اکل تجدین 100 روبل دیگر دون اکل سوادمون شپان 500 روبل دیگر دون من دارشی 5 12 6 11 7
ده یک بله که کدوم 200 که 7000 کدوم میمونه همیشه 800 کرده 12700 رقم 1 20 رقم 2 21 3 11 4 10 21 11 10 12 o şaka همینجا زورو و در شکا او میگیم شیرنا ها وقت شما کار او شما میگیم گلا دا او تا کنی که فوق فوق سال کنی بو میگن رقم من کم میجونه میذاره فقط دول میگی نه میذاره که کم میجو زینده و شکوی ما ها وقت شما دیم گلا بوله تریزا کس همون نوز خوش میجوش بریزا او میگیم میریم زینده و تابا و شکوی ما هم وقت شما کو هم وقت شما دیم او دوزه خمیسه میریم رفتیم اکای نقطه 600 اکای عبدالله 500 اکای امینجان 3000 اکای عبدالله اکای عبدالملک 500 اکای امینجان 3000 اکای عبدالله 03 900 اکای تاجیدین او اکای سوال مرود 400 من داشی اکای کارمان اکای کارمان جو شما سه شیرنا رقم 3 12 صبر میکنه که جو میشه شیرنا که عبدالملک عبدالله تاد میشکنیم زو رقم 4 بسیار رقماتون ندیدم میگم برای رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 1 11 2 20 21 اینا میگیریم وارم از شیپاناگو 300 روبلی وارم شیپاناگو رقم 4 7 اکای سامون رقم 6 اکای عبدالله رقم 1 اکای عبدالملک رقم 35 اکای عبدالملک جان چند دوری 500 خرج بکنم مثلا دیگه پاتگیرم اکای عبدالملک رقم 3 و رقم 5 اسکو وارد زن چه بشه اکای اینجا رقم دارم نمیدونم اکای اینجا اکای اینجا رقم 2 او شاکرده مثلا 1800 رو شده گلا دا او تا کنیم که فون سان کنیم او چون نشون داد پامی هم وقت شده کدوم 1800 او شاکرده او زنده و شده گلا بوله تریزا کس همون کس بزا او بریم 1800 رو شیپاناگو او شا بریم دارشیم رقم 5 او شا کدوم بزا شده نه میریم اکای عبدالملک جان 100 پرتکه جان میریم رقمی 7 اکای تاجیدین رقمی 7 میگوخی انا اکای رقم 1 رقم عبدالله 600 دیگه دونه میریم اکای سوال مرود 100 دیگه دونه اکای جان رقم 2 اکای امجان 2700 دونه 2700 بره دارشی همه در مون بوله شیرنا بریم رقمی 5 کس 1800 شما رقم 5 31 6 22 رقم 6 رقم 7 21
یک 20 دو 21 سه 20 4 21 بو رقم 5 او شبکه به رقم 6 او میگم شیپالانگو هم اکسپشن شرینا سیم دوبرو پاجالو و شیپالانگو سیم اکاجونی ما هم اکسپشن شرینا اکاجونی ما زنده و سربالا باشه که شما نکنی ما میریم به جنگیم دارش میریم موزه اکایی تجدید رقم یاف پافتر شرینا اکای تجدید رقم یاف شیپالان پافتر اکاجون دارش گم رز اکاجون دارش بشه شرینا به جنگی رقم که زنده باشه اکا میریم دارشی اکا بودیگر خوبه میریم رقم 6 او میریم اکای نقطه سرخط 500 گرد اونا میریم اکای عبدالله شیپران تا 500 دیگر اکای عبدالمالک شیپران 100 میده 1500 گرد اونا که جون دو کتا دبوزی اکای امینجون 2600 گرد اونا میریم اکای سعدمرود او اکای تجدید 500 400 روبل دیگه شونه میره دارشی میره کفون اکای تجدید همینجا اکای تجدید یه رقم 6 11 هفت اکای تجدید اکای تجدید شینا 30 یک 11 دو آمد اکاجون دو 21 500 400 گرد رقم 3 11 رقم 4 11 رقم 5 12 بو رقم 7 او شوا یک مین اکای ساعت موجود دارشی شینا مین او گل دا اوتا کردن که کفون استار کن شرینا گل نبوله رزا کس همون اسم خوش می جوش بریزا آنها اکای سامانه بوده 60 پافتور گل دا کجا رقم که شینا من دارشی او هم اکساق شون شیپالانگو و زیده و سربالا و شکرونی ما او میگه من دارشی گل نبوله بوم با تا انتظار کنیم او اکای حمید شون شینا سلام علیکم اکاجون شما در کار صدی خوش شیپالان سلام علیکم صد سیجا اکاجون بریم اکای حمیدو 500 رو بگذارم اکاجون اومد اکاجون خوریش هم بتیم شینا بریم نقطه سرخه شینا 400 رو دیگر اونا بریم اکای عبدالله شیپالان انا اکای عبدالله شیپالان 400 دیگر اونا اکای عبدالمانی شیپالان 1300 دیگر اونا اکای امینجون 500 اونا شینا اکای سعدمرود اکای سعدمرود 500 400 دیگر اونا اکای تجدیدیون 900 رو دیگر اونا اکای همین صدی خوش شیپالان دیگر سلامتی صد سیجا من است نه تومینو رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 5 11 6 21 7 20 21 اینم بگیریم برام دو شیپالانگو تمام اکاجون اکای اسمو خوش اومدی اکای سمون تمام اکای اینجا ورق زم رو میکشینا ورش شیپالانگو رقم 2 رقم 6 3 و 6 توی 3 و 6 می رقم 4 اکای عبدالملک 5 نقطه 4 اکای عبدالله 3 میریم اکای عبدالله 1 اکای عبدالملک 5 نقطه 4 اکای امینجون 2 7 خولی مون شیپالانگو اکای تجدید 7 بگی شینا هم اکساق شون شینا اکای سمونجو خوش اومدید به رقمی 7 نگیره گم نیست سوی بش اکای امینجون نگیره بتونید اکای تجدید نفیر پیش میکنید پیش کفاتی
Akay tözünü yükselme şah. Beni de arşi. Hemen akşamı kışa durma zindan sarbalan oluşu hem aksak şun şöyle nar tombino. Hem aksak şun всем добро пожаловать. Всем добро пожаловать на канал Азиз Перекатыcı. Надеюсь, что это канал вам будет понравилось. Ау. Hem akay tözünü akşam yap aksak şeyler hem aksak şun yakı. Beni de arşi. Rakami seni çon rakami çoğumen hazır haksa o şan kadar bizana. Beni de arşi. Akay Abdullah rakam yak. Akay Abdullah rakam yak şey falan yöneta. Sadır bir diğer beni de arşi. Rakam pay Akay Abdülmalik. Akay Abdülmalik John hazır diğer ona. Beni de arşi. Rakam çor. Çor gibi. Akay nokta. Sadır diğer ona Akay Amijon şey falan. Akay Amijon zuhuru. Şey falan da hazır da sadır diğer ona. Beni de arşi. Hamada burd bori hamada peşarı şeruna. Benim rakami çor. Gila da o takay kafon sakay rakami çor. Benim rakami çor. Bistidir. Panç. Dozda. Bisaktöz. Şaş. Yozda. Haf. Au. Sedama milyoni. Şaşkaz rakam yak. Bis. D. Da. Sey. Da. Bu rakam ya bakar tözünce o şaşşeyler ben de arşiv. Au mege şey palango ham aksak şoma değil. Gül da böyle treza kasa hem onu pek hoşmayacak böyle za. Au mege şey palango au mege. Ham aksak şoma değil. Akay tözün o şaşşeyler. Gül da böyle bon. Bu son vakit diye ders tutan ha. Şera arabeş kadın. Beni de arşiv. Akam ya güvey. Akay tözün au mege o şaşşeyler. Akay nokta şey falan. O odmen ona Akay Abdülmalik şey falan. 800 rubl diğer ona. Akay Amijon şey falan. 200 ona da hazır sadır. Benim. Akay Abdullah nose o odmen akacağım. Akay tözün nesa dıştı. 2700 da hazır 600 diğer ona benim. Akay Salmojo 300 rubl diğer ona. Ben daha milyon bir sıraş kası. Benim rakami yak. Rakam yak. Yozda. D. Bis. Se. Bis. Çor. Bistidir. Panç. Yozda. Şaş. Mehmet khas hamı sakı. Dozda. Haf. Bis. Bu rakamı çor. Çor babam bistidir za o şarkıcım. Ben darşi. Ham aksak şun şeruna. Ham aksak şun değil. Zindal sarbalanı xonobod to'y dar in xona muborak shod. Men darşi nar konuşurlar. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Au. Ham aksak şun şeruna. Ham aksak şun değil. Gül da böyle treza sayman olsa koşmuyor şuradan ha. Ve gülüm çarega. Ya to davru pe ya ko gılbaz ona şovra o ziyade gılbaz değil. O ziyade da ko gufti ya ko güzel gyan. Men Akay Abdullah jo paftora Akay Abdullah nose. Şöyle ne paftora kaco. Men darşi. Akay nokta sarxat karta zat mapas gavmes. Gavmes Akay Abdullah jo nose şo şeyler zindan salama bu şakaco. Au megen şeyler. Azor ama koy bozuk kaçacağım. Akay Hamid Hamza Akay Hamid. Akay Abdullah. Akay Abdülmalicon. Ne ona takacağım? 600 milyar. Tamam. Akay Hamid Akay Hamid takacağım. Akay Hamid'on 2000 numara vereyim.
Akay Hamid رقم یک بگیر کجا؟ Akay Hamid رقم یک. Akay همینجا 400 دیگر دونه من دارشی. Akay تجدید 500 رو دیگر دونه 10 تاریخ میگم. من Akay تجدید اینجا من زکات دارم. Akay ساعت موجود 200 رو دیگر دونه من دارشی رقمی 5. رقم 5. او میونشکنی که 3 توز دارش نمیشه 20 21 20 22 بده 10 короче bu رقم 5 او شاکنگی Akay هم اینجا اون شعر نه انا رقمو تاختاره کجا 2000 نقطه پارت اوجا 2000 تخمون دیگه این دارشی شش میریم او میجنگم اکاود منجا میجنگم اینا 2000 اکای تو جمع کنی این دارشی Akay هم اینجا اون دورو پافتای شعر نه او میگه من چه پرانگو هم اصلا شما او شوا پافتور گاور سر بودن میگه او میگه من چه پرانگو گل دا بوله ترزا کس همون نوسه خوش میجوشون بوله او انا ها هم شعر ببینه هم مضمون شعر ببینه هم شعر ببینه هم مضمون شعر سه تو زمان دسال پلاکت را کرد از مالی جون دسال پلاکت را نه که راحت های زندگی گیرتن که بریم Akay نقطه سرخط 400 دیگر Akay عبدالمالی شیپران 600 800 1400 1200 رو دیگر دونه 1600 1000 تا 400 رو دیگر دونه 1400 Akay همینجون 1900 رو دیگر Akay همین شیپران 300 رو دیگر Akay تجدید شیپران 400 رو دیگر 2000 تا Akay ساعت بونو شیپران 100 رو دیگر بریم دارش همه در بود دوره رقمی 6 11 7 10 1 21 2 11 3 10 4 11 5 22 bu رقم 5 او شاکر عبدالمالی گپ تمام Akay عبدالمالی گپ تمام از دیگر فهمی که شرینا برین دارش گل دا بوله رضا کس همون نوز کنه خوش میگوش برزا او میگن شیرپالانگو او میگن هم اکساق شما شرینا هم اکساق شما دی برین دارش شیرپالانگو برین دارشی گل دا اوتا کدرین که فاقه ساکن شرینا گل دا بوله رضا او هم اکساق شما شرینا برین رقمی 6 5 دایده او بشکر میگه میریم بشکر که بخب تاجیکستان داره مایده بودیم کدام رقمی سه چهار کدام خیلی نقطه سرخط 300 رو دیگر دونه Akay عبدالمالی شیپران 1800 رو دیگر دونه Akay همینجون شیپران 1800 رو دیگر دونه Akay همینجون شیپران 200 دیگر دونه Akay تجدیدی شیپران 300 دیگر دونه Akay سالمون آب میمونه بریم دارش رقمی 6 Akay سالمون Akay سالمون یک بونه داده نشو بریم 10 3 7 20 1 10 2 21 3 21 4 31 5 20 bu رقمی 4 او شاشره نه من رقمی 5 او میگن شیرپالانگو او میگن گل دا او تا کردن کفون ساکن شیره نه گل دا بوله رضا کس همون نوش ما خوش میجوش برزا میرین دارشی او رقمی چند زالتون درگی رقمی سرزنگی رقمی 14 رقمی 14 شیرپالانگو دونه کنار فرزن اگه بوله کرد 4 بپرس اکه دونه کنار درون تماشا کردیم تو میگم اکار قدم کناردا خطی ادمی دودا گفتی میرن گیوام داره گفتو ای مردم بپرسه که قدم خمزه دارشی
بعدن kartlar نام بکشه نه آخه kartlar خوب کدام کنه بریم آخه سوال موجود پاختوش نه بریم دارشی انا که بریم آخه نقطه ساخت kartlar از آخه جون 800 رو بگم 300 داشتی آخه عبدالله شیفان 1600 گرم شینا آخه میجون 1700 رو بگم شینا اما آخه تاجیلی جو شیفان 200 رو بگم آخه جون آخه همیجون 100 رو بگم شی بچا آخه سوال موجود من دارشی ها من میگم شیفان آخه سوال موجود آخه کنم شینا آخه 5 20 6 11 7 20 یا قبل نیست آخه جون 20 علیش همین کار میکنه علیش میکنه 2 20 3 10 4 21 21 اینو بگیریم اکاک ما وارا گذاریم با کارتالش میشه فلانگو وارا میذاریم کارتلا علاش کارت نامش میشه ببینم میرم دارشی وارا شد رقمی 4 میرم دارشکو اکای توجیدین 7 اکای عبدالملیک رقمی 3 و رقمی 5 اکای سوادمو رقمی 6 اکای امیجون دور رقمی جون غیر ده هم پولش میریم اکای امیجون دور شینا داواره 300 روبلا اکای امیجون رقمی دور شینا او اکای سوادمو 600 رو وارا آخر سامانجا رقم میکنه آخر امیجون ظهور دارم شینا یک شونه از میمون دو خوره از میریم آخر امیجون جواب نه باشه آخر جواب من نمیتونم میدونم در شهر دیداز هربالان خانوار شینا او آخر حکیم و بیزشو آخر شما شینا هم اکثر شدیم آخر امیجون رقم داره دوارم بدون شینا نه درون میکشیم رقم بدون دوارم سربلا خوله شیفرانگو رقم بدون دواره سربلا خوله هیچ کنگی یک نشون ده اجرام دو خوله هستی میریم میریم دارشی یک دو سه اکیجو کش میشه شینا میریم دارشی اکیجو صبر میکنم میگه اگه بولو درد از بولو واره است توجیدین صد دیگه پارتو شینا عبدالملیک شیپرانجون 1000 دیگه دونم دارشی سوادمون شیپران 500 پاوند 100 رو دیگه دونم دارشی میگه خون شیپرانگو همینجا او میگه بریم 500 کشید اکا 500 پاوند شینا 400 رو دیگه دونم شینا میگه خون همه دا بود دوره همه دا پیش های قدم از 1500 رو باشه رقمی 3 شینا 12 داد رقمی 4 20 داد رقمی 5 11 داد رقمی 6 21 داد بعد نیست رقمی 7 10 داد رقمی 1 او یک اکای حکیم اوشا شینا میون 21 شکستی اوشا کارتر نام میکنه کارتر نام کنی جواب نیست کارتر نام میکنه شینا شما بخل نوش کنیم من دارشی او میگم که من دارشی گل در بولوی رزا کار سرمون نوسته خوش بجوش برزا او میگه من دارشی او اکا همینجا در بازوی فیلم ها نیست شد
اکا همینجا هیچ چیزی 1700 براش دواره نداره شینا اکا فولی بود دواره نه بیسون که نداره مادی سوزی خوبه که هستم ای برمه چی دیگه بودستم سوز هوز افیس سوزا که همینجا آوازه من فهمیدم یا او منیته شینا یا او یا زرده بریم اکا همینجا آواز من فهمیدم شینا او soğusun. Tamam soğuk beni de alışayım. Ama kısa şöyle ver. Kami dövüne kartam. Nauçaş kalemi nauçaş bu çırık ne yapıyor da bir bunda. Beni de alışayım. Beni de alışayım. Akay nokta sarkar hafsadır bir gaduna. Akay Abdülmalik şey falan haşsadır bir gaduna. Akay Amjo şey falan hazır şaşsadır bir gaduna. Verin. Aka Hamid şey falan o olmuyor. Aka Amjon hazır haşsal yan kartan ağızda şeyler. Aka tücücü şey falan sesadır bir gaduna. Aka sualını o olmuyor. Ve daha sonra Hamid de. Hamid de. Da. Hamid şey. Da. Çok. Bala Aka Amjon hazır haşsal sesadır Hamid çok. Bistiyar. Aka Panç. Bistiyar. Aka Mişaş. Yozda. Aka Mihal. Au. Seda. Rakam ya. Siusev dene ki bu rakami ha o şaka beni darşi. Au mege milyon siusev şkar. Siuda toy. Au zinda zinda sarbalan sonovo şey. Ha vaktak şöyle şey falan o ha vaktak şöyle. Ha mamo ki yak baba sen khud yaz. Beni darşi. Akar sadmojon pastör şeyna. رفتم اخیر پاهوی رو کشید. او نگل ما دا شما چیستا یا شی بشه. او زنده و شکرونه ما. بریم رقم 2 همه دا برد دوری شیرین همه دا برد دوری. بریم به جنگیم. او ای بلی خطا کشیدم. بلی خطا رقم وای هفت کنم خوب. بریم. Hafıza Akay Hamid amca şeyine. Donadımın aşkı manege beni darçın. Akay nokta ve sarkar şaşsay digad ona. Akay Abdülmalik şey falan şaşsay digad ona. Akay amca hazır pansal digad ona. Akay Hamid hazır hafsa digad ona. Akay tocini rakam haf disa digad ona. Akay tocini rakam haf haşsa durum digad ona. Bakşa kacon. Benim. Arkadaşlar bu olmuşumun dersi rakamı ya. Hamada burada o rakamı rakamı çizi buraya. Da. Rakamı 2. Rakamı 2. Da. Rakamı 3. Rakamı 3. Bistiyar. Rakamı çok. Rakamı çok. Bistiyar. Rakamı 5. Rakamı 5. 11. Rakamı 6. Rakamı 6. Bistiyar. Rakamı 7. Rakamı 7. 12. Bistiyar. Ya megirem. دو صد روبلی برا سویبو رقمو 200 روبلی برا شیطانانگو اکادمی ما برا میدونیم 200 روبلی 3 4 6 من دارشی اکا همید رقمی یا قابل سکا جون
Akay Tojin raqami 7 qabla Sakajon. Akay Abdumali raqami 5 qabla Sakajon. Akay Aminjon bokhriz mo'ji. Akay Amin dura davara midura Akay Amin. Ham aksak sho sherina. Akay Aminjon dura davara midura sherina. Akay Aminjon dur qabla Sakajon men darchi. Akay Aminjon duran durwala gap tamom az gap tamom sherina gap tamom. Gel bole treza kas tamam olacak koşuyor treza. Au. زنده و سربلند و شیرین زنده و سربلند خانه آباد و شوی در این خانه مبارک شود. او میگه من درچی ای نرسون نکنیم و میشه پلنگو رقمی 3 نشونه رقمی 4 او میگه من درچی اکای نقطه سرخط انا 600 کاسد ابوزا شینن اکای عبدالمالی جون رقم 5 دو علی کجا میمتا 400 روبل دیگر اکای توجیدین شیپانا میمتا 600 روبل دیگر اکای همین شیپانا میمتا 1300 روبل دیگر می دارشی اکای ساعت برو شیپ اکای امین جون افیر کنا کجا کجانو اکو افیر کنا کجا شیرنا توزای کوکایسا اکای امین جون ظهور خطا 1300 میمونه اکای انا همینجا خطا 1500 گردونه من دارشی اکای همینجا خطا 1500 اکای همینجا ظهور خطا شیپانجا 1300 من دارشی کوکایسا تمام اکای عبدالمالک آواز به فهمید شینا اکای عبدالمالک آواز به فهمید شینا تمام اکا جون من دارشی شیپانگو انا کمی 4 میدیم همه دا برد بود شینا کس میدن او شینا 1200 بود رقم 4 11 رقم 5 30 6 22 رقم 7 30 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 شیپالنگو 30 یا میگیریم برام بدون شیپالنگو 600 روبلی او برا بوله برا شیپالنگو برا 600 روبلی کو کیمه داره برا 600 روبلی منیسن شیرینا براش 5 رقمی 7 اکای نقطه سهر اخیر 600 میگه شیرینا بخشه که جواب ندادم بریم شیپالنگو 600 روبلی برا اکای امرو خشون شیرینا هم اکسخشون شیپالنگو برا 600 روبلی اکو هم افی کو کیسا ازرودی هم اکوی پاس بگی پاس اکای همی 4 اگه میگه اکای نقطه سرخن ای نره اکای نقطه سرخن اکای 4 برین دال شیپالنگو اکای عبدالمالک 3 اکای عبدالمالک 3 اکای حکیم افتام داره شینا اکای سعد مرود اکای حکیمو اکای همی جامعه شینا اکو افرا پیش اکای همیجون ظهور 600 روبلی براش شینا اکای دوشش خلیات اکای سعد 6 دراده اکای سعد 6 برین دالشی میریم او رقم 1 2 اکای حمید اکای همیجون جامعه اکای حمید رقم 1 اکای حمید رقم 1 اکو سیا ایجا شیپالنگو اکای همیجون افرا پیش شینا
Amijón 2 ayxıdır, meri dalşi. Amijón raqami 2. Kasbeda oşa şeypalango 3600 rubl. Au mege men şeypalango, au mege. Hamak saxşo şöna, hamak saxşo maden zinda و سربالا 5 نشون رقم 6 بریم. بریم دارسی. او زنده و شکلون و زنده و سربالا خونه آبادش توی داری خونه شد. شیپالانگو رقمی 6 میگه پاب میره رقم 4 خطی. اکرای سوالمون خطی رقم 4 پاب میره شینا. پاب نه خا هزاریا اگونسی بر هزاریا یکی هزاریا شیپالانگو. برین اگونسی برین شیرونا اگونسی برین. اکرای سوالمون خطی رقم 4 اگونسی میری. یاسمی. نقطه سرخط رقم 6 میگه یاسمی بریم. اوکی نقطه سرخط. من شیرونا رقمی 6 میکشون. اکرای همیجون او میگه شیرونا. من زنده باشه شیپالانگو زنده و سربالا باشه. من دارچی. نقطه سرخط یاسمی اوکی نقطه سرخط برید. انا رقم 4 نقطه سرخط نمونه اکا او رقم 3 اکا عبدالملیک ده ساده پاتو اکا جون برید. رقم 6 اکا سالمون او اشتیم اکا حمید 900 روبل دیگر 1500 اکا جون. رقم 2 اکا امین جون 1300 اکا جون 1700 روبل دیگر دومین دارشی. اوکی بده. بریم هیچ کدیه خطیش کنار شیپالانگو. هیچ که خطیش کنار شیرونا. او اکا جونه من میکفونم همه در برد بوری. اکا عبدالملیک همینجا اکا عبدالملیک کفونم شیرونا. اکا عبدالملیک شیپالانگ همینجا اکا. کاس مدن 3600 او شوا. بریم رقم 2 همه در برد بوری همه در پیش روی. رقم 6 اکا عبدالملیک همینجا اکا. بریم 6 11 7 21 1 20 2 20 3 20 4 21 5 11 21 اینم بگیریم 1800 برا 1800 برا هم کسات شو شرونا وانش رقمی 7 رقمی 4 بو پاس اکای همین پاس کار گابلیس مریم odamı pas verse bence her şey olmak için taksiş mekmeye var. 1800 اکو یک کسوده به مایده درماندن میگم شیرنا ایش دیچه اجازه نکنید. اکا عبدالملیک کدوم رقم تا به دور اکا. اکا عبدالملیک کدوم شما دور شیرنا. اکا عبدالملیک میگم بدرون. رقم یک پاس بگه. بریم 1800 بریم اکا عبدالملیک کدوم رقم میگه شیرنا. شاش اکی پاب میگه قطعه کسی ساعت مرود. اکای عبدالملیک من اکای ساعت مرود اکای ساعت مرود شش بدون پاب دا اکای ساعت مرود شش نسخ خیلی پادون نسخ کم اینجا بگیریم بریم اکای عبدالملیک اکا رقم دو شیرنار اکا جون جواب تشیر پلان اکای عبدالملیک اکا مس چانس پاکو
акай Абдумалик 3000 партнер кадом рақам медорад? акай Абдумалик кадом рақам медорад? акай Абдумалик 5 вара. акай Абдумалик рақами 5 гуфтам медорум. гап нест. мерем дарши. 1 2 3 холимо шепаланго. ай 4 мекашум. мерем. 1 2 3 холимо давараи 1800 рубла шерона. давараи 1800 рубла рақами 1 2 3 холимо. одамои варадро марҳамат вара медорам 1800 ягон конфетта шепаланго. медорем вара 1800 рубла шерона. ау шепаланго гап тамом аз дигар гап сар мекунем шепаланго. зиндаву сарбаланд бошед. ҳама каса хуш омадед. 1800 чӣ шудаам? оз ка акай нуқта сахав бишида бача давара тамозуста тамошо рақами давара бара 1800 рақами тамозия. берем даварша рақами хил мекашем. ако 1800 рақами 2 3 хола ҳеҷ канеса мекашем рақами. берем даварша 1 2 3 холимо ошшан кадом мезана шепаланго. акин 6300 6700 шуда иш. оз чо мекунем. ҳеҷ канадро шепаланго. рақами 1 2 3 давара 1800 холиай. ҳеҷ канесай. мерем 7 нишон дод. 1 холиай 2 холиай 3 холиай 4 мем правильно акаҷоно? правильно. мерем 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 мерем. акай суадмурод ошидам акаҷон. акай аминҷон зуҳуров 700 акай аминҷон 200 грам партишер на мерем. акай аминҷон 200 грам партишер шепалан мерем дарши ана. акай абдулло 3000 парти 1000 дигар 200 минус буде акай бара ана аю бара 200 минус буде акай Абдумалик 1000 дигар дона шерна 3000 парти агар каҷон. мерем дарши хоб. ха ҳама да бурд бори ҳама пешраи ди канал сабир. мерем 3600 1800 6300 гуфтум мо ямин барои 1000 каҷон ҳамин рақам 6300 кас мезан о шашеро нар гила да о та кадем кафон кафон аса кадем ау мегем кадом мезан о ша кадом мезан шепаланго ро афта намешам рақами 4 мекафонум. як кафон кафон ша мекафонум. як кафон кафон ша мекафон шеро нар. шепаланго акай рақамиш диққати рақами 4 қати ки дис мемерава шепаланго. акай Абдумалик мегу хи тоқаи и ака паб гифтаган и хиш буд бира охи ягон суми хатам кас бира акай Абдумалик рақами 4 мегам мере мери хати шака дисми. акай нуқта сарха рақами 6 қати рақами 5 қати мери ака. акай нуқта сахаха 5 буга ака букафонем дисми неса ака. рақами 5 мегам мери ака рақами 5 қати. хо берем ҳама да бурд бори ҳама да пеш рави мерем. 4 ҳад даст мана хар махдо 4 22 будай. ау 5 ай як гашта расиде 10 будай. 6 21 будай. 7 надод 20 будай. бу рақами 4 акал ошам мегем шенар мере дарша рақами 5 ау одай ба тағдир буда да акай нуқта тархат одай ба тағдир буда ки оши шава мо пас акай само гам акаҷон акай саmoҷон хушон шенар акаҷон зиндаву сарбаланду хонобод боши ҳазор ҳамааш акаҷон омади бо бахтидор ганда ҳурмат мекунад акай само зинда бош акаҷони ма мере дарши шерпаланго одамои рақамги ягон касаса шеринар 2000 шамеда акай Абдумалик
او автоматик шейна ту автоматик. Дусад раками ҷон. Шер на дусад буд. Мери дарши. Аками ҷон пафтори пас акаҷон. Мери дарши. Акой рақамги боша марҳама рақаму хӯра рақами 6 хӯра мегашари на. Мери. Я то данариша ки Акай тоҷин гашта габрез акай тоҷин шаша хидад. Мери дарши. Нуқта сархан рақами 4. О буди карта зад. Меша 4300 4200 рубл гам акай нуқта сархан. О шава. Мери. Акай Абдумалик рақами 3 рақами 5. Акай Абдумалик 2800 рубл гам ака. Мери дарши. Дра баша шалиш мекин акай амиҷон. Акай амиҷон дра баша шалиш мекин ака. Мери дарши. Акай ҳамид рақами 1 800 рубл гадуна. Акай Тоҷиддин рақами 7. Акай Тоҷиддин Шейпалан рақами 7 акаҷон ӯзаша метемуд ки ака дра агар алиш кина дра метемуд. Накаш ша метемуд. Акай Тоҷиддин ма бояд тра 3000 мебурдум. Яни Акай Тоҷиддин рақами 7 ҳозираш акаҷон ахиди ҳозира ҳозир метемуд та рақам дигар 500 дигар мери дарши. Акай Амиҷон Зуҳуров. Акай Амиҷон Зуҳуров ҳамҷа акаҷон. Акай Амиҷон Зуҳуров рақами 2. Рақами 2 ана 100 рубл гам 400 пафти. Мери дарши. 1 2 3 4 5 6 я рақам дига нест. 5 6. Акай Амиҷон рақами дута мегири акаҷон. Рақами драки 100 рубл гам. Акай Тоҷиддин 7 6 боша 400 гам. Мери дарши. Акай Абдумалик ма бо ахаз дагус ки блин 4000 дагус мара офис. Мери. Рақами 5 ҳама да бур бой кадам за оша. Рақами 5 20. Рақами 6 21. Рақами 7 20. Рақами 1 20. Рақами 2 10. Рақами 3 22. 4 23. Ау оша рақами 4 мегем 10 акай омад оша чавакаҷон рақами 5 мер миллион 3 шикаст 22. Ҳама касах шо шерона акаҷони ма всем добро пожаловать. Всем добро пожаловать. Зинда ва сарбаланд хонаобод бошед. Туи дар ин хона муборак шавад. Ҳамаги мерим дарши. Мерим дарши. Бачалиш вакай амиҷон гуфтум шашамаги ҷавоб додам 2 додагим такаҷон. Бачалиш вакаҷон гуфтум ки ҷавоб додид шоша ҳа гири такаҷон. Ҳама касах шумо дин. Камаду. Акай ҳамин ти хабар даг ҷумли шерна. Мерим. Акай нуқта сархан 4700 рубл гадуна ошака. Акай Абдумалик Шейпалан 2600 гадуна. Акай Ҳамид 700 рубл дигар рақами 1. Акай Тоҷиддин 7200 рубл гадуна. Акай Амиҷон одума шена мена дарши. Валай тамошо дошта чи рақами 5 20. Рақами 6 21. 7 20. 1 21. 2 22. 3 11. 4 21. Бурди рақами луди ҷои рақами 2 ошамаги мема рақами 3. Ау ҳама қисах шомаде шетпаранго ака ҷунои ма медори рақам мегири ака аку меген наре қариб ака Абдумалик пули халик мерафта
برید دارشی برید زنده روشن کنید برید من زنده و سربلند خانه آباد بشیم او میگه برید دارشی رقمی 2000 رقمی 3 میری گلی گلدانای خدا دختر مردم بله گلی گلدانای خدا دختر مردم بله اکای نقطه سرخط 4600 اکای عبدالمجید 2400 اکای حمید شیپران 600 اکای تاجدین شیپران او اکای امیجون 500 به درسی رقم 3 10 رقم 4 31 5 20 6 11 7 11 بوده 1 21 چه فیلم شیشه پرنده او خیلی فیلم تماشا کردم سوزار بری رقم 2 22 bu رقم 4 شاه اکو همه فیلم داشتم سوز سوز خواهیم که من با تلفن تماشا کردم اینا روز سوز رو که داخدم شش پاس جواب نیست شده نه رقم 6 خوره شد فلانگو همین چاش اکای نقطه سرخط چخه 4600 رقم نه bu kartı زده سوش میکنم دی نه داشتی اکای نقطه سرخط پاس میکنه اکای بازی میکنه اکای جون خود سری شیر نه بریم اکای نقطه سرخط 4600 5100 اکای بریم اکای عبدالله اکای عبدالمجید 2200 دیگه دونا اکای حمید 6 1 شیپران 400 دیگه دونا اکای تاجدین 500 تا 400 دیگه دونا گاه بسکن اکای امیجون 400 دیگه دونا اکای امیجون فیل سوشا که امیجون اکای شیپران شون اکای جون گاه نیست اکای شیپران اکای شخص شیرامه دار شرخمی 5 پاس نمیدون اکای 5 سیویاک مو طرفداری که پاس نکنه اوکی رقم 6 20 رقم 7 20 رقم 1 12 رقم 2 21 رقم 3 11 رقم 4 11 bu رقم 5 او شاکم رقم 6 او مگه شیپرانگو گل دا او تا کن کفون سار کردین نقطه ساکم و تو نشد 3 4 سارا بدون شیدار به جنگی شیپرانگو به جنگی اکای شیپران سلامتو چخل اکجون به دارشی زنده باشه شروع ها اکثر شما دین گل دا بوله ترزا کس سایمونو که خوش میجور ترزا او اومده خوش آمده میگه که دوستان یاران او اکای عبدالمجید کمه جنگا اکای عبدالمجید جنگوار سخت هی او اکای با همه در کشتی از زنگین موندیم من دارشی مثلا زنده باشه که شیپران بره دارشی اکای نقطه سرخط 5000 دیگه اکای عبدالمجید شیپران 10600 دیگه اکای حمید 200 اکای تاجدین 300 اکای امیجون 300 موسوز نیستیم اکای امیجون çok net رقم تا پاس نگود پاس میشه نه افشار تماشا کسی بره رقم 6
21 7 20 برات کارتا بریدن نبین نفهم که رقم 1 10 کدوم بریدن رقم 2 20 3 20 4 12 5 11 bu raqam 6 o şarkıyı правильно ve dальше 20 20 10 20 aka kadon vaqti birdan va ichiga bitta nafar şeylar aka Abdullo kadon vaqti birdan da qanday kimi to ha bu aka va kim boya taş mı to va dirime kimi bir aka ve dальше ya taraf ya raqam buluş me to ama yago vaqt to da ikram bugün to au ha maksat şeyler ve dar şarjdan raqam hamjo şo میریم نقطه سرخط 4900 اکه عبدالولی جون 2400 اکه حمید شیپلان 1600 روبل دیگه دوما میریم اکه تجدین 200 روبل دیگه دوما اکه حمید جون 200 روبل دیگه دوما من دارشی اکه حمید سودا فرود el darse raqami 7 همه دا بول بوش شدن رقمی 7 10 1 23 2 20 3 10 4 10 5 21 6 21 bu raqami 1 o şarkı ben darse 23 بریم رقم 22 او میگیم هم اکساش رو شروع نه هم اکساش اومدیم او زنده و سربلند و سلامت و شکر ما گل لبوله تهزار سوشه افیل سوشه افیل o zaten اینجا شیپران 200 رقمی کارتون سرگرامنا به سوشه شو که نیمه دارشی او میگیم شیپران او میگیم گل لبوله ترته دارشی میرم رقمی 2 میریم نقطه سرخط 4800 اکه عبدالله شیپلان اکه عبدالملی جون 2200 اکه حمید شیپلان 800 اتویت 1000 اکه جون 1000 بخشیش میریم اکه تجدین 100 اکه حمید جون 100 میریم درس رقم 2 رقم 2 20 3 10 4 10 5 20 6 11 7 12 1 رقم 1 11 şey palango bulur kişi akı biz saguşayım 20 20 11 mı gireyim 12 Vara şey palango vara işte sarıblı правильно ko ben dalşım nereyim soybu rakamına gelen kabnes akab Abdulmali şey vara şey palango rakami 2 rakami 5 benim dalşım akay Abdulmali rakami şey merim akay tocin rakami 7 merim rakami 7 tu yakıcı rakami 1 6 4 soybuş
гап нест. Рақами 164 соҳибош. Рақами 164. Акаи Ҳамид, акаи нуқта сархат ҷавоб мешавӣ, на? Акаи Наҷон хушоид. Гап нест, нагиран гап нест акаҷон. Акаи Ҳамид як шаша гирифта мерӣ. Ҳамид рақами 1, рақами 6. Нуқта сархат. بریم. نگیرد اکای انجام میتونیم دارش هم اکثر شما داریم. اکوز مثل رقم خودش هم جنگیم. چون اکم اکای انجام اکای شیفان انجام چون اکم اکای انجام سویس دو نشون رو استمیدیم. اکای نقطه سرخط اول نگیرد با دکترنت. اکای نقطه سرخط شون. اکای شیفان انجام رقم خودش میشه میتونیم بجنگ شویدن. اکای نقطه سرخط همه جای نقطه سرخط. اگر ما اکم میدونه آخر کنم در موضوع پرسا شده که کنم داورم کدام یکمون نسیشه نه در موضوع پرسا کنم چه پرانجام خیلی شده یکم خیلی همین خوریشی автоматик در نوع دفعه میشه کنم نه پرسا خیلی بریم رقم 3 اگر انجام شیپالان 300 رو پرسا شده کتاب بخفگی شده بخفگیش او اکم یکی شما نداری بریم اگر انا 300 رو پرسا همینجا اگر انا بریم اوخه اکا تو شش نویس هم دیوخی شش سوی بشگیری گو اکا چورا نویس اکا جون خود شش نویسی ای اکا چورا نویس شش بودتگی تا گیریتن چورا او گیری میریم اکا عبدالمالیک شیرپلنگ 1900 اون اکا جون میریم اکا میا اکا تجدید شیرپلنگ 500 پارسی انا 300 روبل دیگر دونا میریم اکا میا شش اکا حمید 400 روبل دیگر دونا میریم اکا اناس رقمی 4 اکا تا یعنی چیستا این کار رو علی کنترل اکجون شتابی هیچ که خفا یکم کسا شده نه اکای اناس می پارت شده او اکای اناس پول شما او بشه من دارشی هم اکسا خشان کدام از 1800 او شوا او بگیم اومد اکجون می کفونه شه پلنگو یا برگه بخونم اکای عبدالمالیک 1900 اکای تجدید رقم 700 اکای اس 300 تو اکجون اکای حمید 400 اکای اناس او من دارش رقم 3 هم برد بوری رقم 3 21 رقم 4 22 رقم 5 او 3 دما او شوا رقم 6 20 اکای نقطه سرخط باشه در کجای اکجون رقم 7 میمونم در جا ای او 3 کرول میلیون پیور سه دماش کرد رقم 1 11 رقم 2 32 bu rakam ya davara akay ana sitagit tabudi praso yakta şeyna men darshi tabudi praso yakta rakam yak meri ama kısa şoma değil o şava milyon se damar şikast hani au akama kişi bugün diye kart olan gel kişi bugün ama kovuna dura men darshi men darshi o şanga kepecina اکا هوجی صابو داخل خونه شینا اکا هوجی هم فعلی بزرگ دوش اکا پیش هم اکا پاس میکنیم با میپرو میرم شینا یا ساعت اجدا کنیم با خدا اکا جون یا پاس میگیم برادر جون پاس همون اکا نقطه سرحد 4700 اکا عبدالله اکا عبدالمالی جون 1700 اکا جون من اکا حمید 200 اکا تجدید 300 کارتا اکا جون شده 2000 نمونه شینا اکا حمید جون او میشیم میریم دارشیم اکای نقطه سرحد تو مرا اجازه میده که برای 300 روبل شما 600 روبل شما 900 روبل ختم نباشی کارتو تا بازی بدرو تو ها بگو اکا جون
ما اکا میگیم پرابلم است. مثلا به اجازه شما وارد آوردن تو شده. رقم 1 22 تو اجازه تمام اکا رقم 2 وارد نباشه در 20 رقم 3 در بازی پراسو اختا که نقطه سر رقم 3 10 رقم 4 10 5 21 6 11 7 22 میگیم برای بدونیم میره شیپالانگو برای بدون نقطه سهر افیا پیش کنیم همون گرم نیست هست میریم اکای شیپالانگ شاش میریم شیپالانگو برای شد رقمی یک رقمی 7 اکای انا اکای عبدالمالی رقمی 35 میریم اکای نقطه سرها رقمی 4 اکای شیپالانگ رقمی 6 اکای امیجون 2 اکای امیجون رقمی 2 اکای امیجون 300 رو میپرسیم نه اکای امیجون 300 رو میپرسیم میره دارشی رقمی 2 اکای سومو هم از ادامه خیلی جمعشه نه هم از سویبو خیلی جمعه او هم کسا خشن شیپالانگو زینده و سربالند خون آباد بشه میره دارشی اکای امیجون ظهور و 300 پرتویم میره دارشی اکای شیپ گرم نزد اکای انا شیپالانگ 300 پرتویم میره دارشی اکاجوم اش دست بگه اکای امیجون جو پارتو شیرنا صادر بولنسه وارد سر بلا اکاجوم هیچ پارت اکاجوم افیرا پیش تموم شیرنا پارتو یا افیرا بکشو افیرا حساب دو تمام اکاجوم هیچ خفو نمونید تو سوکتو میکنم و شاشیرنا زی دو درو نمیشه شیپالانگو به پارتی بود کنم اکاجوم میری اکای عبدالمالی جون شیپالانگ 1100 دیگر نمونه میره دارشی اکای رقم 4 اکای نقطه سرها 4400 دیگر نمونه میره دارشی رقم 6 اکای شیپالانگ 570 ses ana. Hayır kadın pul parto. kadın pul parto efira bakışı budur o tamam. Diye ki değerime kadın. Beni. Ana. Akay şey falan dışarıda bilgiler var şeyler. Ne darşı. Akay milyon me parto mikrofonu şeyler me parto mikrofonu. Tam atılan bu şeyler 1800 ruble o şava kadın bezana. Au میگه من شیپالانگو او جیگلی شیکو جیگلی اکو تالا مینیا اکو تالا میکو او او اکا همین چک همین پادنا در کونز او هم تخدید بیو همین 10 بار میگه که اکا جونا که بازی کرگیان همین کانال یا بر چک پارسگا التیموس دیگه چکو تو ما در کونز اکو همون مومنتی که میگم نیومده همون وقت پارت مایل بریم اکا همین جو شیپالانگ 200 دیگه نمونه بریم درش odamı ki burada kanal bozukları çek bu parfegen abori. Dar kone sakacunu. Aka milyon ama da aka. Aka milyon oğuz me family tabii ya au bugu akacım ama kafonşa aka miktar. Beni darşi. Aka o family omadan family bu. Beni. Au tamam rakam da aka milyon. Kas mezana o şaşırıyor 1800 rakam da.
20 رقم 3 این رقم میشه که پیشکدا 31 رقم 4 21 رقم 5 31 خیلی شباله کرده رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 32 31 31 21 varanda sadruli kız şabalaka şey palango varanda sadruli akan şey palang şey josh dadro varanda şey palango rakam 1 rakam 3 rakam 5 şey palang rakam 6 mer darshi nokta sarxat hamica nokta sarxat akan hamid pas mer rakam 1 2 7 4 rakam 1 pas karay mer şey palango 1 2 7 4 soy boş ma pas da var 7 tam pas kaday 2 4 ما کسان باشم که تفریحی هستی نسی شینا نمی‌کنم بفرمون کدی اکاجون باشه در این موضوع هستی نسی باشه افیرا پیش که سوسی که اکاجون هیچ کنه درم نه شان گابنه دیل نگو گابنه تکا میرین این فدا شیر اگر ادمو هم خب بدونم خب مالیا ادمو ده نه اکاجون اکوین اگر بوده ادمو میدونم اگه بوده ایواران نساده که سفر بیگ وارن نساده نمیدونه که سفر بیگ میرین اکا میدونه اکاجون کارتا دا وارن نساده بلا بدون اینا دورن چیکار میکنه اکا میرین دارشی اکو نداره هر جایی دام به رقم 4 میان شری نار کی شی پلنگو رقم 4 دام اصلا من گفتم میگه که رقم 4 منو بگی 3 5 ما تمام شد درو ما تمام ها اکا تمام شد دام واتساپ دام کامنت برنسی 4 بگی خفا جان بریم اکو این رقم 4 گرفتن کی میدونه شی پلنگو مرحمه انا 3 و 5 برکن اکا نقطه سرخه رقم 4 درو بریم نه صدرلی کی میدونه شی پلنگو هیچ کارا باشم اکای نقطه سرخه دانم دورین خد دمی اکای متمیر او شری نار یعنی در نسلا هیچ کارا باشه در اکای عبدالمالی مت شری نار یعنی در رقم 4 میکشه شری نار بیام رقم هیچ کارا دارم دورم تا دورم تا این وقت دو این بچه در کیم جو وقتش نگه این بچه جواب تی چی دارم تیش او هیچ کارا دارم هو میگه نمیگه چی میگه هو بگه بتوشه نمیگه نه توشه اکای نقطه سرخه رقم 4 تا بدورم اکای نقطه سرخه اکای نقطه سرخه رقم 4 تو اکا ای بچه جواب تو اکا با کامنت نه نیست چی میتوشه ای نسا می داشی یا کاوچا زان تاون تلفن من بارشی اول ببینم نسا اول ببینی خا جواب کرده میرم که تا جواب میتونی میری اکا عبدالمالی 3 5 6 هر دقیقه وقتا بگیشم که اوش تا من دارشی ما اکا بنا دی گوز ما ببینم چوگی اکا نقطه سرخط هیچ کار دارم بگیرم شیرنا اکا ته جواب شیرنا هیچ کار دارم اکا تا بدون اکا گیر باشه گیر هیچ کاری دیگه نداره شیرنا نستایم 4 3 نشون اکا 4 5 3 4 5 3 4 5 3 میریم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم دارشی اکا نقطه سرخط 3500 دیگه اون اکا جون میریم کس بدست 10000 دو سر لوش آشا میریم دارشی 10300 تویست اکا یوزو رقم خولنس شیرنا میشه اکا صبر میکنیم رقم 4
اکه عبدالملیک پاب میره اکه عبدالملیک 5 میگه پاب میره شیرینه رسمی همون خوش هم خواهی غلطه نقطه سرخه رسمی اوکی اکه نقطه سرخه رسمی اوکی بخدو یا کدام گرنگ مخدی نه نه ری اکه نقطه سرخه رسمی اوکی اکه جواب دی او میره رقم 4 20 5 21 3 12 bu رقم 5 او شاکه میگه درشی او میگه من اصلی ترتاو میره من رقم 5 او شا هم اکثر شما برین بازی ابریشنی اکه نقطه سرخه بچه میگه درگاه جدگان بازی کنید شما در کانال شگرین شی نه ریش اوکی بازی پیش برکه جو میره درشی علی ما چانسونو اکه ما علی نوما دارم اکه ما احمد ندارم شیده 3500 بود 4500 شیده بریم دوباره درو آدم 3500 مونده اون نبود 4500 دوازده 4400 بریم درشی اکه نقطه سرخه 4400 اکه عبدالملیک 10100 اکه همین شیرپران او اکه انا توجیه اکه 1900 گردم اکه جون اکه همین شیرپران اکه همین 100 روبل دیگه دونه هم اکثر شون شیرپرانگو من داشت رقم 5 او میگه من رقم 5 20 6 10 7 20 1 10 2 ای اینجا چه خطا کردم اکه عبدالملیک جون 1100 شما داخل 1100 دارم کردم میشه 10400 2200 دیگه اکه عبدالملیک جون میری درشی بله اکه عبدالملیک جون 2200 گرم رقم 2 31 رقم 3 21 رقم 4 23 bu رقم 2 اکه همینجا اوشا شیپالان با 31 زدی اکه عبدالملیک جون 3300 دارم کردم اون اکه 1000 میشه 2300 2400 کانال دارم 2200 ben درشی من گفتم اول اکه شیپالان خودش او هم رقم کلاش اینا او هم اکثر شو شیرنا از زنده و سربلند و شکرانه ما زنده و سربلند و خانه آباد و شد tamam اکه همین مدام که خودی هم شد بریم درشی بریم رقمی 3 کهان هم چی کنم بریم بریم اکه نقطه سرخه 4300 اکه جون اکه عبدالملیک شیپالان 2000 اکه جون اکه همین شیپالان او میشه اکه جون اکه توجیدین شیپالان 1800 اکه جون اکه همین شیپالان 900 اکه جون ما که باشی 600 روبل دیگه است من درشی این اکه همه رقم این میخواد گیت تا او بدن خود گیت شینا بریم رقم 3 23 اکه شیپالان سامان که خوره میشه شینا بزرگ رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 11 رقم 1 20 رقم 2 6 نبود مادر رقم 2 20 اشاره جدا 21 21 21 اینی میتونه بگین شیرین است برای میدونیم 200 روبلی اکه سلیمان سلام جان
Акай Сулаймонҷон 12 плюс шер нав рақами холи акаҷон надоре ки меша шерна. Тамом. Акай Сулаймонҷон да чабарас шерна мерим. Вараш рақами 3 5 6. Акай тоҷин 7. Акай и медурем акай нуқтая 4 1 2. Акай Аминҷон 2 раметмуд мерим. Акай Амин рақами 2 4 соҳибиш мега шерна. Ҷомшагӣ ҳаста. 7 тагисаган. Акай Шерпалан рақами 1 айхид. Шерпалан рақами 1. Мерем дарси. Да акай Шерпалан да акай Аминҷон да акай Шерпалан доде мерем дарси. Ау. Tamam akay Süleymancu dar akadyon satsa ana. Sen işonlar çok memnun şöyle. Hazır dusa o şava. Gila da o takay kaportan falan sakay şöyle. No budam. Ne gatu? Kafesi mantum konuşan işte. Ve darış au megim. Zinda boşa koyma. Ve darış rakami چور او همه قصه شو شیرین همه قصه شو دین زنده و سربلند خانه آباد باشین میره در شیرپلنگو می جنگیم اکای توجیدی شیرپلنگ 1600 رقمی 4 اکای انا نقطه 4100 رقمی دو اکای امینجون 400 شیرپلنگ آوش دیم اکا شیرپلنگ آوش دیم میره در رقمی 4 همه برد بوری رقمی 4 21 5 21 6 10 7 20 1 21 2 12 3 10 بسیار میره دارچی بسیار میره دارچ شرکتون وارش شده 400 روبلی وارش رقم 1 رقم 4 رقم 5 میره رقم 5 400 وارش شیرپلنگو اکای توجین 7 همه دو میریم اکای توجین رقم 7 اکای عبدالملک 3 میریم اکای عبدالملک رقم 3 6 پاس اکای حمید ابوزی پراسوی پافتور اکای حمیدجان میریم دارشی رقم 2 6 خولیمون شیرپلنگو اکای رقم 2 6 دواره 600 روبله خولیه اکای حمیدجان 6 همه درا نمیگه کزاچی اکای حمیدجان رقم 6 اکای حمیدجان 200 گرم پارتویم رقم 2 شیرین خولیمون در 400 روبله رقم 2 مون خولیمون شیرین اکای بیرون مایدون وارادرو رقم دیگه دواره 400 روبله خولیه شیرین odama بیرون ای مایدون میریم دارشی قبل از اکای حمیدجان شیرپلنگجان زنده باشه کجانی ما ناریجا میریم انا پاس اکای حمیدجان 6 همه دور رقم حمیدجان چند 4 5 یکم 4 نشون کمی اکای خوشبختجان رقم سلام علیکم شما اکایجان رقم میده دوازی دواره خوله میگیش 400 روبلی میدونم اکای خوشبختجان دواره رقم میده خوله 400 روبلی میدونم اگر دوره همه اکایجان شما اکای خوشبخت تمام اکای حمیدجان 200 پارتو 400 دوره 400 دوره تمام اکای خوشبختجان 400 پارتو شیرین میریم دارش همه قصه شما دین او زنده و سربلند و شیرپلنگو نار کن خود خلاص می اولا کدوم بافتون خول بشنه اوچات اکای شیرپلنگ اکای سلیمونه همین اگر بتون نگیرن چی اولی به کد کدوم برای بودن کوچیک میشه شیرین زنده و شکو زنده و سربلند باشه میره در شهر خیلی 5 خیلی 5 کی میره شیرپلنگو اکای توجین رقمی 7 اکای توجین رقمی 7 تا 1200 روبلی دیگه اکای جون
رقم ساکن عبدالملیک شیپالان 1600 دلگه کجون رقم شش رقم میجون او اکای خوشبخت رقم ده نکتم که کجون او نه تون شده نه نه او اکای خوشبخت جو اومد شینا او بریم کس مزن شیپالانگو او شواز چند دادم من 4 دادم درمان 1200 داره 2400 شوا چانسیمی آخر کجون بنویسیم بریم شیپالانگو او میگه میره شیره نه چانسیمی آخر کجونو جواب بده شیپالانگو 7500 اوکی 7500 که رقم 6 میکنه 5 میکنم کاس میزن او شوا اکو ته جواب شیره دار التماس استاد که میکنه شیره دار اکای سلیمانو همجا اکای سلیمانو همجا کجون 500 من اکجونو بگن من میرم رقمو تو التماس بگن مثلا فلانی خاطر میروی فلانی خاطر میری 1500 اوکی بتر 67 اوکی 67 اینی خالد بگن من میرم 52 اوکی ایشی اوکی داجی 10 کس میرم تو کجونو 67 میره 67 500 میره روزی نرگرتون اوه چقدر باره اوکی اکا همینجان اوکی اکا همینجان اوکی میرین تمام یک دو هم اوکی بده رقم 5 7 6 اوکی رقم 5 10 6 5 3 پاپا تمام کردم من رقم 6 20 7 10 1 10 2 10 3 او 3 توز 4 20 بول رقمی 3 و 5 پا بودم او شاهر شاهر بودم بره دلشی او اکای شیپالان رقمی اکای همینجا پافتوری اکای شیپالان رقم یک 6 قدم شما گیری بره دلشی اکای خوشبخت صبر میکنه رقم خورش میکنم اکای خوشبخت بازی نکنید اگر پاس کنید گم نیست او پاس نکنید اکای شیپالان رقم یک 6 قدم شینا یکا اکای سلیمانو همینجا اکای سلیمانو هم اکساف شما شیرنا اکای همینجا پافتوی شیرنا پافتو انا اکای خوشبخت رقم 6 میگیری اکای خوشبخت رقم 6 میگیری کجا میره دارشی اکای نقطه 4000 میمونه اکای عبدالملیک 2400 بود کارتا زد 2600 بگیم دوستا پداکا او اکای عبدالمجید گفتن کو او تمام اکای خوشبخت جون 2400 بود میگم 2600 دوستا پداکا شدم 1600 شد 2600 جمعی 1600 میره 4200 که 4000 او میمونه میریم اکای همینجا شما شیرین اکجا نما اکای شیرپالان رقم یک رکت میکنیم اکای سوجی 1100 دیگه میمونه اکای همینجا رکت میکنیم اکای خوشبخت رقم 6 رکت میکنیم میریم دارشی دا اکای خوشبخت بود نگاه شیرین ها اکای شیرپالان 500 اکای همینجا 500 پاک 400 دیگه شونه اکای شیرپالان اکای خوشبخت مون میپ اکای اکای شیپالان او بشین اکای خوشبخت رکت میکشین او
Ola akay imrojon sabr kholi sham tesherinar raqamura. زنده باش اکاجون ما او بریم اکای خوشبخت جان کجا شد اکای خوشبخت به پاس هم اکای خوشبخت تیزه پاس شد اومد اکای خوشبخت 500 پاولی 400 گرد اومد موندک من درشی همه برد بوده رقم 4 بریم رقم 4 22 5 11 20 6 بوی برام آمده سر 20 7 10 1 20 2 11 3 22 şey palango 22 22 ama geme bara mı diyorsun hadi خلی نویس تا بود دو خلی نویس بود تا اکای روز خودش اکادمی ما داخل شده بشه اکای شاد جون اکای امرو جون بخش اکادمی میری وارش رقمی 4 رقمی 3 اکای خوشبخت رقمی 6 میریم اکای توجین رقمی 7 میریم تمام اکادمی اکای عبدالمالی رقمی 5 اکای عبدالمالی کمون رقمی اکای عبدالمالی رقمی 5 میریم 1 2 اوز یک کندران قبل نیست اکای شیر پالان یک کندو اکای شیر پالان میریم اکای شیر پالان رقم یک کندو اکای امروزو بخشی شیر نه اکای شیر پالان ندارد اکای خوش انا یک اکای امینجو اکای شیر پالان جان ندارد رقم 2 شیر پالانگو دواره 300 رقم 2 خلی اینه برای درو که 300 خلی 2 خلی همون میگه من شیرون هم اکساکشن شو نشون در پای میریم هم آدم بود بوری شیرون هم آدم بود بوری او زنده و سربالان شیرون اکای امرو مکتر بگی گرم نیست بلا پیش اکای امرو اکای خوشبخت نیست اکای خوشبخت نیست که تمام اکای خوشبخت نیست در اصل خوب یکم اکای امرو جون اکای خوشبخت نیست که شیرون یکم بواکیم بانمی سرش میکنه بره درشی اکای امروزو من از دبودی پلاسو باکو رقم یک خوله میتون بودی کجا نشه کجا ما با چند خیلی رقم ساختن پس وارا بودو ساخته فلان میره درشی رقم پای میره کجا نو اکای خوشبخت شد فلان دو سال دیگه رقم که کجا اکای امروزو رقم یک میتون داد میز بودو میشه نه در رقم ساختن درشی اکای خوشبخت رقم 6 رقم 2 اکای دو سال پارتو بریم اکای توجیدی شد فلان اکای توجیدی شد فلان انا 800 دیگه دومون بریم اکای عبدالمالیک شد فلان 3700 دیگه دومون بریم رقم 5 اکای عبدالمالیک 100 اکای امینجون رقم 100 روبل دیگه دومون بریم درشی اکای خوشبخت 62 اکای توجیدی رقم 7 انا 800 دیگه رقم 5 اکای عبدالمالیک 3700 اکای انگلیس اکای امینجون 100 دیگه اکای خوشبخت پارتو تا شیر نرا میمونشه انا 500 پافتک 300 روبل دیگه بریم درش اومد اکای 300 دیگه 500 پافتک همه دا برد بوری همه دا پیش روی کدوم میزن 1800 روبل اوشتم میبرم رقم 5 او میگیم رفتیم رقم 5 11 6 10 7 22 1 20 2 بوی ورا 20 3 22 4 21 22 ورا میدون شی پالانگو نمسدی وراش رقمی 7 رقمی 3 900 ورا اکای نقطه سرخط همینجا اکای نقطه سرخط شی پالانگ همینجا تق ایواش خود تو برو رفتم تق اکای شده کیلو تو رفتم اکای نقطه شی میگه خودتو گرانته بریم شی پالانگو ورا درو
900 ورق کیمه داره شروع نه رقمی 7 رقمی 3 ورق کشه پلنگو هیچ kanal را باید هر چون میکشم پس بگو پس برسی شروع نه پس بگو پفتو شد پلنگو جواب میتونم کجانو برین درش اکی خوشبخت نم 6 ورق برین اکی خوشبخت 6 نقطه سرخط همینجایی نقطه سرخط اکی همینجایی اکی لطفا خیلی اشتراک وقتو بریم تجربه سلام علیکم اکی تجربه شما اکی جون بریم رقمی 1 رقمی 2 رقمی 4 رقمی 5 خلیمون 5 ورق بریم اکی عبدالملیک رقمی 5 اکی عبدالملیک رقمی 5 اکی نقطه سرخط سلام علیکم اکی جون اکی تو چیزان تلفن هم دیگه گفتم نمیشه اکی جون اکی جون تو در افیر هم بافکیم نیست اکی جون در افیر نیست بریم اکی جون ورق تلفن دو خکا رقمی 4 تمدون رقمی 4 من این حفیظ همون کارتکش 900 شیرونه اکی جون در افیر کم کن افیر پیش بک شیرونه میری 4 گفته اکی درور اکی در افیر هم برای شیرونه که درور مایل اکی جون اکی جون در افیر هم برای که درور نه درور ماده اکی نقطه گفت که 4 درور میری اکی نقطه 4 گفت درور میری یک دو خالیمون ورق 900 اکی علی جون او شو اکی جون کفو مجبور کن او اکی جون همین اکی مرا زنگ زدم گفت که زنگ مزا پرس اکی جون چخه من نپرسم اکی جون ای های من نمیوجه بود دانو زنگ زدم ای اکی جون شیر نه بخشش من باشه در کی میزنه تو زنگ زدم ای اکی جون بخشش نه میریم رقم یک دو اکی قربان نوف میریم اکی اجا چی گپ شد ورق 900 شیر نه میریم او اکی قربان رقم 1 میریم رقم 2 خالیمون شیر نه رقم 2 خالیمون شیر نه رقم 2 اکی علی جون 2 گپ نیست در 900 اکی علی جون 2 گپ تمام اکی علی جون اکی علی جون خود رقم 100 برده 800 میگه پروشه نه میرین دالشی چهار خالیمون 4 گفتن نگیر میرین دالشی 4 نمیگین شه پلنگو رقم چند نشون داد 7 نشون داد رقم 1 میریم 4 خوله دواره 900 روبله شه پلنگو 4 خوله 4 خوله دواره 900 روبله شه نه کی اکی فیدا جون کی نشناختو شه نه نشناختو لکا میرین دالشی 4 واجه در کیم کی زنگ در کیم کی ما زنگ زدم وقت بود یا اودم کانتاکت خودم چون میرم رقم 1 4 مون خوله شه نه ها اکی جون یوز میگو 4 تا ندارو وارد کی ندارو اکی جون 1 2 3 میرین دالشی 4000 مونده اکا اکا 4000 مونده میریم رقم 6 شیر پلنگو اکا ادیم یک تا میشه بوده میکفونی میریم اکا میگه کی پارتو رقم میشه اکا خوشبخت اکا خوشبخت 600 گرم پارتو شیر نه اکا خوشبخت 600 پارتو میریم دالشی رقم 5 اکا عبدالملیک 2800 گرم 3700 اکا جون
بریم دارشی رقم 4 نمیدونم اکی قهرم اکی پول دوما ای کنگی من تلفن میفتم تمام اکجون گاب نیست ویگی 4500 اکو اکی رقم 1 اکی کی بود قربان بیگ رقم 10 اکی امیجون پول شما 200 دیگه دست من میرین هم اکسخ شما دین اکی امیجون 200 دیگه دونه شینا ای ما دا کیم کی زدم وقت نمی دارشی خوشبخت رفت اکی خوشبخت اومد اکی خوشبخت اوشدیم اکی عبدالمالی جون 2800 مون اکی امین جون شد اکی علی جون 200 دیگه دست داری اکی قومبک همینجا اکی قومبک پول دومدگی اکی جون اوشدیم شیدن 4500 او شوا شد پالاگو 4500 او شوا دقت کی میرا شیدن برین شد پالانگو برین دو میگه کی میرا شد پالانگو برین اکی امین جون اومد اکی علی جون ختم کس برو خزوریه اکی مزوریه اکی قومبک اومد اکی همون میکروفون هیچ که قطعیش کنه خیلی اوشا کدام داشته پرنگو 7 نشون دادم بود پراوینا و 3 نشون داد پراوینا 4500 اوشا رقم 1 11 2 یک کی تا یک کومه بودن 2 11 3 دوباره بود 11 5 درو آردن اکل جو رقم 2 خاک جون دیو خیلی جون رقم 5 11 6 20 7 او شبکه 22 از طریق کارتون 4500 اکا توجینی و شاشه نه برین درش همه اکا همون ختم کمه ایش کنه ختم اکا برین درش 4500 اکا توجینی جو او شاشه نه برین درشی بولشی منشی پلانگو کارتون همیچون شما شده شده نه بعد هم من شما چوارگی چور دبوندی پلاسو اکا فیلداس اکتا شه نه من چورا دکیم اکا فیلداجون چورا اکتا اکا بعد هم همه من نماز همه خونیم میان بودا دوامت شه نه پام اکای فیداجو پام کشیدن پام دو دکجو میام دارش رقمی 1 اکای خوشبخت پافتوری اکای نقطه سرخط 3900 اکای عبدالملیک شیپران 2600 اکای شیخ نسا اکای امرون همجا اکای امرون همجا اکای توجیدین 800 4500 5300 تا 5200 دیگر بریم اکای امین جون او اد میمونه اکای خوشبخت پافتوری اکای خوشبخت اکای امرون رقم یک میگیری اکای امرون رقم یک دوازی پلاسوی میگیری گاب نیست اکای توجیدین نقطه سرخط گاب نیست اکای میخائیل شما اکای جون گیر هم اکساق شما دین اکای امرون رقم 1 رکتا میکنیم اکای خوشبخت رقم 6 پافتوری اکای خوشبخت جون رقم 6 اکای پافتوری شیرنر هم اکساق شما اکای جون جوبا جو میکنیم پیریف هشه پاگانو 10 میون پیریف میکنیم اکای جون شما میخونیم میون بوزه دوام میتیم اکای قومبه کوز اکای علی جون دا اوچا شیرنر هم اکای نگه داخل میتو شیرنر نگه داخل میتو اکای خوشبخت نیسای اکای علی جون همینجای اکای علی جون اکای قومبه دا اوچا برس شیرنر دا اوچا میرس اکای جون بوزه گرمی می تو 4 ساعت بدور شیرنر تو 4 ساعت اونم ماشو می جنگیم شیر پلانگو اکای علی جون اوها همینجا اکای جون اکای علی جون اوها همینجا اوشا اکای جون بله نماز بخواهیم با موضوع میکشه پلانگو گلا میگو بر نماز نگو که من کار دارم بر کار بگو که من نماز دارم آدمان نماز خونه شیر پلانگو بخیزن کدامی وقت نماز اگر برای نماز بخونید بود در حقای غریبا دعا کنیم میگن که گرچه گناه نماز میکنم احمد اکای قومبگون اکای کومرو 400 میمونه
Акай Қуввонбекҷон ҳама ака намоша гап нест. 10-15 нефар акаҷон будро дар ҳамин ҷои широи на. Ё акай Қуввонбек дар ҳамин номеро WhatsApp айбунавис ман силкато мепартом будои меҷангим. 3000 шумо дига нагир брат ки телефон мегирам. Гап нест акай Фидас гап нест. Хоб. Акай Имронҷон дар WhatsApp нест бозиро сар карда менависем. Одамое ки бозӣ карданд дар WhatsApp менависем мегӯям зантон дар широи на. Ё силкато мепартом будои. Ав мегим.
او هم اقصاقشون شروع ها سویبو رقمو کی ده همجا میرسیم او میگه شی فرانگو او میگیم گلا دا او تا کده که فوقفون سا کده میری او اکای توجه بید اکای نقطه توچکا 3000 تا یک طرف میمونو از سریعه بوز میکنیم گاو نیست 3000 یک طرف بین دارشی اکای امرون اکای توجه شو اکای امرون همجا اکای امرون بین دارشی انا اکای امرون رقم یک 400 که جون بین دارشی او هم اقصاقشون شوینار اکای عبدالملیک موشه پران 35 اکای عبدالملیک جون همجا شوینار رقم 35 اکای جون 2600 که حتی تا بوزه اکای جون بین دارشی اکای نقطه رقم 4 اکای نقطه 900 که حتی تا بوزه اکای جون بین دارشی اکای توجیدین شیرپانان رقمی 7 اکای جون ما 5000 4000 کتروی کنه اکای توجیدین جون دا واتساپ برد اکای 4000 تالوی کنه شیرنا انا این نمی خاص وزرود میکنه 4000 تالوی میکنه 1200 روبل دیگه دیمونه بین دارشی انا اکای امین جون همینجا اکای امین جون رقمی 2 اکای امین رقمی 2 میریم اوش دیگه رقم 6 خولی مونده بین دارشی اکای جون هم اقصاقشون سویبو رقمو سویبو رقمو شما ما خدا بید پازدهم ازاد میدورمشون بازی از سر میکنیم دوست دارم من دیگه دوست دارم من این اکای 4000 خدرا اکای نتا ساخت با این خدر اومدی کو 3000 مگفتی یک طرف مون یا 3000 اکای در این طرف میمون وقتا بازی شد دیگه نمیبارم آب شو بگن 3900 اکای جو کارتا دا بازی اکای من نام اکپری کمانده بچه خیلی که بازی سر میکنیم چون کردی اما چه تلفن های دستش گرفتی هم اقصاق سویبو رقمو اکای امرون اکای عبدالملیک بین دارشی این کی خوش مامد سلام علیکم او اکای امیر بیخ شما اکای امیر بیخ شما اکای جون میریم اکای جون شما اجازه میکنم میدونم اکای امرون ما ما دوشی پلان اکای قومبه رقم 6 میریم اکای قومبه رقم 6 رقم کنشه نه میریم اکای قومبه رقم 6 رقم که بچه‌ها خراب بکنه میشه شیرپلنگو او سویبو رقمو میدونیم اکای قومبه رقم 6 رقم میکنیم برین دارش هم اقصاق شون سویبو رقمو میدونیم مرحمت سویبو رقمو او اکای عبدالملیک اکای نقطه نمی جایمه میریم هم اقصاق شون شروع اکای قومه که درون اکای از سیلکون پالی بچه ها درونه بچه ها درون هم بو او اکای امرون جون آمد اکای امرون جون یه بچه همون شما یک سوال شیدت کسیم اکای امی بجاز صبر که باید همین که مافین خونه میشه اگر اکای علی جان نمیشه رقم خونه میشه این اکای امی جون هم جای اکای امی جون اوش دیگه کارتا دبوزی های نما سیلکا پارسا که من کد رویم او هم اقصاق شون سویبو رقم که بیون شروع نه اکای قومه 400 پاورد 300 روبل دیگه دونه یعنی دارشی شما ده شروع نه هم اقصاق شما بدونه شی پلنگو دوست دارم من دوست دارم دیکن
او اکه عبدالملیک آمد اکه عبدالملیک اکه عبدالملیک جو شیرینان آمد اکه عبدالملیک آمد اکه عبدالملیک اکه برگه برنید با تو از ابلکی وقتی که اکه جون خیلی فیلم شا ما تو از ابلکی وقتی که برنید از هویل میکنه با اکه جون ما تو جز ابلکی وقتی برنید می ما که زن ابلکی میدونیم خیلی سکه پارتیم اکه عبدالملیک 31 آخیش بود 31 اکه عبدالملیک جوشی اکه عبدالملیک 31 اکه عبدالملیک آمد اکه عبدالملیک هم اکساق شده شیرینان اینه هاش هم اکساق شده شیرینان هم اکساق شده او میرین دار شیرینان میرین دار جوشی اکه اکه جونو اکه اینو رقم 400 اکه عبدالملیک 3560 اکه نقطه رقم 4900 اکه توجی 3900 تا 900 و 3200 خوندگیم اکه توجی رقم 7200 اکه امین جون او اکه قربان او میرین دارشی اکه قربان 400 گذار اکه جون میرین این است خیلی میرین دار شیپالانگو هم اکساق شده بوزه ایسا میکشه دوخی ولد زبده 7500 4500 و 4500 میرین دارشی او میگه شیپالانگو رقم یک میشه هم اکساق شده اکه جون ما سیم دوبرو پجالوار سیم دوبرو پجالوار شیپالانگو رقم یک میشه نه اکه عبدالملیک جو شیپالانگ میدونیم اکه جون ما سرش کسان بوده سن اخوانتا میدونه شیرینان بریم رقم 2 او یک میشه تویش میدونه دارشی شخص مثلا اوشا شیرینان اکه نقره اکه امرون 400 اکه عبدالملیک 3560 اکه نقره نقطه تویش 900 غیر از 3000 اکه توجیدین 1200 اکه همین جون او اکه خوبون 400 میره دارشی رقم یک هم از بود بوری رقم یک 10 میره دارشی رقم 2 رقم 2 22 میره دارشی رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 5 رقم 5 10 6 رقم 6 12 7 11 شیپالانگو بو رقم 2 اوشانگه میره رقم 3 او شیپالانگو هم اکساق شمادین اکه عبدالملیک شیپالانگ تی زد براد بود خوبه خیلی رسا اکه عبدالملیک اومد شیرینان اکه عبدالملیک میرین دار شیپالانگو میرین دارش گلا دا او تا کردیم کپون هم تا کردیم گلا بوله تریزا کس سایمون اوسه خوش میجوش تریزا او میگه میرین شیپالانگو هم اکساق شمادین اکه جونی ما سیم دوبرو پجالوار سیم دوبرو پجالوار شیپالانگو هفت لیچ نیست میریم رقم 3 اکه امرون 300 اکه عبدالملیک شیپالانگ 2400 اکه نقطه 800 اکه توجیدین 1100 اکه امین جون 500 اکه قوانش 200 قوانبک 200 رو گردونه داشتی او اکه ابوبکر سازی خوبی اکه جون ما سلامتی و سوز تینج هماناز رقم 3 11 رقم 4 شد اکه جون رقم 4
11 اکای بمیر کارنامه رقم 5 20 رقم 6 12 7 10 رقم 1 رقم 1 شیرینار 10 رقم 2 رقم 2 22 او شابو رقم 2 22 داریم 11 20 او شامگه با رقم 2 او میگه من رقم 3 همه بود بوی شپالاگو همه بود بوی همه پیشتوی تمام اکادوز میشه خوریشا شیرا میتونه جنگ شیرا میشه اکاباکو جون من دارشی او میگه من شیرا هم اکساق شون اکادونو سیم دوغرو پاجالو سیم دوغرو پاجالو на канал Азитникатиджи на 24 канал вам будет понравиться полный хориджи английский немецкий узбеки هم چه گام از شیرا من دارشی هم اکساق شون شیرا هم اکساق شون من دارشی رقمی 3 اکا همینجا او شما اکا باکروز بخوال بشم به جنگ شیدن من دارشی اکا امرون دسار اکا عبدالمالی 2 دسار اکا نقطه 700 اکا توجیدین 1000 اکا همینجون 1000 اکا قوون بیک ساعت گرم اکا چه افیر تو دکا اکا همینجون افیر خیلی همین اینترنت سوز شیدن اکا افیر ما سوز شیدن ورودی بریم او چرا میتونستم یا آدم اکا جون رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 7 10 1 12 2 20 21 وارم بدون شیپارانگو دو سالولی صاحبو رقم مرحمت نه وارد دو سالولی رقم ما میریم وارش رقم 4 رقم 5 رقم 6 بریم 3 اکا دوباره کم دوریم اکا دوباره رقم 3 بریم اکا توجیه 7 تا دوباره اکا توجیه رقم 7 بریم اکا امرون 1 بریم اکا همینجون دوباره اکا همینجون اکا همینجون افشا پیش میشه نه رقم میده اکا امرون جون رقم که شه نه اکا امرون دو ساعت دوره شه نه تمام اکا همینجون اون تاکی میدونم دارشی چون نشونه اکا امرون دو ساعت دوشه باشی هم اکسا شون شده نه زندان تابالان شکر ما او میگه من دارشی ولاد او تا کنی که فون سال کردیم من دارشی گلا بوله ترزا سامون تو خوش میجوز برزا میگه بریم دوست اون باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست من دارشی رقمی 4 شاید پای بریم 1200 او شما کذا بزن شیرنا من دارشی اکای عبدالمالی جون شیپاران 2000 به شیرنا میریم اکای توجیدین شیپاران 800 دیگه اکای امرون او اکای همینجون شیپاران 800 روبل دیگه دونم من دارشی گام نیست اکای گام نیست بریم اکای 5 کده بزن او شما اکای شویخ شون اکای اکای 5 11 6 10 7 11 1 20 2 20 3 22 4 20 bu رقمی 3 او شاکه عبدالمالی تمیمه دارش رقمی 4 او میگه شیرونه او میگه گلا دا او تا کنی که خون
Akay ananı Akay Amirbek Hamicai. Akay Amirbek Hamicai Kajon Akay Amirbek. Tam aksak şu şerina. Akay Amirbek şerina Hamicai Kajon. Au ham aksak şu şerina resar. Akay Abubakr Hamicai şerina. Akay İmrojo şon şerina zinda ve sabah Kajon. Au megem darshi. Dard makan. Akay Abubakr Hamicai. İngiliz. Akay Abubakr rakam yak akla Kajon. Rakita köşeyna. من داشت رقم شو هم اکساخ شو شروع زنده و سربالا میشه که دونیم او میگه من داشتی تمام اکای ابوبکر رقم یک اکای شوین شون شیدن اکای ابوبکر رقم یک اکای عبدالمالی 2006 3000 شیدن بری اکای نقطه 600 اکای تجدین 700 اکای میلیون 700 اکای قومبک او من داشتی Aklıma ki o çağır insan şey paragom etsin. Başam tuvalet kaçırdı. Başam tuvalet kaçırdı. Başım var ha. Hanım ya Allah inşallah sıkıntı çıkacağım. Arka bakıcı artık şey ne? Arka bakıcı şey ne? Ham aksak şu şey ne? Ham aksak şu ne? Arka bak hazır olurken mesaj geçiyor ve daşı. Arakami çor me şöyle arakami çor. Ham aksak şu şöyle çor 20. 5 5 23 Akay Firdevs وقتی با اون شرکت رو نگرم یک فیردوس نظمی با نقطه سرخط رقم 6 10 رقم 7 20 1 22 2 11 3 خود کنید bu رقم yapamabilse zamerin Akay nokta سرخطı var bu قطی با اون تلفن رو نگرم şeyden Au Ham aksak şunu şöyle al. Tamam arkadaşlar ka kiraz ba ura. Vay kaygım. 2 ay. Sinolak ay. Verin. Arkadaşlar karot şarj. Gay au 3000 daha taraf molagim بود. Gay au 3600 brigadır şeyna ne darşı. Benim rakami 5 15 şarj verin. Verin. Akay Abdullah şey para 800 brigadır. Akay Abdulmalik. Akay Abubakr 800 brigadır. Akay Abdulmalik şey para 3400 اون akay nokta şey para 500 دیگه ای 500 دیگه اونا قرار hazır akay tecrüdin 600 دیگه akay amca 600 دیگه akay قومبک فاکتوری akay قومبک فاکتوری şeyine akay قومبک رقمی 6 akadon فاکتوری şeyine شیر پرواگون رقمی 6 خوری مشتریونه رقمی 6 خوری هم قسمت شیرونه akay قومبک پول پارت بخشش ببین akay قومبک 400 پارتی با 300 میگن şeyler بریم درش او میگه شیر پلنگا رقمی 6 akay قومبک
اکه قوم بگم شیرینه میکه خونش کجام همه کسان خون شیرینه میرم رقمی شش 12 که رقمی 22 رقمی 1 20 رقمی 2 20 او برادر جان چون شیرینه میریم رقمی 3 10 رقمی 4 20 5 رقمی 5 10 شیپرانگو بول رقمی 7 اکل او شانگه می دارشی او همه کساق شو شیرینه همه کساق شو خدیونه سیم دوبرو پجالوار می دارشی بیلند او تا کنه که خون ساکنه همه کساق شو خدیونه ای زنده و سربلند خونه آبادش توی در این خونه مبارک شنگه می دارشی رقمی 1 ای زنده و سربلند و شیرینه زنده و سربلند خونه آباد باشیم گابه زخمی تو بپرسون تمام اکه پرتون شیرینه سی از او پرتون اکه عبدالمالی شیپلند اکه ابوبکر 700 دیگر اونا اکه عبدالمالی شیپلند 3200 دیگر اونا اکه نقطه شیپلند 400 به 1300 اکه تجیدین 1100 دیگر اونا اکه همینجا 500 دیگر اونا اکه قول 200 دیگر اونا من دارشی دل اویدو شیر اوید اکه ابوبکر رقم 1 12 اوید رقم 2 20 اوید رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 من دارشی همه اکه پوش پارتان گیرمون دشتم بسیج کنیم بور رقم 2 20 21 بور رقم 5 با 21 دا پراوین او شامل دارشی همون میگه من رقم 6 اکه انا نقره بانم یاد گمچگول بانم یاد دختمه بوره اکه دشتم بسی بانم یاد دختمه بوره یا این اصلا از او رفت اکه غیر او 400 دیگه خود همه 300 دیگه من دارشی پول تنگزه اون وقت 3 از او تا میمونه 400 خود همه 300 دیگه شده هم اکساق شد اکه او هم اکساق شده من دارشی او میگه 15 رقم 6 میشه پلنگو اکه میدونه میشه پلنگو میدونه شیرینه می جنگیم شیر پلنگو می جنگیم اکه ابوبکر شیر پلنگ 600 دیگه اونا اکه انا اکه ابوبکر 600 دیگه اونا اکه انا عبدالمالی جان 3600 دیگه اونا اکه نقطه 300 دیگه اونا اکه تجیدین 1000 دیگه اونا اکه امین جان رقم 2 400 دیگه اونا اکه کوبک 100 دیگه اونا من دارشم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 21 تمام رقمی 5 20 بو رقمی 7 اوش اکم پول بده دادشم بستی گذاشت نگذاشت اکو مگذار شیطانی ما گذارم چکش در کوزه چک شامپاتون شیرنا چکش در کوزه چک شگیر پارت رقمی 7 رقمی 1 بریم هم اکساق شو اکادمی افسین دوبرو پجال و شیطانگو او میگه اکادمی او میگه میدونه جنگ شیرین میدونه میجنگه او زنده و سربلند خونه آباد شیرین بیل نبولت تو میگه میدی دارش
Bizim bakmış onlar o galiba. Meri raqam yak. Академия ҳама касахшон ширина сем добро пажалловар. Холо добро пажалловар. Ака Абубакр 500. Акай Абдумалик Шериф 1400. Акай Нукта 200. То акай Тоҷидин 1600 1500 1200. Акай Аминҷон 300. Акай Қуввонбек ОО хар рӯи камакаҷон мерем. Рақами 1 20. Рақами 2 акай Аминҷон 400 ход табору 300 гам. Рақами 2 ход 22. Рақами 3 11. Рақами 4 20. Рақами 5 11. Рақами 6 20. Рақами 7 22. 22 бо вара шефалангов 300 рубли. Ау вара медон шефалангов 300 рубли шерина. Ҳафту ду вара камен дарчи. Пурамери. Ако вара медонем 300 рубли шерина. Акои варадо марҳамат. Ако вара медонем 300 рубли. Ака Абубакр 1. Ака Абубакр 1. Ака Абдумалик рақами 35 шаба дурем. Ака Абдумалик рақами 35 шаба дурем. Бози ака пеш бебарем. Бери рақами 6400 бош. 6 ка. Акай ак. Бери акай ана шарта бинавис. Акай Қуввонбек рақами 6 мерим. Акай Нуқра рақами 4. Акай Қуввонбек шепалан оғои ракета кешена. Ана акай Абубакр гап пихта шена некна фамида. Берим ҳама касахшон шепаланго ҳама касахшомаде зинда ва сарбуланд бошем. Ана ду нишона асемерим. Равина. Будум 7 будум ҳо. Ду нишона рақами 3 мерим. Ау 1800 оша кадо медон ширина. زنده سربلند و شکاوی من از زنده و سربلند خونه آباد بشین. بریم درشی پلنگو بریم درشی گلا دعا تای کردیم که خونه تای کردیم. گرم نیست. اکه ابوبکر شیپلنگ 200 گرد نمونه بریم. اکه عبدالملیک 2800 بریم. اکه میشن اکه قومبک اکه نقره بریم. اکه قومبک اکه کشیدن بوده دامتیم. اکه قومبک اکه کفن شیرنا. اختنا زرا میره ای کوچه. Akay Quvvonbek çoşu şirna. Akay Quvvonbek 300 pul domada. Lekin asena mesajı. Boşma. Au Lago. Ҳама қисахшон ширина, ҳама қисахшон один зинда ва сарбаланд бошем мерим. Ака Ҳикматуллоҷон салом алайкум хушомад акаҷон. Ау мегем мерим. Бекафон шепаланга ака Қуввонбек омад акаҷон. Ака Қуввонбек шедарова акаҷон. Я ау зинда бошед. Акаҷоно бигӯен, охир акаҷоно бигӯен яки чанд бигӯен, яки холин, яки 5 рақам, яки 4. Ака Фирдавҷон тура мегӣ мерем бигӯ рақами 5 хати ки мера шерои на рафтана ёд бигирен. Яки рақами чанд ака. Мер ҳама қисахшон шеро мекафан рақами 3. Рақами 3
بسیار 5 4 وقت شد گاب نیست رقم 4 بسیار 5 20 6 11 7 20 1 22 2 بسیار او bu rakami конечно як оша ҳамаша дакай 4 метр ме дарши ҳама қисақ шон акай гакадо да оша брас шена акай қувамедон бо карта назад шена ме дарш акама даст гирефтагай ё рақами 6 баромад накади дами акам мерим акай абак ба гуфт ки дер ваду шер вада ифахам тамом ме дарши Yalla bunu Reza kaç ayımın olsun akay kovmuyor patron şeyden hoş olacak Reza. Verin. Haydi bu adı yapın şöyle lan. Ha bak sak şöyle. Akay kovmuyor patron şeyden. Tamam kısa şuna kadar. Akol like بزنید. شروع لایک بزنید. لایک رو دایرکت نمیدونیم از چه پلنگو. مو لایک رو برای برادرای خود دایرکت نمیدونیم. شروع لایک بزنید بریم. اکای ابوبکر شیپلنگ 1500 1400 500 200 داشتید. اکای عبدالمجید جون 2600 دیگر. اکای نقطه 300 دیگر 100 مینوس بدیم بریم. اکای تجاری 1400. اکای امیجون 200. اکای قومبک اکای قومبک پاختو شینا بریم. هم اکساق شما کومنت رو داخل. کو اکای قومبک چی میگه؟ اکای قومبک پاختو شینا. حوزه اما چند 300 اکای جون. او یک اکای ابوبکر. بریم دالشی. اکای قومبک نسای. انا اول اکای توجینی جون کو اکای حکمتلو نمیشه گام نیست. اکای حکمتلو همینجا اکای حکمتلو. اکای حکمتلو همینجا اکای جون. او شیپلنگو اکای حکمتلو نیست شینا. نمیشه اکای توجینی میتونیم روز میکنیم. نسای. اکای توجینی شیپلنگ رقم میشه شگر اکای جون 1300 رو دیگر دونم. این دالشی. اکای همینجا یک اکای ابوبکر شینا ساسیدت. بریم. رقم 2 بسیار رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 هم اکثر شون شنا 12 رقم 7 20 رقم 1 20 شیپلنگو بو رقم 4 او شاگم دارش رقم 5 او میگن شروع نه او میگن گلا دا او تا کردن کپو نفر کردن هم اکثر شون شروع نه هم اکثر شون زنده و سربلند خونه آبادشون تو در این خونه مبارک شدیم درسی ای نه تو میمایی او زنده و سربلند خونه آبادشون درسی میریم اخیر 5 اکادیونو هم اکثر شده تابه داری خوندن من اکا سخت خونه گیم میریم درس اخیر 5 بریم اکای عبدالله شیپلنگ میموند 300 روبل دیگر اکای ابوبکر 1300 روبل دیگر اکای عبدالله 2400 دیگر اکای نقطه شیپلنگ 800 روبل دیگر اکای توجیلی شیپلنگ 1100 روبل دیگر اکای امیجون 100 روبل دیگر اکای قومبک نسیم بریم درس رقم ایو بگیم 5 اکای 5 10 6 10 7 بسیار اکای فیوزاز کدوم خوند من که نفهمیدم رقم 1 20 اکای نقطه رقم 2 22 رقم 3 22 رقم 4
بسیار 22 شاید فلان گاه بانی خون بارا میدون هیچ کاری نفهمم بریم پای صوت خوندی ای ما همینجا این کانال همه طرفه شده فلانگو بریم ری پی مپ لبو چی میشه کنم بیاد رفتیم فقط بوزه بانی شش پاس بریم وارش رقمی 3 و رقمی 2 بریم دو نشونه از 3 بریم چند رو 800 رو لکه نقطه 800 رو بود بریم رقم 1 6 5 سوی بوش اکای توجیدین هفت اکای اباکر 1 اکای اباکر مدر اکای اباکر 4 اکای فیردوس 5 اکای عبدالملیک به درشی اکای اباکر 4 درون شیدان بana bro amaça mübarek mara bro amaça بریم شش خوریم دیگه نمی پرسپول ندارم بوده کارتوتا شیر پلنگو بارا میدونیم 3 سال بود رقم 6 خوری است بریم داخل شیر پلنگو رقم 6 پستوی او رقم 6 خوریم شیرون رقم 6 خوریم اخجانو بریم شیرون رقم 6 خوریم اخجانو اکه قوه رقم 6 بریم داخل اکه قومه دکجوی من رقم داده بودی پاسو پاس کردم خجون ببین داوره بگی شاکدون خد پاسو اگر بودی کردمش میگیره چه بود ببین داوره چی هم اکساق شو خجون ببین یعنی یاد دادم işte وقتو گل لا بولو تراکتور ببین داوره چی دیدی شما رقم سه میشه شده ببین داوره چی او اکه باکر hazır odun اکه odumali şey falan 200 نمونه اکه نقطه şey falan 500 نمونه ببین داوره چی اکه باکر رقم 5 2000 رقم شو اکه نقطه 500 رقم اکه ابوبکر 100 اکه توجدین 800 اکه قومبه رقم 6 اکه قومبه جو رقم شیرنار او میگیم شیرین او میگیم اکه قومبه که اون پوش آوشتیم به اکه قومبه جو شیرنار تمام رقم 3 اکه قومبه جو شیرنار سلامه اکه قومبه شیرنار آمدی چرا اکه امیجون بود چخواهی سوز شیرنار بریم اکه امیجون اکه قومبه جو شیرنار اکه قومبه که پول گوه جوشی اکه قومبه جو شیرنار اکه امیجون کارتا چخه سوز کشم اکه ابوبکر ما کارتا را بزنمشون شیرنار اکه ابوبکر اکه نقطه اکه توجدین که بوده جا اکه قومبه جو اکه میکنم شیرنار رقم 3 رقم 3 چون اخدو رقم 3 بسیار 4 4 20 5 5 10 6 6 20 7 10 اکه 7 20 اکه 5 روز بود رو خواهدیم درم جا رقم 1 22 بود 2 2 20
او با آشان رقمی 7 من رقم یکمی و رقم 2 اکه خومه افیر فش شینا او مری زرشی همه کساق شو شیر پرنگو زینده و سربلان و شکجانی ما زینده و سربلان و شی بریم درشی بورشی میشی همه کساق شو شکجانو اوه اکر فاقلی جون خشون شینا زینده و سربلان و شکجانی ما خشون شی پرنگ او مگیم اکه خومه افیر برای بود شی نه رقم یک برای ازاد شی پرنگ